ሰዓታት መጀመርታ ሻዕቢያ ምስደርጊ ናይ ሰላም ድርድር ክገብር እዩ ዝበለ ወረ ሰማዕና ብጣዕሚ ሓሪፍና ነርና ዝብለሎ ምክንያቱ ድማ እቲ ሓደ ሻዕቢያ ነጥፋም ስከየቋርፅ እሞ ደርጊ ሙሉእ ሓይሉ ናባና ከይገብር ካልኣይ ድማ ሻዕቢያ ብናይ ኤርትራ ነፃነት ክደራደር ይኽእል እዩ ዝብል ስጋኣት ስለዝነበረና እዩ ይብል። ስለዚ ኣብዚ ጉዳይ ብፍላይ እቲ ካልኣዋይ ስጋኣትና ናይ ኢትዮጵያ ናይ ነዊት ግዜ ፈጥኒ ኣብ ግምት እቶ ኣይነበረ ይብለሎ። ሕጂ ሕቶ እንታይ እዩ በቲ በለበቲ ሻዕብያ ምስ ደርጊ ኣብተዋኒሱ ዝኾነ ይኹን መፍትሒ ትዝረኽበሉ ንርነት ጉዳይ እዩ ተስረጅና ኣውንተምን ተስ ሙሉ ኢንዲፐንደንት ንካል ህዝቢ ትግራይ ዓብዪ ሓደጋ ዘይኮነን እዩ ነይሩ ማለት ኣብቲ ዋን ንሱ እንታይ ክኸውን ነይሩ ኣብ ደርጊ ዝመርሓ ውድብ ዘለዋ ኢትዮጵያ ክትነብረና ነራ ንሳ ድማ ኦረዲ ሽዑ እውን ነይራትናያ። ስለዚ እቲ ዝነበረኩም ስጋኣትስ ኣቦቱ እዩ ነይሩ ዝብል እምነት ስለዘለኒ እዩ እሞ ምንም ጠፋ ናይ ነዊሕ ግዜ ናይ ኢትዮጵያ ጥቕሚ ዘየ ኣብ ግምት ዘይተወ እዩ ነይሩ ኢልካዮ እዚ ኣንተ ጥምካል ናይ ኣኒ ኣለይ ግዞም እዚ ፅቡቅ ሕቶ እዩ ዝመስለኒ ክምልሶ እውን ዘሚመስለኒ እቱ ናይ ኤርትራ ጉዳይ ጠቕላላ ኣብምተዮ ዘለኹ ምርኣይ ፅቡቅ ይመስለኒ ካብ መጀመር እዩ ካብ ኣበጋግስኡ ጌጋ ኢና ተበጊስና ዝብል እንታይ ድማ ጌጋ ተበጊስና ዝብል ዘለኹ ኤርትራ ናይ ኢትዮጵያ ትሕቲ ኢትዮጵያ ብዓዲ ዝተገዝአት እያ ዝብለ ተሓሳስባ ሽግር ነይርዎ እዩ ካብ መሰረቱ ሽግር ነይርዎ መሰረታዊ ሽግር ነይርዎ እዩ ኢትዮጵያ ባዕዳዊት ገዛኢት ክትኮን ኣይትኽእልን ኤርትራ ዝብል እዚ ኣስሚረ ክሓልፍ ደለ ዘለኹ ንሕና ግን ኣብ ሰንዓት ዘይተመስረትና ኣብ ትክክለኛ ናይ ፖለቲካዊ ትንተና ኣብ ዕሙቅ ናይ ፖለቲካዊ ትንተና ዘይተበገስና ሻዕብያ ጀብሃ ምናልባሽ እውን ተማዕራብ ዝበልዎ ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራ ጉዳይ ናይ ባዕዳዊ መግዛእቲ እዩ ዝብል መርገፂ ወሲድና ኢና። ክኾን ዝነበሮ ኣብ ኤርትራ ሽግር ነይሩ መሰረታዊ ናይ ፖለቲካዊ ሽግር ነይሩ ብፌደራል ኣግባብ ምስ ኢትዮጵያ ክትመሓዳደር ተባሂላ ከልና እዚ ናይ ኢትዮጵያ መንግስቲ ኣፄ ሃይለ ስላሴ ኣፍሪሶሞ እዮም እሱ ብዝርዝር ኣቕምተዮ ኣለኹ እዚ ምፍራሱ ፖለቲካዊ ቀውሲ ፖለቲካዊ ቅልውላዊ ውሽጢ ኤርትራ ፈጢሩ እዩ። እዚ ፖለቲካዊ ቅልውላዊ ክፍታሕ ነይርዎ ኮይኑ ግና እዚ ማለት ኤርትራ ናይ ኢትዮጵያ ባዕዳዊ ግዜ ተሃገር ነይራ እያ ድምባል ግን ትክክል ኣይኮነን ንሓር እውን ነፃነት ኣውቶማቲክ ነፃነት ዝብል ጉዳይ ካብ ዝቋምና እዚ ዝምሰ ዘሎ ናይ ኢትዮጵያ ጥቅሚ እውን ኣየጋናዘበን ሓደ ሃገር እየን ብሕጊ ደረጃ ብታሪክ ደረጃ ሓደ ሃገር ኮይነን ኣለዋ ሓደ ሃገር ክፈላለ ከሎ እቱ መፍትዕታቱ ብዙሕ ክናደ ይኽእል ናይ ሻዕብያ ጉዳይ ክልተ ነገራት ክርአ ዘለዎ ኣብቲ መፅሓፈይ ጠቕላላ ኣቕሚጠየ ዘለኹ ጉዳይ ተኣየለ ዘለኹ እቲ ኣባጋግሳ ኤርትራስ ብኢትዮጵያ ባዕዳዊ ግዛኣት ነይራ እያ ተገዚኣ ነይራ እያ ዝብል ጉዳይ እዚ ኣብ ምርምር ዝተመስረተ ኣብ ፅንዓት ዝተመሰረተ ዕንቆት ዝነበሮ ኣይኮነን። ኢትዮጵያ ኤርትራ ምስ ኢትዮጵያ ብሕጋዊ መንገዲ ተዋሃደት ብታሪካዊ መንገዲ እውን ነዊሕ ዝምድና ዝነበረት ዝነበረ ሃገር እያ ዝብል እምነት ይዘለኒ እቱ ዝተፈጠረ ሽግር እቱ ሕቡራት መንግስታት ንኤርትራ ምስ ኢትዮጵያ ትዋሃድ ኢሉ ምስ ወሰነ ነቱ ፌደሬሽን ምፍራሱ እዩ ብዙሕ መዘዝ ንሰንክን ምፅኡ ነቱ ኩናት እውን ዝወልዖ ነቲ ዕጥቃስ እውን ዝወልዖ እዚ ብምዃኑ ፖለቲካዊ ፍታሕ ክድልዮ ነይርዎ ባዕዳዊ መግዛእቲ እተዘይበልካ ማለት ኣውቶማቲክ ሽዑንሽዑ ነፃነት እዩ እንተዘይበልካ ፖለቲካዊ ፍታሕ ክረክብ ነይርዎ እዚ ፖለቲካዊ ፍታሕ እዩ ክረአ ዝነበሩ እምበር ንሕና ዝወሰድናዮ ቁዋም ሕጋውን ታሪካውን መሰረተ ይነብሮን ካብ ዝብል የተበግሰ ዘለኹ። ስለዚ እዚ ከዓ ንናይ ኢትዮጵያ ጥቕሚ ዘየጋናዘብ ፍታሕ እዩ ክኸውን ፖለቲካዊ ተደራዲር ካቶም ፅኦ ፍታሕን ባዕዳዊ መግዛእቲ እዩ ነይሩ እሞ ኣውቶማቲክ ነፃነት ኢልካቶም ፅኦ ፍታሕን ይፈላለዩ እዮም። ምክንያቱም ኣብቲ ፖለቲካዊ ፍታሕ ድምፂ ከለካ ናይ ክልቲአን ሃገራት ጥቕሚ ተኸቢሩ እዩ ክኸይድ ዘለዎ ሙሉእ ብምሉእ ናይ ክልቲአን ሃገራት ጥቕሚ እዩ ተኸቢሩ ዝኸይድ ምካት ምስተዋህዳን ኣብ ሓደ ተጠመራን ሃገራት እየን ነይረን እሞ ዝብል ኣሎ። ስለዚ እቱ ናይ እስትራቴጂያዊ ጥቕሚ ስጋኣተይ ዝብሎ ዘለኹ ካብዚ ዝብገት እዩ እዚ ክስግአና ይነበሮ ነሽዑ ካብዚ ኣንፃር እቲ ካሊእ እቲ ቃል ስለኾን ይስንከን ይኾን ዝብል እውን ምናልባሽ ካብ ወታደራዊ ኣንፃር ንእሽቶ ሽግራት ክፍጠር ይነብር እዩ ናይ ሻዕብያ ሰራዊት ሽዑ እንተፀረገ ዝተወሰነ ስግራት ክፈጥር ይኽእል ነብር እዩ ኮይኑ ግና
درج بمسرته ترى ديمقراطي ثلاث نبرة تخصك بصل نيريو ملا إيجاب يا زكاوم وزن نبرة بعض زنور سراوي تذي ترفو زكاوم وزنور سراوي ثلاث غنى بزن مدى همتوي حتى تاي زبالني سجعت كله أين ورد ويسرعة تنجر رأيي مولي سولونا إيجاب يا هزبتا تحتوتا خصل يمالكي نعيت راج عفات رحان تشاف ترح بملا وخاعة زخصل بزخصل تومي زون هزبتا تون هواقوان الكالسون سو مثلاً من كهور الدخول من تحت نير يزبل اللني. لازم كابزي أزري أنزل لهم ما من علاش؟ شعر حزب من دلهم وقت بمثلني. شعبي أو مفرس نيرو خاص زي تبعون خاص زي تبعون كفرس نير يزبل جيجا يمثلن. مكتاتم تزبل حزب كوفنا درج ذا سكاك. شو كون هذا لو تزبل حزب يفتحان يكبر. تتعز نور أيو أردون خاص جميل نير بقول جز. بوجادين بعفر أرامو بتكلم بقول لك إنما قد عدون حتى جميع سوز نقدر تتو سيد لا يخيل إن متعتم عشان أنت تكون أنت تقولي من سوز دين غرامة. أما لي أعتذرو تعتم سلطة يحيم إنجمر إتاسي كهلبا إنجمر شاشة لها فضل. أشي أما لي أديس سلام غورو قاعد عن متاها أمريكا قاعد سلطة متحفون عن يبيئية عن يبودي أيه بزحت يعني نيرن جن جزية سلطة يهمنا من الوقت مستناي زنب تتحزن أن تخون بر أو ديمقراسي زملك تونير يعني مجمرة نفتحال أي خير مو ناي تورنت ناي إرترا سيبكا بزح صحب قاية لمسل لو نتحايزكا فالأي مستناي وشتي دنبي أسار حناي تبي اللي فون مست ديمقراسي تحايزكا صحب قاية لمدل كاو تبابي سيب مست تورنت نورا مستناي زنب أنت خير تورنا تمشي على شان تطون تقبل تلة ساوس مرة أنا خلك تقبل عفت مسحف كاني به عن تربيه ونكم دقيم كايو ترى هوجم فتنة ونيا ولا رفرنس ونيا لنا هذا يو ديسيشن يهدد ديو وسينو ويس تم نايت بيلف نايت غراي منكس ديو وسينو نيرو من يعطوا مزحت وزي الزرار زنارة بوردرنا وي وكا تا عب زطورة ما ريتنا مسام لسنا تطون كملينا تقبل مسام سلاز زنارنا نسو تاتي لابرتات غورات بوزيشن كا ويكاعت الصحاب كا يوم انتهي تدريح كا فمدغون ايو نسو تتحيق قل ناي بسرو بتغلالو ناي ارترافاتاتها هزي غمزان عن كا يو كل تعينة فاتاتها يخو النيرو ناي كولينيالن ناي هزوك ياغينا فاتاتها بزبل ايو او تدريح كا براكتيكال كوين كا كان بولتشان بولتشاني خامو تايك عدل نيرو يشعو ميستا قبري افتماس حاف بزحيات حافكا ان جنرالي ينبر ماريث بحري خيو بالله سلنا اللو واناني تطول لو ايتوبيا يزبن اذا دو اللي تياقي بتي ناي هزب تياقي تزم اللس نيرو ناي بوردر تراي دي ناي بورت تراي دي نيرو تياقي ميستا قبري ويس كالي او نيرو ايو فلتي انا تحايس كاتا تملسن ناي ديمقراسي ناي جنرال انترنال زنبر حر حر صحف قايق عطا مالي سختي يعني صبو سلامي سياس رقمي لها أتاو قد بلا قولوز دلي تا حفزيسي كشابة سمرا موداتا نخيد زبن ميرمو زي مرداتا فوتموت بيهول كان تا بوردرنا زبن ميرو نتو مرقزاتو مو زي سنالا الغاليو ويت إذا نبغى نقطع زي كون هذا اللي فوتنات زي اللي فعلت أنا نسمو حتى مثلاً أبوز أبدا فوتنات هم زي ولو كفله وزو ما خلص له نعيته إثر زملكة نتمني يتناون زملكة بوز حات أبدا فوتنات هم زي ولو ما يذكريه يفادتيه بوز فوتنات زي تو سندات أنا هادك تزول له سندات كرقوه قالون ترني فهم ويوم ترني فهم حزم ويوم شكوانه أكتر كندبر وأنا أبغى أطلب تكاس نور السنة داتون لتعاون مركبنا هاي كان تنزل هذا قط ردنا يزدلي سنة دات مثي هذا فيو سنة دات نس توم أوس ترفو تتحاز فيو شكون زوم سنة دات لأتوم ولا أنا بدمون شاف هذي ناي تبي اللي يكون ناي ما خلاكم يتي أخرات نزل قصي هون شاف هذي أي وطن مركبنا يتعال كان هذا نور صحفات وسيط خيرا سندات تنس بمبر سنزي ازو سند زي نايب عليهم ديخونا كنت نقرأ كازدالي واراتو ما اتريفهم دلوون كمسكوتو غوليهم سا
ስራ ፈጻሚ ተደጋጋሚ ተወሰነ ስራ ፈጻሚ እዚ ወደ ተወሰነ ነው አዊ መከራከሩ ወንድ ነበር አዩ ማን ማን ያደግ ስራ ፈጻሚ ነበር አስመራ አጥና ክሻ ምስማ ዘሊቅና ለሻውያ ይደምሰሶ ዝብል ውስታነ ዝካውም አይመስለንን አይመስለንን ጃትመው ወስቲን ስለ ነበር ባሊ ዋላ ካውዲ ወሳውን ተሞታደራው ኮማንድ ወን አይመጀመሪያ ፍላናውን ንሱ ይነሩ ሰቶሙን ክምስኩሪ ኮሊዮም ናቶ መስታት ተራሚ መሰል ስለዚህ ፉትኖት አብ ኢሃደግ በትክፈት ለታጠወ ወሃት ግጥመ ቢሉ ስለዛሃዘው ክፍለ ዘይረኮኩ እዚ ሐቅ ዚሞ አብ ኖርኩዎ ሚዲካ አብ ኖርኩዎ ፍጣፋ ብዙሃቱን ክምስኩሩ ልዝቁሉ ነውቶ ነይ ራና ቅድመ ሕዝቡን ፉትኖት ስለዘይ ውሉ ሲትፍክለ የኮነ ኒልካ ምባል ጌጋ ይመስለኒ እርግጥ እሱ ተኮይነት ጥራሕ ምንጪ እሱ ጥራሕ ተኮይነት ምንጪ ናይ ሓቂ እትብሎ ዘለካ ክኾን እዩ ግን እዚ ዘለዎ ሰባት እውን ሪኦሞዮም ኣብኡ ዝነብሩ እውን ዝምስክርሉ እዮም ኣብዚ ተደጋጊ ኣነ የዝሕተተሉ እሞ እቲ ፉትኖት ኣብ ቁልፊ ስለዝተዓሸገ እዩ እሞ እዚ ጥራሕ እንትመነ እውን ኢለ ናብ ተመኩሮ ኢለ ኣብቱ መበገስ እውን ኢለ ዘለኹ ገገሊ ሰነዝደ ኩሉ ብተነደጊፈ ኣለኹ ዘየለ ከዓ ናይ ባዕለይ ተመኩሮን ባዕለይ ዝነብሩ ኩሉ ስለዝኾነ ኢለ ኣብምተ ኣለኹ እሞ እቱ ፉትኖት ዓብዪ ጉዳይ ጌርና እንተዘይረአናዮ ፅቡቅ ይኸውን ግን ህይወት ስለ ዘለዉ ሳቱም ክምስክሩልዮም ኣብኡ ምንም ፈገም የብለይን ካልኣይ እቲ ናይ ኣፈታትሓ ጉዳይ ክልቲኡ በቲ ሓደ ክትፍታሕኸ እንታይ ምኾነ እንታይ ለውጢ መፀስ ዝርዝር የበልካየን እሞ እንታይ ኻ ትዝ ዘለኻ እዝብል ኣሎ ባዕዳዊ ኢልካን እቲ ሽግር ፖለቲካዊ ሽግር ኢልካ ትግል ከሎ ንዘለዎ ኣፈታትሓ ስታይ ኣፈላላይ ኣለዎ ዝብል እዚ ሕዚ ኮይነ የ ክሪኦ እዚ እውን ሕዚ ኮይነ የ ክሪኦ እምበር ብናሽዑማ ባዕዳዊ ኢልና ንኣምስ ነበርና እቲ ነፃነት እውን ኣውቶማቲክ እዮ ሽዑ ነፃ ይኹን ኢልና ኢና ኣቢልና እቲ መበገሲና እውን እቲ ኣፀ ምን ኢልክ ብሽዕን ትሽዓተ ሚትን ዓመተ ምህረት ዝገበርዎ ውዕል እዩ ናይዶ መሰረት ኢልና ምቲ ናይ ድሓር ዝነበረ ሓቂና ትፍሪስና ኢና ኣቲናዮ እሞ ሽዑ እዚዜ ይንበልናን ሕዚ ግን ብዙሕ ነገር ክብል ይኽእል ሕዚ የካሕተ ዝኽእል እምበር ብናሽዑማ ባዕዳዊ መግዛእት ናይ ኢትዮጵያ ኢና ስለና ነፃ ክትኾኑን ሽዑን ሽዕ እያ ትኾን ዘለዋ ኢትዮጵያ ወይ እትዋን ኣየገድሻን ዝብል ኢና ኣቢልና ፖለቲካዊ ፍታሕ ምኾነ ከንታይ ምኾነ ንዝብል ሕዝሪ ኢትዮጵያ እተኮይነ ግን ሓደ ክልተ ዓዲ ትፈላለያ ተለዋ ክልተ ሓደ ዓዲ ዝነበራ ትፈላለያ ተለዋ እቲ ሓደ ናይቲ ሓደ ጥቕሚ ንትንካፉ ኣይተርፍን ስለዚ ኮፍ ኢልካ ትዛረበሉ ማለት እዩ ኮፍ ኢልካ ትዛረበሉ ሓደ መዛረቡ ጉዳይ ናይ ባሕሪ ጉዳይ ክኾን እዩ ምክንያቱም ናይ ባሕሪ ጉዳይ ወሳኒ ናይ ፀጥታ ናይ ደሕንነት ጉዳይን ወሳኒ ናይ ኢኮኖሚን ጉዳይ ስለዝኾነ ሓንቲ ብባሕሪ ትግንተ ዝነበረታ ዓዲ ባሕራት ትግንተላፊ ከመይ እያ ክትኸውን ዝብል ነገር ክፍታሕ ነይርዎ ብመሰረቱ ክፍታሕ ነይርዎ ሓደ ክኾነ ኣሎ ምክንያቱም እቱ ዝመፅ ፖለቲካ ክፍታሕ እዚ ኣብ ግምት ከእተሎ ወኢልካ ስለትሓስ ማለት እዩ ካልኣይ ምናልባሽ እውን እቱ ናይ ኢኮኖሚን ካልኦት ዝምድናታት እውን ከመይ ክኾነ ኣለዎ ብዝብል እውን ብደንቢ ክረአ ነይርዎ እቲ ናይ ዶብ ዝበሃል ኸ ኣበይ እዩ ዝብል እውን ኣብ ስምዕነት ክንፍረስ ዘይዎ ኣብ ስምዕነት ናይ ክልቲአና ሃገራት እምበር ኣነያኒ ኣብ ሽሕን ትሽዓደ ሚትን ከምዚ ምስኣተ ሚሊ ክስማንቲ ነይሩ ሞ እቱ ዝፈረሰ ውዕል ኣምፂኻ እንደገና ክግበር ኣይነበረን ክልቲኦም ሰባምሕሉ ደውኮን ብመሰረት እሱ ይኮን ዝኽእል ካብ መላ ዘደል ሞታታት እሱ ክኾን ይኽእል ግን ብደንቢ ክልቲኻ ተማኺርካሉ እምበር ብሽዑ ዝነበረ ዝመረ ምክንያት ጌርካ መሰረት ጌርካ ክኸውን እዮም ብትኻለን እና ብዙሓት ጉዳያት ኣነ ዘይልዕልዎምን ክላዓሉ ይኽእሉ ነይሮም ክልተ ዓዲ ተፈላለተሎ ትፈታሕ ዘሎ ናይ ፍትሖም መሰረት ተሓደ ነቲ ሓደ እውን ብዘይጎድእ ነቲ ሓደ እውን ብዘይጎድእ እምበር እዚ ፍትሕ እዚ ግን ንኢትዮጵያ ብዝጎድእ ተወዲኡ እየ ዝብ ዘለኹ እሞ መፍትሒ ግን ንኢትዮጵያ እውን ብዝጠቀም ንክልቲኦም ተጠቀምቲ ዝኾኑሉ ኣግባብ ክኸይድ ነይርዎ እየ ዝብ ዘለኹ የቕኒለ ገብሩ ኣታኽብለካ እየ ያው ተፈቂዱልና እያ ኣታናቱም ማለት እቲ ፈለው ኣብ ምስኡ ዝኸይድ እዚ ናይ ኢንተርናል ናብቲ ልዑላውነት እውን ስለዝእቱ እዩ ማለት እዩ ብዙሕ ዝጠቐስካዮላ ግን ሳመራይዝ ብምግባር እየ ክጥይቀካ ልዑላውነት ናይ ሓንቲ ዓዲ ዝኽበርን ዘይኽበርን ብደንብ እኳ እንተዘይጠቐስካዮ እቲ መንፈሱ ተረዲእኒ እዩ ተወሪርና ተደፊርና ዝብል ይመስለኒ ምስኡ ኣተሓሒዝካ ናይ ፀገማት እውን ናይ ኢትዮጵያ ለፍጠንቂ ዝኾነ ንዝኩሉ ዘምፅኦ እቲ ዘኒአ ዝቀረየ መሪሕነት ወረ መንግስቲ ዘለ ቡድን
ልዕላውነት እውን ክኽብረ ይኽእልን ዝብል እንድምታ እውን ስለ ዘሎ ኣብቲ መፅሓፍ ተረድአኒ ሓደ ካብቲ መፈላለይኹም ናብዚ ኩሉ ጥርጣሪ እውን ክእተወኩም ዝኽኣለ ይመስለኒ ኣብቲ መፅሓፍ ከም ተረዳእኽዎ ፀገማት ናይ ኣሊኻ ምፍላጥ እዩ ኣብ ኢትዮጵያ ዘኒአ ዝስርዓት ፀጊምዎ ዘኒአ ፀገማት እንታይ እየን ኣብ ኢንተርናል ኤክስተርናል እናተባሃለ ይከፋፈል ነይሩ ከም ተረድአኒ ናታትን ግሩፕ ኣም ሶሪ ናይ ቃላት ሕፅረት እዩ ግሩፕ እንትብል ከለኹ ናይ ዝወፃኹም ሃፀያውያንን ካልኦትን ይውፅዑን ኣለው ኢንተርፌር ይገብሩ ኣለው ንሱ እዩ ፀገምና ዝብል እዩ ነይሩ ናይዞም ናይ ንመለስ ናይ ንስብሓት ወይ ናይ ዝቀረዩ ካልኦት ናይ ቴዎድሮስ ግሩፕ ከዓ ኢንተርናል እዩ ግዕዝና እኒአና ኮራፕሽን እኒአና ዝብል እዩ ከምኡ ኣብቲ መፅሓፍካ ምስ ረእካዮ እቲ ኮራፕሽን ከምዚ ዲፈንድ ዝገበርካ እዩ ዝመስል ኮራፕሽን የለን ተልኡ እውን ኣብ ሬስቲ እዩ ዓይነት ነገር እዩ ዝብል እዩ ዘኒአ ኣብ ሓደሓደ ማለት እዩ ከምኡ ከም ኤግዛምፕል ዘቅረብካ እዮ ምስ ልዕላውነት ተተሓይዝካ ትትሪኦ ተለካ ምስተህዝ ዘኒአካ ኣቋም ትትሪኦ ተለካ ፖለቲካል ኣቋም ማለት እዩ ናይ ኢትዮጵያ ፀገም ሽዑ ይኹን ህዚ ኣብ ኢንተርናል ድዩ ተደሪኩ ቲ ፕራዮሪቲ ወይስ ብሓቂ ናይ ደገ ዝገብርዎ ወፃ እዩ ዝርብሸና ኣለ ምስ ተሓይዝካ ናይ ሻዕብያ ግደ ኣብቲ መፅሓፍካ ብዙሕ ከምዝሓረቅካ እውን ስለዘምርክብ ፐርሰናል እየ ዝነገረካ ኣለኹ ከምተረዳእኽዎ ሕርቃንካን ብሶትካን ኣብኡ ዘውፃካዮ እዩ ዝመስለኒ ሻዕብያ ከመይ ኢሉ እዩ ናይ ሻዕብያ ሲስተም ከመይ ኢሉ እዩ ፕራዮሪታይዝ ኮይኑስ ኣብ ኢትዮጵያ ናይ መጀመርያ ግደ ተዋሂብዎ ምስኡ ዘለና ፀገም ተዘይፈትሕና ሰላም የለን ልዑላዊት ዓዲ ተደፊርኣያ ዘብል ዘብፅሐካ ተትትንትኖ ብዝተካለ መጠን ተተረዲእካኒ ልዑላውነት ምስ ሻዕብያ ምንታይ እዮ ተታሒዝዎ ናይ ቦርደር ምድፋር ልዑላውነት ተደፊሩ ኢልካ ኩሉኡ ነፍስካ ጥፊእካ ዲካ ተብሎ ወይስ ብፖሊስ ጠጠ ተብሎ ብተወሰነ ሓይሊ ጠጠ ተብሎ ስራሕቲ እዩ ክሳብ ናይ ትፒኤልፍ ህልውና ናይ ህዝቢ ትግራይ ህልውና ህዝቢ ኢትዮጵያ ህልውና ዘብፅሕ ውሳነ ክትወስዱ ዘኽእለኩምስ ከመይ ቢልኩም ኢኹም ናምበር ዋን እሹ ገይርኩምዎ ኣብቲ መፅሓፍካ ዝጠቐስካ የለ ካብ መሰረቱ እዩ እዚ ናይ ልዕላውነት ዝግጅለ እዚዩ ዝብል እሞ ናብኡ ክምለስ ናብቲ ዲሞክራሲ ግን ኣብ ካልኣይ ዙሩ ማለት እዩ እዚአ እንተ ተረዲእካ ንመልሰ ፅቡቅ እዩ ኣነካ ምናልባሽ ክጅምር ዝደሊ ኣብቲ መፅሓፍካ ብዛዕባ ኮራፕሽን የፅሓፍካን ትሽግር እውና ማለት ናብ ትሕካየካ ዝብል ምናልባሽ እንድሕቲ መፅሓፍ ብደንብዶ ማንዩካዮ ዝበልኮ ወይ ብደንብዶ ሪኢካዮ ይጠራጠር ኣለኹ ስለምንታይ ኮራፕሽን ነይሩ እዩ ነይሩ ጥራይ ተዘይኮነ ናይቲ ስርዓት መግለፂ እውን ሕዚ ኮይኑ ኣሎ ሽዑ ጥራይ ተዘይኮነ ቶም ንኮራፕሽን ክንጥፍኢና ኢሎም ዝለዓሉ ኮራፕት ዝኮነ ስርዓት ማንም ሕዚ ካብ ቀበለ ጀሚርካ ክሻል ትቅርቲ ኮራፕት ዝኮነ ስርዓት እዩ መስሪቱ ዘሎ እዩ ዘሎ ኮራፕቲ ካብ ሽዑ ጀሚሩ ኮራፕሽን እውን ነይሩዎ እዩ ክንዝውሉ ዩ እዚኣ ክንዲዙ ናይ ሕዚ ዶ ነይሩ ሕበት ይኽእል እዩ ግን ካበ ሽዑ ጀሚሩ ኮራፕሽን ነይሩ እዩ ነፅሪ ንበዓልና እንድሕር ናይ ማን ናይ ኮራፕሽን ዋጋ ኮይና ንበዓልና ንፍትራ ንርኣይ ከለ ቤተሰብና ኢና ኢና ኢነኮዮም ኢ ዘሎ ርኢና ኢና ናይ ማን ምውጋእ ዘድልዩ ብክንዱኡ ደረጃ ኢና ንዋግኦ እምበር ናይ ስብል ካብ ብጎኒ ኮራፕሽን ማለት ናይ ገዛ ደርቢ ናይ ምኳን ድሌት እዩ ዝብል ጉዳይ ክኸውን የብሉን ዝብል ኣሚተ ዮ ውስ ይኮነን ንኮራፕሽን እውን ንዋግኦ እዮ ንፀረ ዲሞክራሲያዊነት እውን ንዋግኦ እዮ ብኣላውነት ናም ንጎ ሕዚ ኣብዚኣ እንታይታ ሓንቲ ሽግር ዘላ ምናልባሽ ኣብ ናይ ቲፒኤልኤፍ ዋላ ንዝሞተ ሙካስ ይኹነኒ ናይ መለስ ስልቲ ውሽጣውን ግዳማውን ዝበሃል ኣየን እዩ ውሽጣውን ግዳማውን ኢሳያስ እውን ሕዚ ደግሞ ስለሰማዕኹ እየ ውሽጣውን ግዳማውን ኩሉ ውሽጣዊ እዩ ኮራፕሽን ውሽጣዊ እዩ ሉኣላውነት ውሽጣዊ እዩ ዲሞክራሲ ውሽጣዊ እዩ ኩሉ ነቱ ፓርቲ ብጥንግስ ኣብቲ ፓርቲ ተሓሳስባ ዘሎ ኣባለቱ ተሓሳስባ ዘሎ ብምሉ ውሽጣዊ እዩ ታእዩ ግዳማዊ ናይ ደገ እዩ ኢልኩምሞ ዝብል ነገር ትኽክል ኣይኮነን ውሽጣዊ እዩ ኮ ውሽጣዊ እዩ ክትውስትነሉ ዘገዲ ደጋ ንውሽጣዊ ፖለቲካዊ ህወትካ ዝተንቅፈ ብምሉ ውሽጣዊ እዩ ስለዚ ትደገን ውሽጣውን ዝብል ነገር ነቲ ጉዳይ ንምስትኻር ንምውቓዕ ዝተፈጠረ ኣቀማምታ እዩ እምበር ኩሉ ውሽጣዊ እዩ ንኣላውነትና ኮ ምውሳን ኣብ ናይ በዓልና መሬት ኣብ ናይ ናዓልና ጉዳይ በዓልና ንውስን ማለት ውሽጣዊ ይኮነ እ በዓልና ንውስን ካልኦት ይወስኑና ናይ ደገ ይወስኑልና ኣሜሪካ ተፈራሪሖምና ኣውሮፓ ተፈራሪሖምና ንወስን በዓልና ንውስን ንበዓልና ኮይና ንብል ዘለና ዝገልፍ ብበዓልና ኢና ክንውስን ንኢኮኖሚና በዓልና ንወስን ማለት እዩ ፖሊሲና ማለት እዩ በዓልና ንወስን ኣብ ጉዳይና በዓልና
ንወስን ኣብ ግዛኣትና ማለት ግዳማዊ ይኮነን ውሽጣዊ መሰረታዊ ጉዳይ እዩ። ስለዚ ንቀደምቲ ጉዳይ እትናይ ዳለውነት ጉዳይ ዳደገ እዩ ዲሞክራሲን ኮራፕሽን ናይ ውሽጢ እዩ ዝብል እዚ ኮነ ኢልካ ነቲ ጉዳይ ንምውቃዕ ዝተፈጠረ እምበር ኩሎም ናይ ውሽጢ እዮም። ኣብቲ ናይ ውሽጢ እውን ኩሎም ተራ ኣለዎም ኮራፕሽን እውን ነይሩ እዩ ሕዚ እውን ይቅፅል ኣሎ ፀረ ዲሞክራሲያዊነት እውን ነይሩ እዩ ሕዚ እውን ይቅፅል ኣሎ። እዚ ናይ ላዕለውነት ጉዳይና እውን ኣይተፈትሐን። ግን ከዓ ካብዞም ጉዳያት እዚኦም ካብዞም ሰለስቲኦም ጉዳያት እዚኦም ንሽዑ ነቲ ውሽጣዊ ናይቲ ፓርቲ ሂወት ይኹን ናይቲ ህዝ እውን ኢትዮጵያ ብምሉ ዘነቃለ ቀድምቲ ናይ ላዕለውነት ጉዳይ ኣይነይሩ እዩ ማለት እዩ። እዚ ክሰዓት ዘለዎ ይመስለኒ ተቁላላ ህዝቢ ናብ ኩናት ዘክተተ ጉዳይ ተቁላላ ህዝቢ ናብ ዝነበሮ ምንቅስቃስ ናይ ልምዓት ናይ ኢኮኖሚ ምንቅስቃስ ተጠው ዘበለ ጉዳይ ናይ ላዕለውነት ጉዳይ ዩ ነይሩ እዚ ሂወ ቅድሚት ነይሩ። ስለዚ ታይ ኮይኑ ይመስለኩም እዚ ጉዳይ እዚ ቀሚርካ ኣብዚ ጉዳይ ዝተፈፀመ ጌጋ ንምቕባል ተባሂሉ ጉዳይና ቀዳመ እዚ ግዳማዊ ጉዳይ እዩ ይፅናሕ ካልኣዊ ጉዳይ እዩ እዩ ዝተሃነፀ ዝተሃንደሰ ጉዳይ እዩ ዝናይ ፀረ ሙስናን ፀረ ተኣሽሙ ዝብል ናይ ንቃነሶ ከዓ የበልናን ንቃነሶ ኢና ኢልና ንቃነሶ ግን ነቲኦም ሚትካ ነቲ ብምሉእ ህዝቢ ናብ ኩናት እትዩ ንብዙሕ ህዝቢ ሂወት መለጥ ምክንያት ዝኮነስ ግዳማዊ ኢልካ ትገድፎ ንምንታይ እዩ? ሓንቲ ካደ ተፃሓፈትን ኣብ ናይ ዞም ዘለዉ ብዛዕባ ናይ ኤርትራ ፋታታ ሓንቲ ካን ኮይ ትጎፀን ንምንታይ እዚ ኩሉ ተወዲኡ ንምእመን መሊስዎ ንምንታይ ዘተዳለና ንምንታይ ዘተመለሰ ናይ ገዳምቲ ክበሃል ተዳሊና ዘይምፅናሕ ናይ ገዳም ድዩ ንኤርትራ ኩናት ናይ ገዳም ጉዳይ ድኮን ንምንታይ እዩ ንሻዕብያኸ ክ ዘድልዮ መጠናዊ ንታይእሱ ዘይሃብናዮ ንምንታይ ኢና መሬትናኸ ኣውሪቕና እዚ ናይ ግዳም ይኮነን ክል ዓለ የተደለየኒ እዙ ክል ዓለ የተደለየኒ ስለምንታይ ኣብዚ ምሉእ ጌጋ መሰረታዊ ጌጋ ንዓዲ እውን ዘናወፀ ጌጋ ተፈፂሞ ኣሎሞ እዚ ግዳማዊ ኢልካ ምርኣይ ኣነ ጌጋ ዘሎ ከምዲልካ ምክፋል እዩ ከምዲልካ ኩሉ እዚ እውን ናይ ውሽጥና እዩ ናይ ሙስና ጉዳይ እውን ናይ ውሽጥና እዩ ናይ ዲሞክራሲ ጉዳይ እውን ናይ ውሽጥና ኢልካ ይክረአ ዘሎ ኣፀነት ፕሮባብሊ ትካል ፕሮፐር ኣይኮነን ኣፀነት ኢና ኢልና ኢና ሽዑ ኣብ ሓደሓደ ንፅሕፎ ተዋና ነገር ግን ናይ ደገ ፀቕጢ ምፅዋር ምብርካኽ ናይ ደገ ፀቕጠሎ እዩ እዩ ቱ መሰረተ ሽዑ ካብ ኣይዶሎጂ ኣንፃር ዲናሪእናዮ ወይስ ካብ ታይስም ውስጢ ንጎኒ ንገፎ ሞ ናይ ደገ ፀቕጢ ኣፀነቱ ኢልና ያለት ናይ ደገ ፀቕጢ ዘይምፅዋር እውን ኣሎ እዩ ምክንያቱም እሶም ብዝኣዘዝና ንክድ ዝብል ስለዝነበረ ዚ ጉዳይ እዚ ናብ ናይ ኤርትራ ጉዳይ እሶም ብዝኣዘዝና ንክድ ዝብል ዝንባለ ስለዝነበረ እዚ ትራዓይ ድሞ እዚ እውን ናይ ግዳም ይኮነን ኣብ ውሽጢ ፖለቲካዊ ሂወትና ዘሎ ጉዳይ ናይ ግዳም ኣይትብሎን ስለዚ ኣሕሲረ ከብሎ ዝደሊ እቲ ጉዳይ ነቲ ናይ ኤርትራ ጉዳይ ምእንታን ከይለዓል ነቱ ናይ ላዕለውነት ጉዳይ ምእንታን ከይለዓል ነቱ ናይ ሻዕብያ ዝርሳብ ዓድና ዝፈፀሞ ምእንታን ከይለዓል ንተሓነፃ እየን ዘናይ ፀረ ሙስናን ፀረ ዲሞክራሲ ንዛ እሰን ከዓ ካብ ልቢ ስለዘይኮና ብሻብ ሕዚ መፍትሒ ይረኸባን ሙስና ብጣዕሚ ዝገደደ ዝገርገረ ዝኸፍአ ኮይኑ ኣሎ ፀረ ዲሞክራሲነትን ከምኡ ኮይኑ ኣሎ ሞ ፈለስቲዩ ዝተተሓዘ ተኣሳሰረ እዩ ማለት እዩ። ካብቶም ካልኦቶም ምንትንክንዎም ኣብቲ ፖሎዋት ክንቅፅሎ ኢና ና ብክልተ ፓርቲ ስለነቀምቶት ኢንተርቪው ክንቅፅሎ ኢና ዝቅፅል ጥያቄ ናብ ተጋዳላይ ነበር ጉዑሽ ክሓልፍ ጉዑሽ እንዳርሃሊና ጥያቄ ሃብ ንቀደም ገብሩ ከምቀንኻ ተሓንዲኻ ኣብ መቐለባ መንገዲ ረክበታ ነረን ሓፂር ዘደቀያ ዘለ ምናብዚ እንኳዕ ድሓን መፅእኻ ከም ናይ ባዕለይ ናይ ትውድብ ላዕለዋይ መራሕን ብቀረባ እውን ንክብሮ መራሒና
እንታይ ይዝብሎ ጎብሪ ይዝብሎ ከም እንተወልኩ ንሱን ይርዳ ያኑ ይርዳ እንዴ ብዙሃነ ኮይኑ ግን ኣብታና ኤርትራ ጉዳይ ሓንቲ ኤርትራ መፅሓፍ ገብሩ ኣንቢበያ ኣለኹ ብጣዕሚ ብዙሕ ነገር እውን ኣብቲ መፅሓፍ ሰማማ ኣሎ ብብዙሕ መንገዲ ፅቡቅ ዝሪኦ መንገዲ እውን ኣለኒ ድሓር ክድር እንታይ ኩን በዓል ኣዲሱ ኣብቲ መወዳእታ ኣጠቃላለዩ ርእተይ ክህብደኒ ከም ኣብኡ ድንወቅ ሰብ መጠን ክዛረብ ንገብሮ እውን ጠቅም ክኸውን ይኽእል ንኩላትና ማለት እዩ ኣብታ ናይ ኤርትራ ጉዳይ ግን እንታይ እየ ርኦ ዘለ ኣብታ መፅሓፍ ሻዕብያ ክወረና እዩ ኣይወረናን ዝብል ክጠእ ይካየድ ከም ዝነበረ እሞ ናይ በዓል ገብሩ ዝነበርኩሞ ወገን ክወረና እዩ ዝብል ነይርኩም እቲ ካሊእ ገፅ ከዓ እንደገና ብናይ በዓልም ዝተፈላለየ መንገዲ ኣይወረናን ዝብል ነይረዎም ዝብል ቀሪቡ ኣብዝዩ እንታይ እየ ዝክረኣነ ኣብታ መፅሓፍ ገብሩ እውን ናብ ሳዋ ተጓዓዝካ ተመሊስካ ገምጋም ጌርካ እግደት ሻዕብያ ንዓና እንታይ ፍለ ዝጥምት ዘሎ ናይ ባዕሉ ካሊእ ዳእሽሙ ከም ዘለዎን ብፍላይ ከዓ ንሱዳን ዝጠመተ ከም ዝኾነ ገምጊምካ ከምዝነበርካ ከም ሃገርካ ገሊፅካ ኣለካ ካልኣይ ዝክሪ ኣነ ካብ ደገ መፅየ ቀርበልካ እየ መረዳእታ ማለት እዩ ቅድሚ ሻዕብያ ንዓና ኢትዮጵያ ምውራሩ ኣብቲ ወሰና ወሰን ናይ ኤርትራ ናትናን ተደጋጋሚ ግጭታት ነይሮም ገብሩ ተደጋጋሚ ግጭታት ይግበሩ ስለዝነበሩ ተሓር ናይ ከደራት ኣኼባ ኣብ መቕለ ተገይሩ ነይሩ ካብ ስዑድ መፅየ ብደንቢ እየ ዝክራ ንሽዱሽተ ወርሒ ክኾን ይኽእል ሓሙሽተ ወርሒ ኣይፈለጥን ማለት እዩ ሓደ እንታይ እዮም ወሲኖ መስከም ኣነ ካበልካ ክእል እየ ቶምሶት እውን ተመራኸተይ ምክሪ ምክእል እየ ዝብሎም ኣነ ማለት እዩ ገምጊምኩም ምርዳእ ጌርኩም እቲ ሽግር ኣይተፈትሐን ዝኒሀ ገና ንቅድሚት ክረአ ከም ዝኾነ ገሊፅካ ብውሕድ እቲ ሕዚ ጌርናየ ዝኒአና ምርዳእ ግን ንኣፍታት 15 ዓመት ኣቢሉ ክሰጥሐና ይኽእል እዩ ዝህብ ዘይሪ ግን እቲ ሽግራት ምትንኳይ ግን ኣይተርፍን እዩ ዝብል ገምጋም ናብቲ ካድረ ኣቕሪብካ ማለት እዩ ናይ እዚኣ ዘቕረቡለይ ዕረክተይ ከዓ በዓል ኣባይ ንውስእ ምርያቅ ትኽእል ኢኻ ሽግባሪካ ናይ ካድረ ኣኼባ ኣፍቲ መዘገጃ ቤት ኣብ ነራ ንሻኣፍከባል ስለዚ ካብ ዝተበጊሸ እቲ ኮም ዓይነት ናይ ሻዕብያ ዝነበረ ንጠቓለ ተመሃርሓ ምዝባዕ ዝእቱ እንተናይ ንባዕልካውን ማለት እዩ ድሓር ግን ዝተወሰን ክንገብሩ ዘለኹም እሞ ክወረና እዩ ዝበፅሐኹም ገሊኦም ከዓ ይበፅሐን እቶም ገሊኦም ከምኡ ዝቆፀሉ ከምትናትካ ዓይነት መረዳእታ እንተይ ሓዙ ናብ መደምደምታ እንተይ በፅሑ ክቕፅሉ ዝኽእሉ መንቀዳጣሚ ኩሉ ይኽእል እንድዩ ስለምንታይ እዩ ካሊእ ትርጉም ክወሃበቲ መፅሓፍ ከም ትረድአኒ ካብ ካሊእ ትርጉም መሃብ ከምቲ ናይ መጀመር ናይ ሳዋናስታ ገምጋምን ድሓር እውን 15 ዓመት ከፅንሕ ይኽእል እዩ ግዜያዊ ምርዳእ እዩ ዝበልካ እዮን ትርአ እንተሎ ጠቕኡ ዝመሰለ ሓሳብ ሒድካ ናይ ምኸድ ኣጋጣሚ ድኽመት ኣይኽእልን እዩ ናፍቲ ናያካ ዘለዎ ዘይምብፃሖም ካሊእ ትርጉም ከብ ይኽእል ዶ ዝብል እዩ ተዓተይ እዚኣ እያ ካልይቲ ኣብኣ እንተለኹ ምስ ኣስላትኸልያ በረኮይ ሓደ ሓደ ኣሎ ኣብ መቐለብ ጉባኤ ገር ኣነ እውነይ ካብትና ኣበባ ፈሮ ብሂወት የላን ንሳ ዝቀረበቶ ብልፍከይ ኣለካ መሳርሕቲ ዓውዲ ለገሰ ከዓ ካብ ካርቱን ብሓደ መስኪና ዓውዲ ለገሰነ ዘቕረበካ ኣመለስ ዝሃቦካ መድረኮ ብደንቢ እየ ዝክራ ሓወሱ ከም ደርሆ ንዝነጠረ ዝነጠረ ተባሂሉ ብዙሕ ናይ ብደንቢ እየ ዝክሮ ዝገብሩ ሓወያኒ ስለዚ ሽዑ እቲ ናይ ተወለን ናይ መለስን ዝነበረ ተደጋጋሚ መልሲ ካብ መድረኽ ከም ስይም ዝበሎ ቆይከይ ኣለካ ው እንተፈቂድኩም ላይ ኣነ ተወለ እንታይ እንታይ ከም ዝበለ ቃል ብቃል ክቐርብ ክእል እዩ መላእካ ድረ ክዝክርዎ ይኽእሉ እዮም እዚ ምግዳን ይብሉ ገለ ይብሉ ማለት እዩ ስለዚ ስለምንታይ እዩ ተወለን መለስን ዝበልዎ ወይ ተወለ ዝበሎ ነገር ስይም ከም ዝበሎ ኮይኑ ቀሪቡ ዘሎ ስለምንታይ እዩ ዝብል እዮን እዚኣቶም እየ እንትርአ ድላየ ኮይኑ ንዝኻኸ ክቐርበ ኣዲስ ሓ ይኽእል እዩ ኣኒ ክቐርበሉ እየን ተወለ እንታይ እዩ ፍርሻ ቃል ብቃል ክቐርብ ስለዝኽእል ነዚአን ወይ ከዘኻኽሮ ወይ ከዓ ነዚ ኣብ ሰለ ይሓስብ ዝክብሪ ማለት እዩ ቅኒ ለ ብርዓወ ስርገ እሺ ሰላም ጉዕሽ መሰሎኒ ከመይ ኣለካ ሓንተ ሕቶታ ፈልታ እየ እታ
ሓንቲ እቲ ናይ ምግማት ጉዳይ እዩ ባይ ዘወይ ንሻዕብያ ሽዑ 15 ዓመት ተስርሐና እዩ ዝብል ኣይበልኩን ኣይበልኩን እንተሃሊ መረዳእታ ኣይካን ኣይካን ክሩም ኣይኽእል እዩ ንእሽተይ ስለ ዝኾነ ካብቶም ኦሚድዮም ዘለኹ ናተ ጌጋታት ዝናእተ ስለ ዝኾነ ክሩም እየ ከምኡ እንተ ኢለ ማለት እዩ ግን ኣነ 15 ከምዚ ኢለ ገሚተት ንሻዕብያ ተስርሐና እዩ ዝብል ኣይበልኩን ግን እንተዝብል እውን እዚ ንእሽተይ ነገር እዩ ማለት እዩ ካብኡን ላዕሊ ጌጋ ኣብ ናይ ሻዕብያ ፈፂምና ኣለና ኢለ ኣለኹ ሞ የወልኩዋን ግን እዚኣ እንታይ በያ ትቐርብ እያ ማለት እዩ ዘ ፖይንት እቱ ናይ ቀሪብካዮ ዘለካ ጉዳይ ግን ከምቱ ናትኩምዎ ናይ ገምጋም ዳሓር ምብፅሖም ንኦም ከ ከምዚ በለ ዕድል ዘይትኸፍትሎም እዩ ቱ ክቶካቱ ትክክለኛ ሕቶ ዝመስለኒ ከምኡ ክበኣል ይከኣል እዩ ኣነ ኮ ካሊእ ትርጉም ያውክወን ነቲ ጉዳይ ብቅርበት ዝፈልጥዎ ሰባት ዕሰብ ገዲም ዝዩም ናይ ወፃኢ ጉዳይ እዩ መለስ ናይ ጦር ሃይሎች ኣዛዥ እዩ ኣዛዝ ሰራዊት እዩ እና ዓዲ ብምሉእ እውን ዝከታተል እዩ ከላይ ናይ ደህንነቱ ማለት እዩ ክንፈ ናይ ደህንነት ኤድ እዩ ስለዚ ካብ ማንም ናብቲኡ ዝነበረ ማእኸላዊ ኮሚቴ ዝለዓለ ኢንፎርሜሽን መረዳእታ ክህልዎም ዝኽእል ሰባት እዮም ስለዚ እዚ መረዳእታት እዚ ይትረፍዶ ብካሊእ እውን ነቐርበሎም ብባዕሎም እውን ክረኽብዎ ዝኽእሉን ነቲ ዓዲ ናይ ምሕላው ንምሕላው ንከሶም እዮም መሰል ዘለዎም ማለት ግዴታ ዘለዎ መስለኒ እዋ ትሪኦ ኮ ኣለካ ሓደ ሰብ ሞይቱ ኮ እዩ ሚኒስተር ዝውቀስ ሓደ ሰብ ብሕማም ሞይቱ ኮ ይውቀስ እዩ ብዙሕ ሰብ እናሃለቀ ሰኣን ምድላው ኮ ዓብይ ዓብይ ሕቶ እዩ እዚ ከልዕ ዝኽእል ዓብይ ንዓብይ ከልዕ ዘሎ ስለዚ ነዚ ሓላፍነት ዘለዎም ካዓዞም ኣካላት እዚኣቶም እዮም ነቲ ሃገር ሓላፍነት ዝሃቦም ማለት እዩ ክሕልዎም ድሕንነቶም ከይሞቱ ከይጉዳእ ከይጓሳቆስ ከይዕንቀፍ ሓላፍነት ዝሃቦም ነዚኦም እዮም ስለዚ ክሻብ ትውርር ድዮም ክሻብታ ዝወረና መዓልቲ ድዮም ክርእዩ ዘለዉ ተቐዲሞም እዮም ክእምቱ ዘለዎም እያልዕለ ዘለኹ እሞ ከዓቱ መረዳእታ እናተፈተሰና ኣለዉ ናብ ሓጀዝ ኣለ ካልኣ የሽዑ ኣብ ኣፈሮ ከም ዘልካይ ኩ ተረዲኣቶ እያ ኣብ ፍሮ ዝተረድእቶ ጉዳይ መለስ ይርድኦን ክንፍለ ይርድኦን ስዩመ ይርድኦን ዘመ ዝነብሮ ይርድዎን ኢለ ክሓት ተፀጊመን እዩ እዚ ትብል ዘለኹ ግን እዚ ናይ ባዕለ ርእቶ እዩ እምበር ዝብሎ ዘለካ እውን ሳምሳምሳም ሓቂ ኣለዎ እዩ ዘይተረድእዎ እውን ክኾኑ ይኽእል እዮም ግን ካብ ኩሉ ጥቕሊለ ንቲ መስርሒ ጥቕላላ ስኦት ኣለኹ ግን ናይ ዘይምርዳእ መሲሉ ኣይስምዕ ንናተይ ገምጋም ናይ ዘይምርዳእ ኮይኑ ጥራሕ ኣይስምዐለን ብፍላይቶም ኣፍቱ ስራሕ ኣፍቱ ዕለታዊ ስራሕ ነዚ ዝከታተሉን ሓበሬታ ዝረኽቡ ዝነብሩ ሰባት ከመይ ለይርዱን ክብሎም ወይቱ ዝረኸብዎ መረዳእታት ብዘይኮን እናተንሰንዎ እንተዘይኮይኑ ሓማዕረ ኮይቱ ተኣይስሙን ከይድና ዘምፃናዮ ኢንፎርሜሽን እውን ማዕረ እዩ ሓበሬታ እውን ሓደ እዩ ሞ እቶም ኣብ ቀረባ ዘለዉ ካሊእ መርገፂ ክሕዙ እቶም ሞያ መርሑቅ ዘለዉ ካሊእ መርገፂ ክዝሕዝሉ መንገዲ እንታይ እዩ ዝብል እየ ክምልስ ፈቲነ ካልኣይ እቱ ኣሽዑ ዝተዛረበቱ ጉባኤሲ ተወልደን መለስን እዮም ብፀጥ ዝተዛረቡ ኢኻትን ዘለካ ኣነ ሰማዕኽዎ ስዩም እዩ ያውም ኣውስ ፀርፊ ዝተዛረበ ስዩም እዩ መለስ እውን ተዛሪቡ እዩ ናይ ተወልደይ ተማዕኹ እንተዝብሉ ከባቶዎ ነይረ እየ ከምኡ ሽዑ ተዛሪቡ እንተኮይኑ ቤትዎ የገድፍን ኮ እንታይ ስለዝኾኑ ኢለ ዝገድፎ ይመስል ናብቶ ስለዝወፅ ኢለ ይገድፍን ታእታ ዝገበርዋ ዝገበርዋ ካብ ንኩሉና እውን ኣሚጨ እየ ስለዚ ኣነ ኣብቲ ጉባኤ እውን ነይረ እየ ስለዚ ነበርኩ እቶም በፅንዖት ዝተዛረቡ ክልቲኦም እዮም ነይሮም በፅንዖት ዝተዛረቡ ነቲ ዝቀርብ ዝነበረ ገባላት እውን ዘቕርብዎ ዝነበሩ ኣበባ እውን ዘቕርበቶ ዝተበሉ ሶም እዮም ኣይኮነን እውን ኮ መሊሱማ ሽዑ ኮ መርገፂ ኮ ሒዘሎ ኦረዲ ሒዚ ኮእዩ ተወልደ ተዛረብ እውን ናይ ብልስልስ ኢሉ ናይ ውድብ ጥርናፈ ኮይኑዎ ክዛረብ ተኮይኑ እምበር ግን ብናቶም ተናዲዱ ዝፀርፋ ዝፃረፈ ይመስለንን እውን ተተስሎ ምክንያቱም ውሽጡ ዘሎ መርገፂ ሒዙ እዩ ኮይወሩና እዮም ዝብና ድሕሪ ዋርሕ ኮይኑ ዝጉባኤ ኮይኑ ዘሎ ድሕሪ ክልተ ወርሒ ታሕታት እዩ ተገይሩ ዘሎ ጥቅምቲቲ ኣፈላላይና ሃል እዩ ስለዚ እትስሎ ዘለካ ናይ ባዕልካ ንትሕ ትኽእል ኢካ ሰሙን ምስኣን መረዳእታ እዮም ከምዚ ኮይኖም ዝብል እስቲ ይራይ ማለት መረዳእታ ተፍቲ ትወስክዎ ይበፅሑን ዝብል ናትካራይት እዩ ክኾን ይኽእል እዩ ኣነ ግን ከምኡ ይረኽቦን እየ ዝብል ኣብታ ጉባኤ ግን ክልቲኦም እዮም በፅንዖት ዓውስ ብንዴት እንተዛረቡ ኮይኑ ዝስምዐኒ
እኔ እና ዶሩ ናታ ዶክተር ያ ስለሆነ ቲ ፎሎው አፕ ያለ ስለሆነ ከምተሎ ጎሽ ያው ትዝውልታ ነገራቱን ለተዘረው ዳራ አይደል ከካይ እሺ በጣም ያረኛለን ያው ትፈቶታት ተሐትወ ዘለሆም ናይ ኩልና ሐቶ ወንዩ መፍታሕቱ ግስታይ ገብረኤ ሼር ገብረኤ ቶም ሐል ሐሊፎም ሞዚያ ሐት ዝኽእል ዘለኹ ኣነ ክልተ ነገራት እየ እሱውን ኣፍቲ ናይ ላዕላውነት ጉዳይ እዩ ኩልኹም ከም ትፈልጥዎ ምናልባት መብዛሕትኹም ትፈልጡ ትኾኑ ዝብል እምነት ኣለኒ ቅድሚ ሓደ ዓመት እኳ ይመልእን ገለቢሉ ናይ ኣቶ በረኸት ስምዖን ናይ ኢትዮጵያ ላዕለዋይ በዓል ስልጣን ምስናይ ኤርትራ ውድባ ምስናይ ኤርትራ ድሕረ ገጽ ወይ ከዓ ዞም ናይ ሚድያ ኣብ ዝገበሮ ቃለ ምልልስ ዳርጋ ንክልተ ሰዓት ዝወሰደ ዝገበረ ዝነበረ ቃለ ምልልስ ባድመ ኦረዲ ዘብክዐሉ ጉዳይ እዩ ስለዚ ብዛዕባና ድመ ካብ ድሕሪ ሕዚ ጀሚሩ ንሓትና ኣዩልካ ምሕታት ናይ ማትካ መሬት ምሕታት እዩ ስለዚ ናይ ካሊእ ሃገር መሬት ናተ እይልካ ምሕታት ከም ወንጀል እዩ ኢሉ እውን ኣቕሚጡ ነይሩ ካብኡ ሓሊፉ እውን ብዛዕባ ኢትዮጵያውያን ናይ ዓሰብ ጉዳይ ወይ ናይ ባሕሩ ናይ ባሕሪ በሪ ጉዳይ ክሻብ ሕዚ ኣይወፀሎምን ዘሎ እና ሕዚ እውን ዓሰብናናዩ ወይ ከዓ ናይ ባሕሪ በሪ ክህልወና ኣለዎ ኢሎም ዝሓቱ ገለ ኢትዮጵያውያን ኣለው እሞ እዚስ እንመን እዮም ከምዚ ኢሎም ዝሓቱ ዘለው ኣሎ ኢልካ ደ ተኣምን ወይስ የለን ኢልካ ተኣምን ተባሂሎም ኣብ ዝተሓተተሉ እዋን ሊትራሊ ቃል ብቃል እየ ክዘራረበን ንሕና ናይ ኤርትራ ናይ ብዶብ ጉዳይ ዘብቁዐሉ ጉዳይ እዩ እቶም እቲ ሕዚ ዘኒሄ ብ30 ዓመት ተወሊዱ ዝዓበየ መንእሰይ ኣጠቃላለዩ ማለት እዩ ብዛዕባ ናይ ባሕሪ በሪ ብዛዕባ ናይ ቦርደር ገለመለ ዝፈልጦ እውን የብሉን ረሲዕዎ እዮ ኣየልዕሎን እውን ነዚ ዝሓቱ ዘለው እዞም ጦርነት ናፈቕቲ ገለ ዝበሃል ማለት እዩ ኩልሻዕ ዘልዕልዎ ዘለው እንገብሩ እናኣቶ ገብሩ እናኣቶ ተወልደ እንስየ እዮም ዘልዕልዎ ዘለዉ እምበር ካብኣቶም ወፃኢ ናይ ላዕላውነት ጉዳይ ኣብዚ እዋን እዚ ዘልዕል የለን ስለዚ ኢትዮጵያዊ ኩሉ ፍላይት መንእሰይ ወለዶስ ረሲዕዎ እዩ ዝሞተ ጉዳይ እዩ ኢሉ እየተዛሪቡ እሞ እንታይ እየ ክብል ደልዮ እዚ ትሕተይ ናይ ላዕላውነት ጉዳይ ናይ ባሕሪ በሪ ጉዳይ ኣቶ ገብሩ ናትካ ጥራይ ድዩ ናትካ ናይ ተወልደን ናይ ኣቶ ሰብጀን ጥራሕ ድዩ እዚ ማለት ከ እቲ 99 ካብ 100 ናይ ኢትዮጵያ ህዝቢ 80 ሚልዮን 90 ሚልዮን ናይ ኢትዮጵያ ህዝቢ ብዛዕባ ናይ ላዕልነቱ ረሲዕዎ ኣሎ ማለት እዩ ኣይላዓለን ማለት እዩ ወይስ ከመ እዩ ዝብል ሕቶ ንኣቶ ገብሩ እውን እዩ ዝብል ክምለሰለ ካልኣይ ኣቶ ገብሩ ብዛዕባ ላዕላውነት ኩሉ ሻዕ ይዛረብ እዩ ባዕለና ደረጃ እውን ይለዓል እዩ ኣብ ተፈላለየ መድረክ እውን ይለዓል እዩ መብዛሕትኡ ከዓ ናይ መንግስቲ ደገፍቲ ይኹኑ ኣላ ካልኦት እውን ንኣቶ ገብሩ ናይ ላዕላውነት ጉዳይ ዘልዕልዎ ናይ ዓሰብ ጉዳይ ዘልዕልዎ ዘለው ስለተፈለዩ እዮም ዝብል ወይ ከዓ ንፖለቲካ ጠቐምታ ኢሎም እዮም ዘልዕልዎ ዘለው ዝብል ዘራርባታት ኣሎ ንምኳኑ ኣቶ ገብሩ ብዛዕባ ናይ ላዕላውነት ክርክር ምስኒ ኣቶ መለስ ይኹን ምስኒ ኣቶ ስብሓት ወይ ከዓ ምስቶም ጋልኦት ጉሩፕ ምስ ወፃኹም ድዩ ተላዒሉ ኣይ ዋና መንስኤ መፈላለይኹም እንታይ ድዩ ነይሩ መፈላለይኹም ኣብኡ እናሃለካ ኣብቲ ውድብ እናሃለካ ቀንዲ መፈላለይኹም እንታይ ድዩ ስለዝወፃእካ ስለዝኮረካ ዲካ ልዒልካ እዮስ ወይስ ቅድሚ ምውፃእኹም እውን ዝለዓል ዝነበረ እዩ እዚአን ክትመልሱለ እያኒ ኣለ ብላይ ገብሩ ክክ እሺ እሞ ክልተ ሕቶታት እየን እዚአን ሕዘፍቲ መፅሓፈይ ንዞም መጥቦ መሰረት ገይረ እየ ክምልሰን ክፍቱ እቲ ሓደ እዙ ናይ ላዕላውነት ጉዳይ ዘብቆዐሉ ጉዳይ እዩ ዝተዓፀወ ጉዳይ እዩ ዝብለ ባህላ ኣነ ትኽክል ኮይኑ ኣይስምዐንን ብወገነይ ብርግፅ ተዳፊኑ እዩ ቅድም ክብል ንምድፋን ፈቲና ኢና ኩልና ኣነ እውን ዝነበርክዎ ነዚ ጉዳይ እዚ ከይላዓል ብርቱዕ ብርቱዕ ናይ ምድፋን ስራሕቲ ተካይድና ኢና ብሓደ ገፅ ካብ እምነትና እዩዎ
ኣመት ኢትዮጵያ ናይ ባሕር በሪ ክሌም ክትገብር ኣይትኽእልን ዋንነት ክትሓትት ኣይትኽእልን ካብ ዝብል ዝነበረና መመርገፂ ካልኣይ ከዓ እዚ ነገር እዚ ኣብ ክዕሊ እዩ ገዲመ ይምለስን ዝብለ ተሓሳስባ እውን ነይሩ። ግን ብዙሓት የልዕልዎ ነይሮም ነቶም ዘልዕሉ እንዎም ነበርና መፅ እዚኦም ትምክሕተኛታት ኩናት ደለይቲ ኩናት ዘረግቲ ሰላም ዝብል ኢና መልሲ ንዎም ነርና። እቲ ጉዳይ ናይ ኤርትራ ምስተለመለኸ እቱ ብፍላይ ሻዕብያ ንኢትዮጵያ ምስ ወረረ እዚ ጉዳይ እዚ እንደገና ተልዒድ እዩ። እቲ ብዙሕ እውን ዝተሰለፈ ዝመስለኒ ብዙሕ ዝተሰለፈ እቲ ጉዳይ ዝነበረ ስለ ዝኾነ እዩ ኣብ ሓንጎል ስለ ዝነበረ እዩ ኮይኑ ዝተሰለፈ እምበር ብምግርባር ጥራሕ ዝተሰለፈ ይመስለንን ሞፖለቲካ ጉሽጓሽ ምብርባር ዝተሰለፈ ይመስለንን ንዓዱ ከኽብር ኣላኣላምኖቱ ከኽብር እዩ ተበጊቱ። እዚ ጉዳይ እውን ክሻብ ሕዚ መሰ ይተዋወኒ እንታይ እዩ ኮይኑ ያውም እንደገና ባድመ ንኤርትራ ተወሲና እያ እሞዚ ተቀበሉ ዝብል ከዓ እንደገና መፅዎ መገፂ ሕወተ መፅዎ እቲ ዋና መሬትና እቲ በዓልና ለመሓድሮ ሓዊሶም ተወሲዶም ወደኣ እንታይ ኢና ንገብር ኣለና ዝብል ኣብይ ሕቶ ካብቲ ኣባል ውድ እውን ተላዓይድ እዩ ፍቶት ማ ተላዓይድ እዮ ቲ ኣባል ውድ እውን ኣብዚ እውን ተላዓይድ እዩ ክሻብ ሕዚ እውን ኣይተመለሰን። ባድመሲ ናትና መሬት ንምንታይ ኢና እንዎን ሻዕብያ ዓዲ ኢሮፕ ንምንታይ ኢና ንዎ ንሻዕብያ እንታይ ምክንያት ዘለና ዝብል ኣትስ በዚ ደረጃ እዚ እዚ ክሻብ ሕዚ ዘይተመለሰሉን ዘልዕሎ ጉዳይ እዩ። ግን እቲ ሞጎት ቤት ፍርቲ ኸድና ስለዝተወሰነ በታ እዚ እዩ ዝብል ሓፂር መፅእ ዝውሃቦ ዘሎ እና እዚ ነይሩ ተሓ ግን እቲ ጉዳይ እናሰፍሐ ኮይዱ እዩ ትሕቶ እናሰፍሐ ኮይዱ እዩ ኣነ ንባዕለይ ካልኦት እውን ተቃወምቲ እውን ናብ ፕሮግራም ደረጃ እናቀይርዎ ኮይዶም እዮም። እዚ ጥራሕ ተዘይኮነ ናይ ባድመ ጉዳይ ናይ ዓዲ ኢሮፕ ጉዳይ ተዘይኮነስ ናይ ዓሰብ ጉዳይ እውን ኣብ ሕቶ ኮይኑ እናቀረበ እዩ ይቀርብ ኣሎ ይቀርብ ኣሎ ንሕና ናትና ኣይኮነ ንሕና ክውድና ይኮኑ ዓረና ምናልባሽ ሓደ ክተሰለስተ ናይ ካብ ቲፒኤልኤፍ ወይ ካብዋሓ ተፈለና ስለ ዘለና ክብሎ ይኽእል። እዚ መርገፂ እዚ ግን ናይ ኦሮሞ ውድባት መርገፂኦም ኮይኑ እዩ ናይ ደቡብ ውድባት መርገፂኦም ኮይኑ እዩ ኣብ ማእኸል ኢትዮጵያ ዘለዉ ውድባት መርገፂኦም ኮይኑ እዩ። ስለዚ ናይ ባሕር በሪ ምርካብ ጉዳይ ኣብ ፕሮግራም ሰፊሩ ይንቀሳቀሰሉ ኣሎ እዩ እሞ ናይ ስትል ሞይቱ ክፍሎ ይትኽእልን ኣይሞተን ኣይሞተን እየ ክብሰቱ እቶ እዩ እውን መሰረታዊ እቶ እውን እዩ ዝውርኢቶ ኣለኒ። እቲ ካልኣይ እዚ ጉዳይ ዝተቅሎ ዘለካ ንፖለቲካ ስለዝተፈለካ ድዩ ካብ ፖለቲካ ስለዝተፈለካ ድዩ ናይ ሉኣላውነት ጉዳይ ኣክቢርካ ወይ ዝያዳ ፀቕጢ ጌርካ ትሪኦ ዝብል እውን ይላዓል እዩ ከምቲ ዝበልካዮ። ብዙሕ ግዜ እውን ይዛረቦ እየ እቲ ጉዳይ ሽዑ ተቐሲሱ እዩ እቲ ጉዳይ ሽዑ ተነቐሊቡ እዩ ብቱናይ ኤርትራ ኩናት እዩ ተነቐሊቡ ሽዑ እውን ኣብቲ መፅሓፍ የርክ መተ እውን ከምጠየ ከም ዘለኹ ሽዑሲ ብመሰረት እውን ብመሰረቱ ናይ ላዕለውነት ጉዳይ ተልዕል ከለና ናይ መሬትና ናይ ግዛኣትና ጉዳይ ተወሰነ ዝገብ ዘሎ ናይ ግዛኣትና ጉዳይ እምበር ካብ መሰረቱ ኢትዮጵያ ካብኡን ላዕሉ እውን ካሓቲ ሰንፅላ ዝብል ቋም ኣይነበረለን። ዳሓር ኣጋላቢትካ ኣስተውዒልካ መፅሓፍቲ እውን ኣጋላቢትካ ታሪክ እውን ኣጋላቢትካ ትሪኦ ተለካ ግን ኢትዮጵያ ራይ ናይ ባድመ ናይ ባእስምን ጉዳይ ተዘይኮነ ሲ ናይ ባሕሪ በሪ ናይ ምርካብ መሰል እውን ኣለዋ እዩ ዝብል መርገፂ ሒዘ ኣለኹ እዚ ሒዘ ኣለኹ። ስለዚ እዚ ናይ ኩራ ኣይኮነን እንታይ እሞ ኮሪኻ ሞ እንታይ ከእታይ ክመፅእ ብምኩራይ ዝመፅእ ለውጥ የለን ናይ ፖለቲካዊ ቋም እዩ ጌጋድ እዩ ኣንፃሩ ሰብኩ ኣንፃሩ ዝዛረቡ ክህሉ ይኽእሉ ግን እዚ ናይ ሓደ ናይ ሓደ ናይ በይነ እውን እንተዘይኮነ ናይ ሓደ ናይ ፖለቲካ ተሓሳስባ መርገፂ ኮይኑ ኣሎ። ስለዚ ጌጋድ እዩ ካሊእ ክድረበሉ ይኽእል እዩ ናይ ኩራ ግን ኣይኮነን ንፀንሐ እዮም ፀንሐ እዩ ዘዛረብ ዝነበረ እዮም ኢትዮጵያውያን ሕዚ እውን ዘዛረብ ዘሎ ጉዳይ እዩ ነዚ ንጎኒ ምግዳፍ ኣይከኣል። እዚ ናይ ትምክሕተኛታት ናይ ፀረይቲ ናይ ደለይቲ ኩናት ናይ ፀረ ሰላም ኢልካ ክትሽፉኖ ይብልካ ነዚ መሸፈን እዩ ብፍላይ ኣውዚ ተለዎ ክብለኩም ዝደሊ ሓደ ጉዳይ ንኣና ብፍላይ ደገፍቲ ንህወሓት ንዝድግፉ ዝንፅሎም ዘሎ ኩሉ ዝኾነ መስ እዩ ኩሉ ዝኾነ መስ እዩ ሕቶ ንዝሓተተ ጨላኣይ
أرى سلام دلائي وقينات إذا يوم زولي طلعت مستات يومون عوي شقر الفوتر ذلو من سلامون من التحذارون أقام الفوتر ذلو إذا يومي مثلني حطوا ينعلو إذا يومي مهندسهم إذا يومي مهندسهم إذا يومي بسلام أو من قد يوم ذلعز ذلو ما أيان وقينات حيزو أيان طور حيزو يوم يوم كمان دستنكاس عيسمو تنكاس عسيد أنكو بقينات الحيلو نزو بسلاماوي دبلوماسياوي من قدي تحقاو من قدي نزوم قدازي أتوم من عن بنات متحار يغنى بنات متحار تخون أي خلق تبازي تأيهم بذي مفارة رحي مخصصي مخصصي دلت قينات عشبرتي السلام دارك تلك مخصصي ينبر توانا قدا في قدا ايكم لسلو أي دلل بتقال تاريك أنصار بذي يلتاي مرسكوها بذلو أي دلل كاسج أنصار بذي يلتاي مرسكوها بذلو أي دلل كان أي كتاب ما يجمع نيتك يوم إنك من نوفمبر دليت قينا تناسقتي يا وجزء حلف واحد سولي بقول له ثلاثة حمشت أدمي وسلوز وأنا رسيو وين عتاب قدام ون قدام وانا نلقى مش ناس نتقول دائما دسواسيو الحين نتقولو لذي خمسين يزري أمم ناي بوليتيكا ما ناي بوليتيكا خصنا المختار أيكونا نتقول دايز الدوزلو ناي بوليتيكا خصنا كاودي ذر كلام بوزح كوكا ناي بوليتيكا خصنا ما سيدي خاطرون عن اذا خصت بصحات من جراته لو نيوكو يا مواي تود نكون ايتيكا ناي بوليتيكا غوتا ناي ديموكراسي الاستغناء ناي فانا الاستغناء ناي كوربشن الاستغناء ناي غوردي متحدات نيو اقول لما تاجي توسخ يا كل كوين تعس من منك تعس ناي بوليتيكا جن بدي ون كاتو دلو مثلا تاون عدنا حتى ايكا زري على زلو ناي خورا ون يقولن فودر ماتر خورا ايبلين عنتو ون حتات تاي دميرو ويسايات مثلاً وي مسايات هو خوري خايا خازور الله أين قرر؟ ما عادنا يقول داي خوري يقول ما عاد داي قد داي هو ينادن يو تايش مطفون تلو ينادن يو تعد قد داي بس أنا لقين بيقود كايقين خورا يهو لين زي أفضل توايدان بيقود كاي خورا يهو لين ما عاد قد داي انت عمت زي خونا عام ستردقين يخوري وخم ديقا خوري ذا هم ترد الله يدل موت متحف ما خورا متحف هنا الخورا متحف عند جنا سن زارب عند جنا نرأيه ما ربع عامة قديم نحاد سب قدمة كان حاد يمارش النعدي استمر لسنا نرى استمر لسنا نموت حيوم كأن كل ما نطرد كونسي استمر لسنا نرى كل كارا ون صالو في جبل زود أرجع أتا نس ناتنا تفعل إذا خذ الله تقول تو خذ بتجاه هذه طريقه ناتنا تفعل إذا خذ الله ما تفعل أي خذ الله مخنياته مسألة أنا أدخل مخالي زي تبيع هنا. بزوم قداي زي أتو مسي دلوا لو يوم دوم ناي. فعلى ونت قداي بزي هون ثلاثة ملل سلو. ناي كوربشن قداي. بتعامل سوء ثلاثة ده. زخور يوم خناسة تلو يوم ما. كم إنا خن فوت حمزي أو متى يوم توم قداي تسمى شغلة كم إنا فوت حمزي. تري فتحنا. تقولنا شفنا انتقدنا من تي. جبنا أنا كي قلنا إنا. شغل. زبرت عيوز مس زبرت ثلاثة ده. نيم برنا مخور لا يوم دوم نترد ليه. المتحف كذي بتعامي كم دي تجارو تاريخ في سرفنبر تاريخ ما يتصفون بالبحر بحر لا يقدم بالسواري مثلني عمي ضيو كنت أنا متحفيو ناب خوكم خانوني عيش بالعيد الأورو فمقام سواد كا تسمعي تفسر كنا بتعامي نسجل كانت وين خلص رفو بدل ذهال المتحف خيط المتوك لا نحترس خيط كنت بلحظ ناي تاريخ ناي بوليتيكا ناي تكا بنا سنتنسي زبالو تكا مالتيو بعبي متمسحف كم زلزو ناي شعبي اوررا وهو كريو ناي دوكي خونس ناي كتبايو تقولي شوات بنا ايكونومي تقرات دس افتا كامزلو ويخا شعبي اب ناي تبا ايكونومي بزا اقواب نحفاس بحاسوو نخوت نوصى بوستات سلاحات نزحات بصمي بعد قبط عبي لقعتها زوابون تيناي نايتتا حدش برم هتامين مثلني وين اقناقن افنا تعف نالبات زي اللي يخون اللي يخون I don't know سلاسو تحسن اقوى حانتي اللان انا بزعبا تيناي برا كايرا معاز نمن كتاون كم تتسامي لعلاوة اكار ناي يودك اقو تفتو تاريخ انتاي مثل حنسلتو فلاو تونكلوني كانون كورسو خبر بليو نبي خايف الصحف
أبتي مصحف ويكم زدبو كدوان يستر مدنس شعبيا مسوررة مالتيو تتشور راس ناقار لما ينفلتو بناي Prime Minister Office كفتحيو ببل حسب أقريبهم نيرو ميبل إنا أزور راس بخيمي قيرو ميوم كفر وصوص حسب نيرو إنا بناكم أكالة تزخية نيرو بناي برس أكالة تزخية نيرو أتوسط أي مسل نيرو إنا شعبيا زور روك حد عدد بمتوى أفتكابي عانتر قوين أخر زبليو منو اسمه معدد بسو إنا خالي أمارك نيرو في شعبيا كاف سنة ربوتا ريفرس قد زخر بخالي أنجل ويخال تحيط مخلية سيقروا نيرو ما تمالف يعني لك زناي ربط حد يوز مثلا زناي نأفان ناي برن كلت يوم ما بيجي كاتب أبداً زلوم ينزل ويباتي رايخو نزبل هذا حتونا شعبي أي استغلال لا حلينا جن استغلال لا أنا شعبي يعني إذا ياس حلينا جن تأيو نيرو نحنا ندرج ذاكل ناي سال سارة ناي سارة ذلوا هجرت تنكر راه سراويت دفت من نحنا قال أوزي أيقون سارة ناي سلم تنزي تزي كالجبرنا أفتي كون من بوق من قد نقيد زوريو وزوق الصناعة ذي بتوس فترة لايو تقدر أو حيلي نبي يكون من غير رزبل أتحرش واه نيروامي بذي زوري عمل لش فترة هذي مريوم على نجدي على إنفستمنت على نايسات من كفتاس على جنزر لو تيزول دمريو دمر أوش كده كاون الحمد لله يوم الحمد لله يوم هم كده كاون وزيرهم إنه بس بقول لو بدأت بنك داتس خلاص بدأت تعيشهم ليت كاس خلنا يعلم خليت خليت هاجر خليت هاجر غيرهم حينزم بتكمل الدخول خلنا تاتي تفتوهم ونيرو بدي تقبلنا تيار خلنا ما جمعناه نفتم مينستر على درجة نور وكميتي تاتون ما بدها تفوت تقبلنا تيار كمل نيرو تحان بارتن بارتن تجمعناهون تقبلنا تيار كمل نيرو تحر أوزيهم يتلقوا وملتون شابة مراقي دنيري ونزود العوى زباتيرا كذار هاي تقبل الملسون او انت نخفتو ملسون تقبل تسرح في الثاني قرار لاون هاي تقبل زخل تيجن زلسة وحادي بيسرح زبل لازا امي تايا ايه جن بتدمر تدمر ناعي كونا نكي مسارة زبل عبدالا ايه وعلا افت مرتحون امي تايا مثلا بحاتير وعلا تغانا ناعي كونا نيكود داي ايونات وينات مبر بعد ما يخونت كزاحة يخونت كزاحة يخونت انتو ما افتحوا مكاتم فشو عزنا راح لينا ونو على وزيتها زيت حقوة يرداية بينهم تولعوا نرينا اللي يفاس ندرقوا اينا عينة مدبت ذالي ويو بلازي بتوالنا قد يسويو دحار دي شبابي زبالة وخينات بتوالنا مغنيات الله سبب زبالة الله بنتو ناي بعد ما قد يسويو ينبر بتوالنا مغنيات يخونت بتوالنا مغنياتنا يكون ميو ولا حزون افتما في حتات أني حذري أزلقه بتقول داي ما يدوم تقوله قال لي مخان ليه بتقول داي كابدو حالي في دخل مخنياتي زلقه مش مفتيحون أما بإتران إيجا كان مفتح خوز قد نحوارون نزي أبقي مزاتوا كون الله إترا نسي جاكا بحرية ومتسار زلقه عازم زنبه لها قريا أزلقون أتوه إلا يكون ميعون فاستين غير دخل مسوطة أساسي رأي أزلقون أزلقون إيجا كاون أبي إثرات رقوا نجارات، نجارات اللو نص مسألة غير كا، خالي، زرابا نعز ولا زرابا أمبر، بس تحت وين عباد ما قداي نرفع يوم، عباد ما قداي نرفع يوم مالتي، نامي وها مالتي ذي خنف، بس قداي ذي خنف نامت أفت أفوي نر، أعلب بنات قداي نر يوم نزل لهون، بتكن كسل ذي خنف يوم، ولا بعد ما حد تزوج لهون إيش بتحم شكل، كاتم مسألة وناي ناي يكونني، محور يكون مسألة ذي خنف سطوان أنا قديش فتحها. تو فلان بنفتح سلامة كم تنزل من زوجته في هذا اللندي الذي اندجنا من الزرال اندجنا كأسره نور أيز من زنخون متى زرك أنا بس يرى قداي قال لي سعيه لا بس يقول تزي خنا أيه النصيت يقول تزي خيون لا أكلي تيجي لك شيء يا فارع تيجي تيجي كانوا حد مش تغير يبتون السوق من قصة شعبية زي حدا حدا أبزور الأول أنا تتحاجب المستر حدش نايتك كأنه الفوزيو أفتو هنسو نبرا كايدا أنه معلمين تفاويتهم مينا زبالي وتمتعته هاي سو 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 زي فتا
مخيار بناي واحد من قد يتغيروا بناي جوكا الشيء من أعفا مثلا تغيرون يا خوانا تغيروا مو مثلا تغيروا قام بيتغير من أعفا مثلا تغيروا يا خوانا تغير ميروا تغير يوسف عاوزي الفوتا نقفة زي اللي الفوتا حفة اللغة يمكن هم يتغير ميرون ناي راح تسامي يقول ناي زلع لواي ناي وبوليسي عالفان مزارون هنا ورا نفتو مخيار مالتا يشو بتو شقر كما ينفوت هو يدوني نيرهم اندهر بطالة ما تعودوا مكل خاص زي تجبرت بخما ينفوت هو نيرهم زمن عندك كنت افتاع مسحفة ومتلقوا انت اي نيرهم بسلام نفوت عن خدينا بسلام نفوت عن خدينا تلزي اين اقوارو تقول لها اين اقوارو زمن نيرهم ملت مرقسي اين اقوارو زمن نيرهم بنت اقوارو تودي صوري لهم ناس عم تزلوهم مشتقاتو كده دم يوم يوم تشتغل ناي ناي رحانهم زرابا سمحو تشتغل مغادة وانا كاو خسي لهم بتفرعات من فراس يومو زخو دم يوم قاتو تنتو وانا قد يوم بعد ما ينبرد نتونا ايكوناني تعي سمو ايد خلماني دوام زلو حايدي نقوه وقيدها بسوم زبادي ومن استعمدها ايكو كان مزراف يبو تعي سمو نزي خمزي لهم اوج يوم النمسي يوم النمهلو أفتادوا بتكبر متزار تمسنا جريلان أنا لا من كاتي زولز بالنيرنا نعمل لسه تحاسب من الشغل زنا برا أي إنسان كفوم الله خليك ما تفوت عن غيلان ما طار لما تفوت عن من لسه يقولون بتعامل شف حلا تقول داي شف حلا زنا لما لا تسوق سجل يوم لذيك نزار في نازل في نيرو تو مفتحي بس مفتح له قن نيرو أي غنن تلاقي تفتنا ريتو هو الله يخدم دين براتي ريتو مفتح هو نير رأينا المكاتم وتستفاد بس له منجدي يدخل وقاعد سوم زدري هو بناتهم إرمس بناتهم دلت يدخل معه يجون بناتهم دلت نيرمو مفتيحين بخورن من زرع ومفتيحين بخورن زدري هواي هم زلوا زلوا كلهم إقonomic حتى بناتهم مملة تم غريهم زلوا مملة في أكتر نيرا مفتيحي يرين على جن نادلش أنا زي أخادي مفتيحي نيرو بس هذا يفتنون هم زيد ملو أخدم دم أي خدمة مفتيح كبير خدمة نيرو خالينا All right, thank you, Gauru. Kamz garba ka thavat half ten mo ke tiye kani le xavat zogun tani hamper ani baye iye. So ani baye enu khutar tarah kaya hadra ka bezgani. Yeko number bes nae ertraz dar al kayo ertrawa sana yo kore khaz bol ka harik ka kamz gan ka betnagar zgata na ka bezgali yo. Personalize magvari number poloti ha ha nae kurra malat yo yeko number. أصحاب جن شعبياس كميلود وجئنا بالزبل تدرخ مفزحته قعه زبل منك بحسب الله نسألنا تواهبو من قستزيو درجة زيو عد تواهبو هو كميلود تمليس وجئ بالزبليو ناي personal كسايك نجركا هي توقع تزود سنير شعبيا مفزحتنا قصكم وين مرأيناكم من تعدون رجمنا يو هو دبرنا مخنا نيرنا خم تهدي نازم أنا لمالتي كوكا نيروا زي مالت جن بزسخان امرو تاريخ ايون اخطي يعيك من لسمو اي تتنخاخ فوون تبلت الملس كان برايم منستر سلازي اللي ببوليسي وصدومو تهز التريق دلخا ملسي لان تريقو سلازي بالكافت مسحاب بزح سلازي كان ملسي لان تريقو انها لكا ناي بعالخا جاجمنت على سلازي حلسكا ايضو اللغو اند عم بعبي يزا اربالكا اللغو ديتيل ناتقوش كوخا اربالكا خليا جن وسوز تكما يمسلنن at this point كن ملسيل كات تريوت اللها نا اير ترا صغن تلقلاونت ون تتحزوت اللها وطيا قاز اللغه دغاغيمه شعبياي ايزم ايزم هو قاز خئل بريغاداتو سلا تدرمسو ديم وي ستحساسو خافت حزب تتنصيل اي كوكو تخوينو خا هز زغبر زلنا ايتوبيا بوليس اير ترا توسيدو زنيي هزي شعبيا اير ترا بصحو زنيي خسرت عنوت قال اي كم زي اللعده تحساس بان السوزي زغبر يلو بزح سبز امن سلا زله اي تتنخخفو وانت بنتله تزين تتنخخفو نيرنا ولا انت وررون خملس نيريو عصاف نيريو خشنف نيريو قال اي ولا تخينات وانت غيرو بالبرايم مينستر اوفيس تمريح عند هرجي كيدو مستي لؤلاونت تبعالتله حدا منغستي كم منغستي لؤلاونت كخبر تخوينو تي لاوي زغورو كونستيشن زخبره اسرار حند حتى غيري كم تهزريو دلو حفت مصحاب كاغن مجمرى بت بي ال اف بيرو بزح توسنو نيركم قال اي حات تبلون يحدغيو نا بارلامون زبصح بزح يا نبره نا بارلاماي نخيل تبتله
ኮንስቲቱሽን ዘግድደኩም ስለዘለ እዩ እቲ ኮንስቲቱሽን ከየግድደኩም ብዙሕ ስራሕ እናሰራሕኩም መፂኹም ኢኹም ምስኡ ተሒዝካ ኤርትራ ተዘይትንከፍ ነይሩ ተዘይትንከፍ ትብል ተለኸይ ትተነኻፎይ ትጎስቁስዎ እትዝገብሮ ዘለ ስራሕና እናሰራሕና ከምቲ ዝግበር ነበረ ማለት እዩ ፖርት ስዒልካ ምስራቅ ተኮይኑ ቡና ምስራቅ ተኮይኑ ሰሊጥ ምስራቅ ተኮይኑ ዝግበርና ገበርካ ክኸየድ ይከኣል እዩ ካልኣይ እቲ ወራር ክግበር ተባሂሉስ ከም ዓብዪ ነጥብ ስለ ፅሓፍካ ኣብቲ መፅሓፍ እዩ 4-5 ተሳዒርና ካብ 9 ፖሊት ቢሮ ይመስለኒ ኣይወረናን ኢሎም ስየም ሰኣቶም ኮይኑ ዓቢዱ ተዘይኮይኑ ራሽናል ማይንድ ኢራሽናል ተኮይኑ እዩ ሻዕብያ ኢራሽናል እዩ ዝብል ግምት የለን ኣብ ሳሕል ተቆርቂሩ ትፒኤልፍ 3,000 ከይዳ ከም ዘድሕነቶ ዝፍለጥ ድርጅት እዩ ራሽናል እዩ ዝብልስ ካብኡ እውን ተበጊሱ ክኸውን ይኽእል እዩ እሞ ምናልባት ጦርነት ከይተገበረ ከምልሶ ክምለስ ክዕፀፍ ትወራር ክዕፀፍ ይከኣል ነይሩ ደም ተይፍሰስና ማለት እዩ ብዙሕ ተይከሰርና ማለት እዩ ካብ ኮነ ከዓ እንድሕር 6 ወርሒ ዝቆረዮ ወሰኑ የተወሰነ ወሰንኩም ሽዑ ወሰንኩም እቲ ማይ ዝፈሰሰ ናይ ባዕለይ ክውስኸልካ ገና ብንጉኡ እዩ ብንጉኡ ንመለስ ኤርትራ ናይ ኤርትራ ቃልሲ ንቁልቁል ይድፋእን ዝብል መፅሓፍ ብረተ ይድፋእን ትብሉ ከለዉ ሽዑ ንሻዕብያ ዘይፈርሕዎ ዳሕራይ ፈሪሖም ስልጣን ክሕድገና እዩ ዝብል እምነት ዘለዎም ኣይመስለኒ ኣብቲ ዝነበረ ናይ ትፒኤልፍ መራሒነት ኩለኹም ከዓ ብበሪሕነት ደረጃ ብዲሞክራሲያዊ ተጠርኒፍኩም ኣትሊስት ተሰራርሓ ኣረጋውን ትወፅእ ግደይን ትወፅእ ስራሕን ተኣቱ ኣባይ ፀሃየን ትወፅእ እናበልኩም ዝመፃኹም ይኹም እሞ ብኡ ትሕመዩ ኸኩምን ናይ ዲስከሽን ፀገም የብልኩምን ናይ ምትእማን ፀገም የብልኩም ትንሱ ተግባር ትንሱ ዝሓለፈ ታሪክኩም ቤዝድ ገይርኩም ንሻዕብያስ ክንስዕሮ ንኽእል ኢና ዋላ ተዘይተዋግኣና እውን ዝብል ድምዳሜ ንመለስ ተበፅሖም ሞይ ተተነኻኽዎ ለሚ ሃንድል ኢት እንትብል ተለስ ትገይግኡ ክተርድአና ኣብቲ መፅሓፍ እውን ተኸይምካ ይእኻ ከምዚ ዓይነት ተሓሳስባ ዘለዎ ልእላውነት ኣየኽብርን ኣብ ዝብል ድምዳሜ ንሱ ከዓ ኢትስ ቢግ ስቴትመንት ገብሩ ተጠይቕካኒ ከም ተራ ሰብ ከም ተራ ትግራዋይ ኢትዮጵያዊ ልእላውነት ዘየኽብር መንግስቲ እንድሕር ኮይኑ ኢትዮጵያ ንመን እያ ተገዲፋ ዝብል ጥያቐ ክመፀካ ስለዝኾነ ንሱ ምእንቲ ክትመልሶ ብዝብል እዩ ኣይቲ ተነኻኽፍዎ ብፖሊሲ ደረጃ እንታይዩ ውፅኢት ከምፅእ ነይሩ ተልካ ተህዘኒ ርኢኻ ትምልሶ ትዛረበ ኣሎዶ ምስ መፅሓፍካ ኣጋናዚብካ ማለት እዩ ይቅንል ቡዩ ብዙሕ ተዚ ዓንተ ውን ንእሽተ ተላዒሉ ስለዝነበረ መሊተ ክምልሶ ሞ ኣነ ካብ ስሩ ምርኣዩ ንሻዕብያ ፅቡቅ ይመስለኒ ሓደ እዘይ ተናኽፍዎ ዝበሃል ዘሎ እዩ እኒኦ መኣዘ እዩ እቲ ግዜ ብጣዕሚ ጠቃሚ ስለ ዝኸውን እዚ ቅድሚ ባድመ ምውራሩ ምኾነ ናይን ተንክፎ ስትንረ ዕድል ናኣቦ ምባል ፅቡቅ ምኾነ እዘይ ተንክፎ እናተባሃለ ከሎ ግን እሱ ተንክፉ እናናሃለዎ እዩ ባይ ወይ እሱ ወሪሩ እናናሃለዎ እዩ ድሕሪ ዝብሎ ዘለኹ ባድመ ምስ ተቋፃፀረ እዩ እንድሕር መሬት ካ ብሓይሊ ተቋፃፂርዎሲ እንታይ እዩ መንግስቲ ዳ እንታይ እዩ ስርሑ መንግስቲ ኮት ዋና ሓደ ስርሑ ንዓዲ ምክልኻል እዩ ዓዲ ምክልኻል እያ ሓንቲ ተቐንዲ እውን ዝመስለኒ እቲ ዓዲ እቲ ህዝቢ ብሰላም ክነብር እቲ ህዝቢ ረጊዑ ክነብር ብግኣት ከይፍጠሮ ምክልኻል እዩ ናይቲ መንግስቲ ተወሪራ ክወረድ ኣብ ዝተወረረ ብዋን ኣይትተንክፍዎ ማለት በቲ ግዜ ንሪኦ ዘዕብካዮ ትኽክለ ይኮነ ዝብል ሕዚ እውን መርገፂ ኣለኒ እዚ ሓደ ነገር እዩ ካልኣይ ናይ ሻዕብያ ባህርያት እውን ምርኣይ ፅቡቅ ይመስለኒ ወዛት ማተር ሻዕብያ ስልጣኑ ተሓይሎ ምንታይ እዩ ተመስሪቱ ዘሎ ዝብል ምርኣይ ፅቡቅ ይመስለኒ እንታይ ማለት እዩ ሻዕብያ ንኢትዮጵያ ዝኣክል ሓይ ሃገር ክወርር ዝሃቀነ እሞ ዝወረረ ኢትዮጵያ ድኹምቲ እያ ናተይ ወታደራዊ ሓይሊ ልዑል እዩ ናተይ ወታደራዊ ሓይሊ ድላዩ ክገብር ይኽእል እዩ ካብ ዝብል እዩ ስለዚ እቱ ናይ መንግስቲ ዋና ቅፅል እቲ ናይ መንግስቲ ኣብቲ ከባቢ ክዕንድር ዝገብሮ ዘሎ እቲ ወታደራዊ ሓይሊ እዩ ንሱ ተዘይሰበርካ እዚ ቅፅል እዚ እንተዘይ እትከምካ ሰላም ክመፅእ ኣይኽእልን እዩ ንስሩ ሬኻ የኻ ንሱዳን ፈቲንዋ እዩ ንየመን ፈቲንዋ እዩ ንጅቡቲ ፈቲንዋ እዩ ኢትዮጵያ እውን ተፈቲና እያ ብሓይ እቲ ሓይሊ ሒዙ ሻዕብያ
سلام تحاتيت بحري وانتري خيوم سلام كتب هاي ديو نفتحي ولا ولا أوري رجوع نالله بعد ما ون متعرض مسيوم بل كافت زورة خيوم تملس كم هاي لون نحده عمل تنجلن عليو أين اللسان يليو لما تاي تذكر هذا زرعة تذكر واتو قم تزرعة نزيد فعديس لفرس يلا نزيد مفراس مالس حايسي كان أراز نورات خدر لعينة أيو كل أيو تلازي بتزمك حل زلنا السوس لذقنا بتدور بيلك عند الدورة زلنا لذقنا ون السو مسبر من مالس ينورا ديتو في أحد ون سلام تنا نطال بشعب يا خمس الزغل قد الحادة جا أوجد هذا لا بلا تسمر أيو بومتا نقع سنة تسمر أيو بعوي بعد تسمر جنب ما تنا ون سنة تسمر زي كعل ما يكعل الزمر جنب كيروي السو خمسة تجمرة نجاجي مكورانا تاي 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 وحسنة لنا السمي حياة يكشال زلالة حياة لن يكشال زلالة نجاجي ميدور ركا تلزي بتو عوضي زلو ويزم عوضي زلو قنتاي تو زبها زلو بتعمي برحبو يو اي ما هاسل سقول خادا قدف كاسيكا وشتي يزمي تلاعيلو كفن كلو يو ميت عامت كورس ديخل ميت عامت كورس ديخل ناي ميت عامت يغنان نزارة زلنا ثلاثة عامت كورس ديخل ناي ثلاثة عامت يغنان نزارة زلنا لحاتر جزي أنا سجات فطير زلنا عن الزارة زلنا أحترز الزارة هذه كوشتي أي العالم كان تايد كل العالم زو تاي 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 دخلنا عرفنا يوتيوب إتراز النقلة تا العالم زن كاسق أصلا يوم توصلوا دين قوت حبنا كسل بشراو توس دين هنا نتوس ديك تفوس هم ذي أجر متيهم بحزو وحبنا تسوي زلنا ترز خلي اللي خلنا مو تصدق بزيت أمان خاص حجر من جست وين خاسي عرفت أوشت كأنه يوم ما أشوك عارفين راح تحسن زيما نحوار ون زي كنا حسوا كنا حسوا ون نيرنا نخمة السودان تورنا سوماليا تورنا كينيا ون تورنا جوت ون ولا عام ترقيبة تورنا آخر حسق ما نزيد دانو نكمل أوش توم بدفع ترشجر أنا ديمقراطي لا تكونوا وأو بدفع ترشجر ما جت عارفي كان حسيتا زيهون حسابي زيهون حسابي زبرنا نمو زي قوونا يخدن قوونا يخدن يزودن قوونا يخدن بسرو بحال غا خمن بحال غا قاعد خبر يوم بلا تيري توتا يلني تراي قال زمان عشت الفاز زلو حتى تلي قنس نخال أتون سجل زبل حالي غا تفتر زلنتا يجب صح نقول لنا أنا زلم خال زلو سجل زبل حالي يكلوا كا زلو وزي من خمن بسرح دون قاعد تلي قنس جودون دفقات خليها دون سلان سكون أقول لهم دفقات اليوم كومينا كوينا يزلو كومينا كوينا تحر زين كونا خا لكن دنا تنزل مولا يزيركا نزقو تنزل مفرس مسبر سوقنا وزل زجادة نورا زكالة وقعنا توم نساتهم التوتات كتمل بس كتمبرك خزجال بريو كتمبرك خيا زلاتا كان كل جديد كتمبرك خزجال بريو نزلوين نزل مولو زمبرك خيو حتى يزلو أو نشعبية يورنا المالت إدنا تأميرنا خوفكم قلنا يخوننا نخالقكم الدالو لنا زولة في مصحفك صحفك أيو سلزل بمنكس درجة بمملس درجة زربة كاو قدومو ون عيرحوط فلأت اللونا ون زبها الزربة سلزفل تمليتري يتعناخر النيرو زبل يتعناخر نزبل أقوام يخونن زقر بالكالوهو تما يفسيش زبل زلوهو ون شعبية تيوراري زتقبر وسانيتاتو ونيو ما يفسيسو يقدم بيلو زبلن زنبره ملتاري تقنسو نيركم او بحادن هالهم مالتيو شعبية منتو ماننتو ون اقدمكم تفلطيكم نزغلو نارقكم تاي امنت حديركم نقو قدفكم تقى بوردر مس ارتراز اللي بزرو خمس قدفكم و سلا تزعرف كايا وقل لكم ون دو قصان قبلين اسلا زوركم افتقام قام كل علي دلوخون بل military part of the solution يخونن مبالي يخونن شعبية حق خايخا مسارتاو خطفتو خوينو تحساسوا خطفت اللو ناي immediate threat زنبرقن military يزملسو نيرو خملس نيرو نسوون عمنية تخوينا تسك قبر نيرو خابورارا نابزبلي عينو واقع زبلو تنيرو من نملس افتمت حفا يرو خون عينو واقع يبلون قن قن اي قدوف اللي صلف قورو بزبليو تدم فسسن تيفنتشوالي تماي فسيسو زبل كادلو دغاغيمه كل تعدن حركوينن وعلك حاضر كا انترناشنال زونه حق تخطيلكا نورم تخطصاو تخوينكا ايتوبيا عبي عديا ايكونومي فرسرس ليهم تروحو ولاهم نا اخت ملس تخوينكم براغماتيست تخوينكا كاو زحلفه مجدخ تغبري تخلن تزي كوينو تناقورنا خوف كنبل تخوينو يا تناقوركو بزحات لو يم اكزامبل غو
ካብጦርነት ወፂኻስ ትምስምስ ትብለሉ ኢኮኖሚ ትስርተሉ እንድሕር ዘይተፈጢሩ ኢትዮጵያ ክትገብሮ ትኽእል ነይራ እያ ዝብል ፀሓፍካዮ ስለ ዘይረአኹ ዋላ ተን ብድሌትና ተንውድኦ ኩሉ ነገር ኢንተርናሽናል መንግስትታት ዝብልኦ ወፅዓ ኣብ ቁም ነገር ተየእተና ምንም ኣይምኾናን ዝብል ተልዩ ክንሰምዕ ንኽእል ኢና ግን ካብቲ ንሪኦ ዘለና ብግብሪ ግን እንኳን ዶብ ጦርነት ኣቲኻ ኣተኻ ውን ተመሳሲልካ ተምፅኦ ለውጢ ብዙሕ ጥቕሚ ኣለዎ እዩ ካብ መንዳኖኻ መንዳኖኻ ተባሂልካ ሊትራሊ ማለት እዩ ብኡ የርእዮ ግን የቕኒለይ ትመልሲ ተረዲኡ ኒለቲ ኢሚድየት ነበረ ትሬት ክምለስ ነይርዎ ኣብኡ ዕንቅፋት ዝገብሩ ተነይሮም ዩራይት ብኡ ግን የተረዳእኹውን ኣይወቃዕ ዝብል ኣቋም ዝወሰደ ፖለቲካል መራሒ ኣብቲ መፅሓፍ እውን የረአኹን ግን ብካልእ ዜናታት እውን የሰማዕኹን ንምባል እዩ ኤንወይ ነብሳያት ሕዚ ተኸታተልቲ ዝኾነ ክልተ ጥያቄያ ነውን ክቐርቡ ሞ ንክገብሩ ካና መጀመርያ ኣብቲ መፅሓፍካ ኣቶ መለስ ካብ ኣሜሪካ መፅኡ ምስ ሚስተር ፖል ሃንት ዝገብሮ ኣኼባ ንሕና እቲ ፖሊት ቢሮ ኮነ እቲ ማእኸላይ ኮሚቴ ዘይተዘራረበሉ ማርክሲስት ኣተሓሳስባ የብልናን ኢሉ ክሒዱ ኣድልና እዩ ዝብል ከመጋጣሚ ኮይኑ ሪሰርች ጌርና ዝረከብናዮ ድማ ትራንስክሪፕት ምስ ሚስተር ፖል ሃንት ዝተገበረ ኣብ ኢድና ኣሎ ማለት እዩ እዚ እንታይ ዝብል መለስ ክዛረብ ከሎ ያው ንእርዳታ ኣይመፅእየ ምስዎኖ ብዓፂር ብዓፂር ክነግረካ ምክንያቱ ቶሚኒ ፔጅስ እዩ ንስኻቱ ከዓ ኮሚኒስት እንዲኹም ምስዎኖ ኮሚኒስት ኣይኮንናን ከም ዝበለ መፅሓፍ ከምዘቕመጥካዩ እዩ እርግፅ መለስ ኣኼባ ገይሩ እዩ ኮሚኒስት እውን ኣይኮንናን ኢሉ ምስ ከም ተዘረበ ኣብቲ ትራንስክሪፕት እውን ይዛረቦ ዋልኳ ዝኾነ ምስኡ ዝኣተወ ብርሃነ ገብረ ክርስቶስ ምስኡ እዩ ነይርዎ ኣብቲ ናይ ኣሜሪካ ብዝነበሮ ግዜ ማለት እዩ እዚ ድማ ኦርጋናይዝ ተገበረ ብናይ ጣልያን መንግስቲ ምኳኑ እዩ ዝዛረብ ኣብኡ እንታይ ኢሉ ንዓነት ካብ ሽክሊክ ዝገበረና ማለት እዩ እንተደሊኻ ኮሚኒስት ዘ ምኳንና ክትፈል ተደሊኻ ጋዜጠኛታት እውን ክትሰዲ ትኽእል ኢኻ ባዕልኻ እውን ክትመፅእ ትኽእል ኢኻ ክትርአየና ዝብል ደረባታት ተዛርዩ ማለት እዩ እዚ እንድሕር ብሓቂ ምቲ ፖሊት ቢሮ ዘይፈልጦ ነይሩ ኮይኑ ከመገይሩ እዩ መለስ ንዕኡ ኣብቲ ዘሎ ናይ ቦታውን መፂኻ ክትርአና ትኽእል ኢኻ ዝብል ደረባ ወይ ድማ ጋዜጠኛታት እውን ጀካ ክትዘረብና ትኽእል ኢኻ ዝብል ዘረባ ተዛሪቡ ዝብል ጥያቄ እዩ ካልኣይ ኣብ ሓደ ኢንተርቪው ክትገብር ከለኻ ምልስ ሲልካ ክትርኢ ከለኻ ቪዥንካ 2020 እዩ ዝብል ደረባ ተዘሪብካ ኢኻ ውጭ ራይት እዚ እዩ ምልስ ኢልካ ክትርኢ ከለኻስ ቪዥንካ 2020 እዩ 2020 እዩ ዝብል ነገር ግን ብግልፂ ክትርድእ ኢኻ ዝብል እዩ ሕዚ እቲ መፅሓፍ ምስፀሓፍካዮ ብዙሕ ክሪቲሲዝም እውን ፅቡቕ ጌርካ እውን ዝብል ሓደሓደ ካብ ሽሙን ዝወሃብ ተባሂቡካ እዩ ሕዚ ድሕሪ ዝኩሉ ኢንተርቪው ድሕሪ ዝኩሉ ዘረባታት ኣክቹዋሊ ኣብዚኣ ሚስቴክ ገይረ እየ ከምዚኣ ኢለ ክፅሕፍ ነይሩ ንዝበልካዮ ተጋጀየት ጌጋ ኣብቲ መፅሓፍካ ርኢካ ደለካ ተስኻክሎ እትብል ነገራት የለካ ዶ ዜነ እንተግልታ ኣነት ፅቡቅ እዩ እታ ናይ መጀመርያ ባይ ዘወይ ትቱልያን ዕርቲ ምስ ጀመሩ ይኮነ እቲ ምስ ፓውልሄን ዝተገበረ ዝብል እዩ ቅድሚኡ እዩ ቅድሚኡ መሲ ነይሩ እቲ ዳሓሪ እዩ ምስ ጣልያን ዝተገበረ ዝርር ጣልያን እውን ዝነበርዎ ዝርር ካልእ እዩ ማለት እዩ እዚ ኮይኑ ኣነ ናይ ባዕለይ ኦፒንየን ይኮነ ነቕሚጠ ዘለኹ ካብቱ ናይ ክልቲኦም ዘተ ማለት ኮሽነር ነዊሕ ኮሽነር እዩ ካብ ወሲደ የ ነቕሚጠ የ ዘለኹ ካብኡ ኮት ገይረ እየ እውን ነቕሚጠ የ ዘለኹ ቱ መፅሓፍ ኣነ ካብ ቀደሙ ኮሚኒስት ይኮንኩውን ካልኦት ኮሚኒስት ዝተወሰኑ ኣለውና እዩ ኢሉ ኣቕሚጡ ዘሎ እዚ ክብል ይኽእል እዩ እንድሕር ንባዕሉ እየ ዚ ዘለኹ ኣሽዑ ግን ኮሚኒስት ዘይኮንካ እናተባሃለ ዘይፀረየ ስነ ሓሳብ ትኽተል ኣለኻ ዘይፀረየ ካይዳ ትኽተል ኣለካ ተባሃለ ዝውቅዐሉ ዋላ ፅባሕ እውን ነቶምዎ ፕራግማቲስት ኢንትሪስቲስ ዋሰበር ተባሂሎም ዝውቅዕሉ ፅባሕ ስለዝነበረ እዚ ወይ ዝውዕል ትውድብ ተነቐፌታ ገይሩ እትውድብ ዝኸድኸናዮ መንገዲ ጌጋ ኢና ኢሉ መንገዲ ተለዊጡ ሓደ ነገር እዩ ንሰቦቱ እናሃለወ ንባዓልካ ነፃ ሙሳ ንሰቦቱ እናሃለወ
نخالوت أحلى كمان السبت و من هذا وقعنا يوم سألناه أول نزقبر بركز إذا قارئ كان نهله كم زيد ولا إنترنيوسي خدك لا يكون بفلاي أو تبزر تقدر لا ولا ده حقي ولا ده حري سلطان محزون تقوله لا يبزر حتى تعيش موت ما لين الله اللي يزعم النيرو كاتم بعلى سلا زي فرته بعلى فرته لفرق كل مغنيات عن تاي مهانون تاي تجلسا نجاسي هون رتنافي تاون يتقورون لذي عوزي خلو قنداي بون خات قورو نجر يقاي يزنزل لغوزيو توقو خيدو زتداروسي كنت لقونا نايتو ودوون هاي نمرا نايتو سرح بسامن تداري ولاي نمرا انتو متحف تو تصعف رحال يدرغو هو بايزوي كنتو لغو يزنزل لغو لذي كبتل لغا بولتيكا بلت عمل كاتا قلوتو نجر يكونن عادة عاديو مدكلات زا أسرخا زخا نومو نزي تغتلن يزنزل لغو مبارشعو مزيو غا تتزارب تتكارا غرتاي مزدكر لغو نيروو نسوكر يزمت رح يكون زخ إرمو تابلان صار زيايا تا قد أخري بيا يزنزل لغو زي ما خرنا لغو موغا عبو مسمري غد خلنات الالي غنبي نعم عليك مسمري تغتلك نعم عليك تعيسمو تشغل أيو استنادا بقنا إن كمان اللي نهالوا زوج دايزي أمريكان نتوم خلاص كمين ولا عشمة وارجن بيجا أيو ما تيم كات مغيرنا ده حتى غير يبايزه ويتحر زو تكنا نيرو نفسات مثل الأماتيز مثل سنة نيرو تحر شو شو كمين يتغيرن نيرو شو كمين بوشتو الدبريفينج زي لحد إنري زو زلهم قالي تبص حتى إنسان لها هذا الطريقة تمني فاتري وده متحقق مالتيو بيجا غيره تلو ده نجرب لك في متحف تقويني مالتيو مثلا نتحدون هذي نايت متحف ديسكشن جينا ايت جمرا نيزل الان ايت جمرا نكوتو دو ديسكشن بخطي جز المصوري تتاتا لو بخطي جز المصوري تتاتا كده لو يو ده جز المصور لو بلو بسلكي هون بإيميلة وطومي تعيزل لو هون المصور لو بسالف ملك عون المصور لو كشاف عزي دعلي مو وصو خوينهم تاريخهم دلو ناي شعبية دقستنا شعبية ريديونيو ياهم ناثور نايتور وانجلن يايل نزلو ناثور ليت خرر زلو ويناثور ورن اي زلع عز زلو دعلي ببروغرامهم درجة خلطة جزي صريحهم اللو زي بروغرام زي سمع اقوى مالتيو تشاو تشاو زلو شعبية دقستنيو نزوية تراون ايكونا شعبية دقستنيو دين كان اي تراوانون بجس درخول الغولة تطلق كان ايه تراويانون مستوى جيو خبو لأيه كان ايه تراويانون تسلل لأيه كان ريكومنديشن اسنا مثل رشاة الزمن كده تخيك لغا هم يمفتح اخوان دلو نعم مونغو ايه تران ايه تران المفتح كان مسارتو كرر اللو ازولو وون قريسة زهاوني اللو خالواتون نخكاوم وزواتمو يبقى عادة فيرم جاي تخفون اللو مالت نتو قداي ناك مسحف قداي جديفهم نتخفو أنا أتمنى ميداري إيه أقول أتمنى ميداري أمد الله أفتح متحف أمنا جت زي قرص صرفي نصرفه الله يوم أقول ما زوجته عذري الله ملو صرفي إكسلنتي لوز صحفو اليوم متقنهم صرفي يوزيم لما ما أقول نجار صرفي ما يدكم مسارحية زلوا أنا نحسن سأنا صرفي نحسن سأنا مجلسي يلا زوجته أنا كل كذي انا حدا نتم ايميل وين دبل لي تفون دلو بحسب لا تسعري ناس في زغيد بحسب تسعري لي اذا امنمو بحسب تكرا خرص لهم ناس في زغيد خادم تسير كان لهم كان تشعت بد يا زولمو بخوم دي صف دوتمو كافتي كافتي يا لو لا تمتحف كناشو زدوديو انا او حد في كنا تم افتح حساب زمو سجن كم زنا تقوم زلا تفاير يتوتات ولو زيجي جاها وزيت كل قطان أو زي شيء من تهم زي هني لو هني استري أشيء زمان زبولا لو زيجي نتامر هون جنا جنا يكلي زلا لو زي آخر نظرة كم زلي حسنا تبومولو يتخفون لو غير هيفا توالي زمانه فدات أنا زغصل نكرر مالو مسألة كونه نيو تطو مسألة زي ولا خا فلت فوية مالت ومزي يكون ما حذي أنا تو تعيش مثلاً جنايو جنايو كحزك ويتزرق إذا كان زبدي أخذ طور عيو بتوم كي تعتقد ما تقول وتنكشف هذي وصلات يوم وتم دندر بتوم نتمسح
تموانيهم مولو تزي يقولوا تو زبل جمجم جنا مثلا مو كمس يتبايا بتم تواصلتهم جنا يتزاروا لهم مالت افتقات تزنور افتود تزنور نوشت لحوسون هو ما راح نورون جنا ريت يحول نا زي مستجبره هي خريو برجس بتريتو لا بروباغندا دي مخانو مرجاتيتو انا نجر على حسب مسجل درميا حسب قال لي ما حسب شقتها لي وزمت حمدي درميا ام ريدي ريدي ون دينا دينا تجيكو هم ده انت وفتنا جمال يزولكو مبجس هي ينبر كنعبديو كنعبد ناسارا ما بس كنعبديو مكبنا نقول لي زي باي زوي كنا ما عملينا ما زارا ولينا ما جمال كونيو مراغم كونيو زي تكيفة يزولكم بر ما موتا تايلون اي حاسون بنا حدا سبتا اسمه قاعة كل نجر تبزخ إلي مثلا ننكا وزي أزريان اوكي يوغن يلي أدين كابتن أي مارك زملن زملن ماليت بزي أواج أسب لكم زغدفكم فارتي حان تحطل لكني ناتنس حبكم زغمتك أيو ناي حواز ديبلوماتي بساقام ألبانيا بيمان أمريكايني ريبل مو تتقادة لأي على ما نفسهم معرنة سفن الله مدراويت قندت مفتار مغان تزي أمينو ناي كالسواني وخزي حلي خيليو زبل إونك كمزنا غيو زبل كعاد بلنوك نيقدمنا ناي دفاع سوشاليزم تقوار تقوار أو مقوار تقادة لأي الهزب اللي تقالتي ننعوات ندحار كيبل آد لأي نيرو غيبل سلاتي كابلي تبقيت حالة عاد تقادة لنداي كابتن مالازي بطل لأي نسنايتي عالم أو خنطات مكيا دوان سناي سوفيت حرسة فرفريكا بيجي بشين دقرت قبلت الله اللي بقول لبقل مثل الهتاو أبلا علواي مريحنا تنوركم تتنارك زملا نزل نقزي وناي مكالي في سبتمبر كم ديك تقصروا لقدمكم تفلتوني يا خمالة دي زي آن تتنزل سلي دا اسمها لأني انتاو قصيلو ناي شعبي عزرفيا بزمال كالحانتي يستي حتى تطلعتني أبتنا تحان تايب اسكال حج زي نفلتهم ناي شعبي عزرفيا تقريفنا بحرم التنزلات هو حد كل بزخونة بناي ملك جزاز كارتيرا وبانكي حالا نتوكم تبيلي اندور كم صعبي يقدر أو زلت حتى تقدم التيار رواية تجري أنا زي انتهيت حتى كاريليس مالت من مسألة زي خانه هو انتر له وزي ذاك الجنزر زي من المكنيات كن بذي قوها لا يسألين فالذي أبلي مصحف زي منها لزيتا قالت فزغونا مكنيات دائر اللي هو نوال زبل مستيت رتاري العلي مو بزالة سألو زاق بداي جاق قلت أتغالي خاني الله عشي أنا نايب عليك قلت المخلو نايب عليك قلت أنا كم من سنة تجميرة كشفت مالي يكون زنو مولو بمولي يعملون نيرا نتينتو عيدو لجي مالتي مولو بمولي يعملون ولا دحارون تأنك افتف مسرزها إذا عيدو لجي سلز قدفنا إيا حدا من ياتو زوريتو نيرو مليو نايو عليه قلز سلزي بناتي بناتي ريتو نايو عليه تقلز تنو بس عيدو لجي يا أمي يعني رأي نسلت تزي هنا في إزيو حارة زوت إزيو مفتح إذا نسوي الميرو ده حار بجات عني زو ناي مرا عالم فريسو غير جيدو عالمون توش تعدون هنا تعدنا نبرون ومدر الدوس ولا أتلس نجيزيو تعلم دخلوا نحزم زبل الميرو اللي استوكم تكتيكال يزريون يرى بايزة ويلاي مبادتو تكتيكال سنعمل جمّر يزن برا يز ريون يرى سنعمل جمّر يزن نعم شكرون نعتلنا نجزيو تكتيكال يزين كباري وزميل يو نيروني نعيقال اتخانا يكون انتزل الزيلة مجلس يتقمن يسوي لجن يتريد اللغو وزحط بكاون جابي خسطوا ازن ورم يرى نوقعون نير ماينا jadi om gin tanpa jemari wan kemasir tu dari wo nairo mai amnu lim hezau di metahaf tu om kau ni gua rey dulu number jadi kat awat aizi ko naya kon naya kon rey zir zir nabot zir nazulu naya marar hawalat tu nairo mian baizu woi hezau om dalo malat ayu terus ni yukur malat ni nira i tak kemiu
الموبيلايزيشن تكن يوم اللي خاطر زي بالكاي يخاطر نزول خاء ليروم يوم وزن سبات مو تلذي خلتيو نيرو يزبل أنا زعمنا له كان كم كبمات كان ماتي إن برينسبل زعمنا لهم زي عمنا لهم حيزو خيدو تحر أستو أمانجو ما كان سعى خيدو تو فرحه ونكو تو زيت أول جم فاس ونكو فرحه يو زد قفوا سلز نبريو زد قفوا نمتع يفرس الله ونكمل سلز غن أوصل لنا هذا حال الناس رفع خيدو مش تعرف تكل حتى يترفع نيرو يحدث نيرو تيجي لنا هبو next time نرايو صحف لدان ولو بزبل ما توانزفه أني فزنا ما دليت بوداي دهار زد من كفاءات تخايدو عشاوية ورارون تخايدو الشعون تغنى قلت زغنى تعيس مينة برا قلت زغنى مالت قلتو مقدا فناي بتارتي قلت زغنى عينة برا دهار جن تمني شاي حزون تولو ذلغو تريو تولوه ويزغو تم لترجل سالكايدا كما إلا غنير ما تناسنا بايتان ما تكتنك بوتا نيروضو جبر زموحة ما تكتن دي كون ما يجبر ما تكتن دي كون بسرو كام مسرتو وزيات زيات تلعت لها زي جزيون زي بوتو إثناء قدم ترحون ترعالة كام ما تزي قولو أشعو مناباش أقع من نيرو إياك تخون تفتات وتفتات وفتزن عالكالي خوين ترخيو إيو كام زي خوانا أنت زي قولو أين أمنو لنزبت عسمو يبن لين أمنو لنيران المعري آسف تلقفن يا أخوين بعلينا بعلي كزاربية مضحات خلطون زي أمنو لخمز نورو يربعية زي أمنو لون إن خمز نورو يفندت يه كان أي بهراوي بانكي تذكرنا بحالي أنت أيوم جنزل أم كنت يوب بانكي أمت نيرام نأترا بانكن نأترا بانكن يا أمت نيرام بترانساكشن زخون ريزرف جنزل مالت تماذا فيني يضغمت أم أترا اندوزي جنزل تماذا تان زخون أم كنت يوب مالت أم إتكا واندوزي كمت بايوم تم بهراو بانك تاك مامي أمو لهم ناتو السند مارا رحتاتي قمت بايوم دهارجن تفتمت كحالي فهم إترا استقمت أجنزل نحادة تبخلت بيلين بلتان إروا بلتان إروا وزي بلتازي بمن نسوسان استقبل أيو وزي ريبورترون وزيو ما تاعون يتعاون قاوي يون قوت غيري يزن لقو دهار تو زي بلتازي زي بزرو وزي حزولو يزن لقو فتو ريبورترون يسحفل بعلي يزرخو قويو إنا حادة تبخلت بيلين زيادة أي دخد نونو ناتو هذا يوهاو ميدو وستين أيو لذي انت نفعل على تلنا على إترا نأيتو تاع أشد غنى 1.2 بليون حلفي أو نيرو بتزاز تو هذا المعنى تايو انبرتو سعر حمي نيرو أو خلتيو زغم تمتت عن جنزل نيرو نشغط من الوقت زغبر جنزل مالتي لذي نأيتو تاع جنزل حلفي حادة تخل تبيه مغو نيرو بتزاز نيرو نترايو زمتاتن ونينبرا ناتو ممكن استحاد بحادة نتبخل تبيه مستحاد بيتو كاع نيرو تأيي سمع هو دحر يمنان حجزا نتواعيلو من ملوسا نتواعيلو من زي من وحسنة أقول أما تحدى نتخل تبيل يعني أيتا قول أسراتون كونغراجوليشن لك تمتحف حيث كان عزيزي مفعقا على سي ريجارلس اسمع معلي تسمع معلو متحف وضحف خلصة كونغراجوليشن كبهال ناقد جنين موري مون أفتن حسوتاتي قاعدتي more or less black and white yeah I mean it and it's just that the kana na opinion on the said I mean then the hat tell who by the way metafa how is kazi ambio ye can do han to al hatati mumtay fijmer nasir prime minister nader melis dinawi aziz noron gida على بريطا وغالسن تحرون إيهاديك بتشل كان نسبوات أثرة زنوروم جدا نا ناتهم جدا أفتنا تحفقها لأمة حيو بزح سيجنفكانت عنجي نورة هي تردي بقال صاروخها نزي زفار تهزين قال اني على مرحتن بزعبا كان مستر ملس زرخا سكاول كلاس 9 دبل
ክልቲኦም ከመይ ጌርካ ኢኻ ተተዓረቆም ትምክር እያ ናይ መጀመርያ ሕቶ እያ። ካልአይቲ ሕቶይ ብዛዕባ ናይ ኤርትራ ዝምልከት እዩ። ካብቶም ታሪክን ሕግን ጠቂስካ ዝቕመጥካዮም ኮቴሽን ዝሓድ እዩ። ጣልያን ካብ ኤርትራ ክትለቅቕ ከላ ኤርትራ ንኢትዮጵያ ተመሊስታ ትወሓዝ ዝብል ኣቕሚጥ ከለካ እዚ እንዳኾነ እቲ ክሌም ክግበር ዝግብኦ ንምንታይ ጥራይ ዳ እዩ ዓሰም ዝኸውን ዘሎ እንድሕር ከምኡ ዝብል ታሪካውን ሕጋውን ዘነድሃሊ እዩ። እዚኣ ካልአይቲ ሕቶ እያ። ሳልሰይቲ ሕቶይ ኣይተ ዘውሮ ኣስራት ናይ ትግራይ ክልል መመሓደር እናሃለካ ካብቶም ዝቕመጥካዮም ሓደ ናይ ኮረፕሽን ሰንተር ኢልካ ዝቕመጥካዮም ኤፈርት እዩ። ኤፈርት ኦዲት ተገይርዶ ይፈለጥ ንስኻ እናሃለካ ተገይሩ ናይቶም ኦዲት ውፅኢት እንታይ ይመስሉ ነይሮም ተሓትት ኣካላት ኸ ነይሮም ዶ ወይ ከዓ ዝተሓትቱ ነይሮም ዶ? ራብዒይቲ ሕቶይ ሞር ኦር ለስ ተመሊሳ እያ። ግን ሞር ኣሚቕካ ተመለስ ካለይ እውን ደስ ይብለኒ። ኣብቲ መፅሓፍካ ብዙሕ ዳቅ ፍላሽስ ኣለዉ ንድሕሪት እናተመለስካ እትሪኦም ሕዚ ክረአዩ ንከለዉ ሕዚ ክረአዩ ንከለዉ ናልካ ጥቕምጥቕም ነፅብታት ኣለዉ። እቲ ቀንዲ ሕዚ ክረአየካ ዝኸኣለ በዚ ግዜ ግን ብሰዓትን ተወሰኑ ውሳነታትን ፍፃመታትን ኣካልቱ ምባርካ ፍሉጥ እዩ። ክርኦካ ዘይኽእለ ምክንያት ዋና ቀንዲ ምክንያት ኢልካ ጠቕምጦ እንታይ እዮም ግን እውን ጠቕምጥካለይ ፅቡቕ እዩ። ሓብሸይቲ ሕቶይ እቲ መፅሓፍ ተወሰኑ ሰባት ፎከስ ጌርካ ስትረስ ጌርካ ዝፅሓፍካሎም ኣለዉ። ካብኣቶም ሓደ መስሄር ፕራይም ሚኒስተር ነበር መለስ እዩ። ካብኡ ኣይተስሓት ኣይተስዩም ብመጠኑ ከዓ ኣይከባይ ትኽሶም ኢኻ ብዋናነት እዚኦም ክትጠቀስ ተግበረካ እንታይ እዩ ምስ ኮራፕሽነት ተሓይዝካ ኸ እዞም ሰባት እዚኦም ኣብኡ ዘለዎም ምፅሩ ኣቋም እንታይ ይመስለካ? ናይ መወዳእታ ሕተይ እንደገና እዚ መፅሓፍ እዚ ህዝቢ ትግራይ ካብ ቲፒኤልኤፍ ኢፒኣርዴፍ ጠቕላላ ከዓ ካብ ኢትዮጵያ ዘግልል መፅሓፍ መሲሉ ይረአ ወይ ዲስኮኔክሽን ዝፈጥር መሲሉ ይረአ እሞ ነዚ ርእቶ እዚ ዘለካ መልሲ እንታይ ይመስል ይቐኒአለ? እዚ ንቀደም በታ ናይ መጀመርያ ሕቶ ክጅምር እሞ ናይ መጀመርያ እኳ ተሕቶ ይመስለኒ ኦፒንየን እዩ ኮይኑ ዝስምዐኒ ዘሎ ናይ ሓታታይ ርኢቶ እዩ። ምክንያቱም ጠቅላይ ሚኒስተር መለስ ብዓለም ደረጃ ወርልድ ክላስ ሊደር ማለት ዓብዪ መራሒ ተገይሩ እዩ ዝረአ ዘሎ። ንስኻ ግን ኣብዚ ብዙሕ ወቐሰታት ኣሚጥካሉ ኣለካ። ስለዚ እዚ ዚ ይጠዓዓም ድዩ ዝብል ዳይዘወይ ኣብዚ መፅሓፍ እዚ ቅድሚ ኩሉ ዝነብኮ ዘለኹ ነቲ ውድብ እዩ ነቲ ዝነብርክዎ ውድብ እዩ ነቲ ዝነብርክዎ ውድብ እዩ። ውድብ ግን በዘይካ ውልቀ ሰባት ክላዓል ስለ ዘይክእል እቶም ውልቀ ሰባት ኣብቱ ምንቅስቃስ ዝነበሩ እውን ምንዓሎም ኣይተረፈን። እቲ ውድብ እውን ኣብቲ መተው ኣብቲ ፀሓፍ ኣብቲ መተው ዝረኹ ዘቕመጥክዎ እውን ውዳሴ ይኮነን ትናት መፅሓፍ ንክውድስ ኣይኮነን ውዳሴ ካልኦት ገብርዎ እዮም ኢለሎ ገይሮሞ እውን እዮምን ባይዘወይ ገይሮሞ እዮም ንስ ወከፍ መራሒ ቲፒኤልኤፍ ስልጣን ዘሎ የፅሕፈሎ እዩ ውዳሴ ዘፅሒፉሉ እውን እዩ ውዳሴ። ስለዚ እዚ ይጠቅም ኮይኑ ይርአየንን ውዳሴ ይኮነን ዝጠቅም ዝሓለፍካዮ ጌጋ ኣየናይ ክእረመ ኣሎ ኣየናይ ክስተካኸል ኣለዎ እዩ እቱ ጠቓሚ ንትውልድ ድንበር እዚ ገበርካዮ ተደጋገምካዮ ካብኡ ወፍቶ ትምህርቲ ክህሉ ይኽእል እዩ። ግን ብውዳሴ ዝመፅእ ትምህርቲ ንሓደ ሰብ ካብ ሰብነት ንወፂኢካ መልኣክ ጌርካ ተቕምጦ ካወት ጌርካ ተቕምጦ ጎዲ እዩ ዘይሩ ዘይሩ ዝብለለኒ። ምክንያቱም ብዙሓት ናይ ዓለም ታሪክ ከም ዝሪኦ ብግዜኦም ይውደሱ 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 ተማይሶም ወፅኩ ሞ
بحر مريت فرس شجر يفطري ونتيجه قاعده على الزير مالتي لذي العالم مرح امرعتي قالوت لمن تاي قبل يقولون لمن تاي هم دودسوا لمن تاي هم سماي سغلو لو علي ريت ولاني تاوزي ريت ايفل من مثلهم يقدسوا ويقولوا አቢት ተያውንኮ ያደ ግን አባላቱ ተም ለዑላት ካድራትንውንኮ እናወደሱ የም ዝቆዱ ክሻብ ህዝቡን ይወደሰለው የም ስለዚህ እዚህ ሙዳስ ዲ መሰለም ስለዚህ ሆነ ምንም አይውላል ናቴ መጽሐፍ ግን ሙዳስ ተጻፈ ሆነ ሙዳስ ግዜውን የብለይን አመውን የብለይን ወጥ ግዜን አመን ፈዶ መጡን በአለይውን ዝነወርኩን በአለይውን ሐውሱ እዚያት የጋነ ይሩ ካውዚ ለማር መቅድሚት ዝግጅት ይሁን ማለት ጻፍ አውዚ በመታው ይሁ ተጻፈው ዘሎ እንደዛ ግን እንጻፍ ከበራ ፍጥሪዮ እልካኒ ብትብት ቆይ ግሪበ ያዘሎ ብትፉን ይሆናል ካልሰሊት ወይ ተፈዝና ሀደ ፍልስተ ፍልስተ ናወርኩ ዝነወሩ ስታነታታው ስትፈጾም ጌታታው ምኖሩ ክርክራት መሰረት ገሬ ተይፈየም ቦ እዚዮም ሰብ ከመተረዳ ፍዶም ይሁ ገሪው ቁጥጥል ወኒው ለሙ ይነተም በመለሰ ወሰዱ መርገስታት በካለቱ ወሰዱ ትክክል ይሁን ክሪም ዘሉ ይፈሊ ሞ እዚ በመጽሐፉ አይኮናን ሰብ መርገስታት ወስት በትጭቡት ዝሪያዩ በትጭቡት ዝሪያ ገጋታትን ጽቦ ነገራትን ይሁን ለዓላውነት ምንም መንገድ ምንም መንገድ መሰረታው ገጋ ፈጽሞ ይሁን ዲሞክራሲ በዝምልከቱን ምናልባሽ ዝላአን ተቆይኑ አሁን ትንፈት አሁን ይችግር መሰረታው ችግር ዘለው ይሞ በየናይ ዲት ወደ ሳዝ መጽ ዘለው ምናልባሽ በቃሊ ቆኔ ፈሊ ተጥታ መሐላው ላይ ተኻቢ ተላአካ ናቶም ጉዳይ ግን ፍጻም ከወደ ሱሃዮም የወደ ሱሃዮም ናአቶ ስማላ ተጥላል ካታቲያ ናአቶ ደው ሱዳን ተጥላል ካታቲያ ናአቶ ዳፉ ተጥላል ካታቲያ ላይ ወሪያ ተጥላል ካታቲያ ቱንደ ሲሃብ ለዓለም መራሂ ላይ ሰላም አቦት ባለካት ሽለሚካ ይህስ በቃንታ ገርካይ ግን ተዋና መሸለም ቆን ዘለው ይህስ በውሽ ህዝብ ዘለው ይመሸለም ቆን ዘለው እዚህ ተስለዘለኒ ሰም ለና ይዋሉ ሚዛን ያሉ ወዚለ ይቅርበ ዘለው ሚዛን ይዘድኒ ኻሊ እቱ ክለይ ምግባር ና እትራሲ ካብስራ ደቆለ ሁሉን ዝብል ክርክሩን ከተውን ጋር ይወሎ አግባብ ዘለው ይዘህቶዚ ትክለኛ ሀተውን ይዝመሰል ግን ሁሉ ጊዜ በአዳው ስለዘልካዮ ወመመን አይመን መፍጠት ምጽተልካ በታሪክን በእግን ዝይሞ መፍጠውን ዝልካይ ፍየደል ፖለቲካ መዕባለታት ይም መፍጠታት መሰረዝ ቆሎ ዝይ አመርዳት ላይ መሰል ፖለቲካል መዕባለታት ይም አብኤትራ ብዙ ህዝብ ብረሰል እሉ ተጫፋጭፉዩ ነው ወይ ጊዜ ተጫፋጭፉዩ ህዝብ አዲቁዩ ኢትዮጵያውያን ነው ወይ ብዙ አታሊቆም ይም ትልከት አመረ ኤትራ ተፍሽ ይነሩ እንዲ ደው ክብል ነው ይሩዎ ፖለቲካው መፍትሄ ከምጽ ነው ይሩዎ ስለዚህ ፖለቲካው ፍታህ ለምጻ ዝሆነ ዋላት መሬት ነጻ ከሆነ ብስካት ትክክል ነው ትክክል ከፖለቲካ አንጻር ከፖለቲካ አንጻር ቆሙ ቆንዶ ናይዶው ሱዳን ቆሙ ይዲ ነጻ ነጥረፈ ይውዘል ነበር ካፍታሪካ ህዲ አይቆራል ካሎቱን ቡዛሃታ ሀገራትን ትካስ ይካልዩ ለህግን በታሪክን ተዘ ሆነቲ ካብ ዝሉ ፖለቲካው ፋይዳውን በጣለች ፍቀድ ይሞ ግድን ታሪክን ህግን ያሁን ቢል ይሞ ወይ መፍትሄ ትራህ ዝመጥል ኸይ ትገድን ሞ ተፈጠረ ተፍሽ ፖለቲካዊ ኑራው ፍላይ ተአው ተራተ ተአው ጥፋት ዘኸትል ንምፍታህ እስተገበረ መፍትሄ ምሆኑ ወዚ ይቆላ ይበዚ ይቆላ ስለዚህ ይፍታህ ተሎ ግን አንተ ሚታየ የኢትዮጵያ ከመጭታም ኤትራውን ከመላጠረም ዲልካ አይክራና የዝብልን በመፍትሄ ታጥራህ ደግግን ታሪክ ትራሃይ ፍጥነት ማለት አዩ ፖለቲካ መባለታት ምን ወስተን ትዩ ኢፍት ወዲ ተገልደ ይፈልጥ ይሽፈት ይራከ መልሃ ባይዘወይ አም ኢንፎርሜሽን አና ኢፍት ኢንወርኩን አና ኢፍት ቦርድ አባል ይሆንኩን አና ኢፍት ስራ ተፈጻሙን አይኮንኩን አይኖርኩን ግና ከማከላይ ኮሚቴ እና ህወሓት ፎቶ መግራት ስራ ይሞ ተቀሩ ኦነይሮም ወዲ ፎቶም ደም የረሙየ ወዲ ትግበሩ ሆኒ ወስታው ወዲ ይሉ ወይሆኒ ለፓብሊክ ግን ወዲ ተገይ ጋር ይፈጥን የዘል ዘል ሆይ ዝመጣፉ ለፓብሊክ ግን ስራውን ታዲ ተነገርካን ጽብ ይሆነ ፓብሊክ ሲ ወዚ ነሪ በዚ ግዜ ዚ ወዚ ነሪ ለፓብሊክ ናይት ፈርስት ገንዘብ እንደዚህ ይሆን እንደዚህ ባሲሩ እንደዚህ አትሪፉ
ونزي نزي وعدو تلقاني وبنية أنا قبل يفتح النخابي نهزي نفتح الأمنية تناي يفتح حاسين نهزي نقول له نهزي قرات نعوذ الله وقرات فيه نفتح الأمن نزي وفيه يفتح النخابي كيز نزي لهم برنا وشتما هم لقونا قرقا يبالي قوني ومسيلة المعاني فالي انتا يخلنا كاتو انتا أنا زي مثلني نتو قداي نتو قداي نتو حزز ريو جل خسرقة تيراهون نتو أنا هنا كافتي من أسينتون تسخطنا يو ايديولوجي بحانتي مسمر بحانتي من قد يبوس لك نسان تحدون مقرام ذليو مثلا نتا عوي مقرام ذليو ولا دقيتي هو حاتن دقيتي هذا قنكري هو زقبوف هذول نايتو زنبر ايديولوجي فاريانت حيزوم يوم ديموكراسة بيتو تاخنا مسينا زنزلو اي مثل بو ما تفات اي مثل نسانت نايزيغا تاتي مثل عبيت او ديموكراسي بخا مالك عبيت او ديموكراسي مكاتم سو عبيت او ديموكراسي مسارتو فلا انفو تاوني بيز خيب نسالة هذا تبتعيو نسالة هذا تبتعيو بغدم بديكاتر شبيو ويب ملكيو زلو تانيرو لو مخاعة زلعة لقيت كلو هيجموني هيجموني ولو السوي وساني كون اللو افتعاد بزبدي زخيد موز خمج زلو بوليتيكا ينعو تيباس ايو نبوزحات فلاعات النارضها تكبر زخير يومو تزحادنا يو ايدولوجي مستو دايتا مستو قرتاتي خيب ديالة ايروهو النيرا يسرد بيسرد ديغا ويتو كاي نسرد ديغا نيرا شعو تكبر ديسر نيروك دي نايدبار هلتستر نوزخون ديولوهمن نزخون معمالس مسردات نيرو ديو تخدم زنورو تو ديموكراسيا ومعمالتات ديخونا نيريو تو ديموكراسيا ويخونا ديو كرسين ديو نيرو كاو ملكي زبل لنا مو بتوتو عنا شكل خوين الزرية فتحات رأيك شاف حزون تريد أن نخسيو زليون حزون نخد نحذي قد الله تسبو أو سيو تعاس من أي كي أيديولوجي الله يحزون تنا عفنا زخون أيديولوجي ناتفار ما يزيج أنا تعلت ما تعرف تز عفن بلا زي شكل عاد تقول راب شنو هونو ناي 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 قاعدين ناس بعضه لو قرب شنو ناي كم عمل محدار لين خذي خايف تطعن خايف تطعن بزوج هذا أيديولوجي تخيل خايف تطعن نشر بسرو لذي لذي تغطي لهم غادي فكرني أنا قريون كملوا خذ اللوم دربتات اللوم عفون ذا اللوم دربتات اللوم إذا مغادي تحدى كما ترى تزمسلنا حزون تغطي ذا اللوم سيء تحدى خالي حسن زي مت نقاد نخان قط نكاسع أصو زي مكبار بزقونا الشعرات البيل خان كل عشان كام حاز وزياتي نايتو عيدو لدي موزيتو خاندي نحزون نخوني فرأني نتعنى تنتهاديو جاءت الديمقراطية مثلاً تخليك من كل مدارس بوت عذرت مستحيل التغيير ولا لأن لأن سيتو أنا أتقن دي إذا مثلاً لي هاي دول الجودة اللي تقولها مع كل إنسان على غيره شو أنا نقولكم توم ماريسا زري أو زلنا خذ زلنا خذ هاي دول الجودة مثلاً غيره توم زلنا خذ إنت بتشوف زناورة هاي دول الجودة فكل يوم اللي عاملين لهم يا بتشوف زناورة هاي دول الجودة مالت علي استوصل ثلاثين فوكس غير كا زلنا له أنا بزحتي هذا قيل التوصلنا يقول إن هذا واش تبقندي بتواسع النتوي بتواسع النتوي يوم يتجلى له بتواسع النتوم صمخون يقول يوم تبقند بتواسع الناس من كثرة تلزخونه جمع بنت قريبا منه بتوانا أنا جرجن بتتخلتي نزوم أول كثرة يقولن بتحارت بزي يوم تلزق له سين برنات حارتيو وزاو سما زي لو لوكو تحارت كتريو زي كذا تحارت كتريو لون أي زمان يزول له بتمسه ونحن نسول يزول له تلزي مسرتاو ريفورم مسرتاو لوتي يدل يا بعدنا مسرتاو لوتي يدل الى ديمقراسي لوتي اليوم قد بكون راف شيخ تد ترامب دي غاد حامي ام دي غازل شي هون انت ايشو تو شي هون انت اذا مو زلو ساعات كن كوربشن زنقس يو لان بعلم بعلم تتتو بعلم يرايو بعلم كي يقول كن زتيق ساعات يلنكو زتيق ساعات يلن نسا ميدا عشين خاخد تيقو ما يتخدم نسا سيميدا ما حبرت الحسين خاب ببيت تيقوم تقاوم فاس تنكر راز يقول ببيت تيقوم بخنا يقول خاب ببيت حالي فات تيقوم بول كسل منهم غاف هيدا يقول نسا بيت فردي نسا عكامي هكذين خاب ببيت تيقوم تلزي بتوس تنحسن بتي ايدي نجي تلزي اللقو نزيهم كلهم عافينو نسا انت تلخيني تلزي انو من يو ليبا من يتعيون كتفولي اللي تخلواتات يلن تلزي بتوزوكس اللقو نقولو سرعات زي قوم زي غيروا خد الله سرعات
إذن بمخادم وخفت قا بيلم نزيم كله سبعة نزيم بقديفهم بتنزب علي وسن نطعي منيو صبوق منيو كريم بزبل بتاني ما ترى شحتو ما تعرف قاسيني هذا اللي هو حد قل لي زبل من الله شو هم ذردون لكن ما تعرف كن كرم استهان حدش من جد كان هذا السجل اللي هو هذا كان حد السجل اللي ده بعيني تقفت خمي خمدر يوه يفلتون بعينه خمي خمدر يوه قلت حادك حذي كابتار تحاليفه سنان يزد الشغاق حادك خمدر لقل مستوعان سبوه مثلا كابتار تحاليفه بسكارت تفتره وشقرات نان يزد الشغاق رزل له مخانا مقل مردع قامي مثلا يزين بحذي ردينا شقر يوه نزل تقلائكو زيبا العبالي أخي بحال الله نزل تقلائكو زي عفنا عفن كايت بحال الله نزل تقلائكو من ما بدي يقول الله ليش تأمر لتتعيم خان زيادة تتأمر تغير كايت بحال الله تلزي تلزي قولا يدوم توم وصنات الفترة وطرح جيخا كالرأي ولو نايت بارتي كايدا نايت بارتي أكايدا تمر مرور تطلن يا من جبتا تزيحيزو نعم شكري هذا مرح دلنا تلزي تو نايت مزعف كلامي تاودي وزينا حدش من جد الجمر حدش من جد نقوع من كل دينك يهادا قول بارتو قوينو توالا داري قوينو تغسر الله كلي استاخل ذلوك بعد አለው እዚ ደካደ ካርዘ ፈር ይዝብት ላይ ናተ ኢንተረስት ዝብት ላይ ናይ ፓርቲ ሆነ ተዋና ነገር እቶን ዘዘቀይ ቆጥር ናይ ወሐት ናይ ፓርቲ ቆ ይነብር ይፈጠር ይጠፈው ኒ ፓርቲ እሱ ሆነ ችግረይ ይወደቁን ይነብር ይጠፍ ይኸስም ይቆ ፓርቲ ተዋና ናተ ችግር ይዝብ ግን አቦት ይዘለው ህዝብ በደል የውሉ ብትዝብ ይተቃሊስ እዩ ብትዝብ አዝውን ችግር አለው ይባሉን ተበዳለ እንቱ መልእክትሞ ملخت بزخونة النمال بزخونة مردات حاسة بزخونة غربة يخليو أنا جمت ويدلدل بتدلدلتا جلدل فتير وكراخل كان بحبش قدها يكريه كفغر بينا تمسع في إلى منبر مش عيقونا من كم تزنك أيو ناتو ذا قلنا إنه هو حاتني عادة جزود أو شكري أولن صبونا قلت كسر حلو كي قلنا بكو كما يلديو مجمري من حقي هو حاسس من ده هو ده اللي هو ده اجا مني انا حقيقه هذا دوره
እዚ ኸፍቲ ንኤርትራ ዝጣበቁን ዝማቦትን ተጋሩ ከመይ ጌርካ ወፂእከ ዝነገር እዚ ከመይ እንታይ ክግበር ይከኣል ኣብዚ እንታይ እዩ ዘሜካ ሓደዚ ካልኣይ ሕቶል ኤርትራ ኢትዮጵያ ናብ ፍርዲ ንትኸዳ ኢትዮጵያ ክውክሉ ዝኽእሉ ብዓለም ተፈለጡ ኣብ ዩናይትድ ኔሽን ዕድሚኦም ሙሉእ ዝሰርሑ እዛ ስራሕ እዚኣ ዝሰርሑ ዝነበሩ ተባዕሲ ዓድታት ዘተዓርቁሉን ዘካልሉን ዝነበሩ ኢትዮጵያውያን እዮም ንምሳሌ ደጃዝማች ዘወደ ገብረስላሴ ምጥቃስ ይከኣል ኣብ ዩናይትድ ኔሽን መብዛሕትኡ ግዜኦም ዝወድቡ ፍሉጥ ሰብ ማለት እዩ ዶክተር ዘርኣ ያዕቆብ ሃይለማርያም ንናይጀርያ ንካሜሩን ገለነበ ዘተዓረቀ ዘካለለ እሞ ምሁራት እንደገና ድማ ኣብ ዓለም ተቐባልነት ዘለዎም ተመክሮ ዘለዎም ሰባት ነይሮም ንምንታይ ዝርሳ እዚኣቶም ኣብትና ና ሽግር ኣናይ ዓድኹም ጉዳይ ተሳተፉ ዘይበልኩምም እንድድዮም ኢሎምኹም ነዚ ርእቶ ክትበኒ ደዘን ክትሕትበላ እሺ ሓደ ኣነ እውን ሓደ ሓደ ግዜ ዝገድበኒ ጉዳይ ኣሎ ብፍላይ ብዙ መርገፂ ሒዘ ንሓዝድና እውን እዚ መርገፂ ሒዞ ምንቅስቃስ ጀመርና እቱ ተቃውሞ ካብ ሻዕብያ ይኮነ ንቲዋና ዝመስል ካብ ኢትዮጵያ ዘመሓድር ዘለዉ ኣብ ኢትዮጵያ እውን ጥቕመ ኣለና ዝብሉን ዝለዓለ ምምሕዳር ዘለዉ እዮም እና ንቆትና ዝነቁትናን ዝዋግኡናን እዚ እውን ንድዐይ ሎሚ ንእሽተይ ምስሊ ዝበለ ይመስል ዝኾነ ኮይኑ ግን እቲ ዓብዪ እዚ ጉዳይ ምልዓል ነውሪ እዩ ዝዘብል ናይ ሃደገ መራርሓ እዩ ናይ ሃደገ መራርሓ እዩ እዚ ጉዳይ እዚ ምልዓል ኩናት ምሕታ እዩ ናይ ትምክሕተኛታት እዩ ናይ ትምክሕተኛታት እዩ እዚ ጉዳይ እዩ ዝበልዕል ናይ ኢህአደግ ኣመራርሓ እዩ ዛጊት ናይ ኢህአደግ ኣመራርሓ ኣነ ከም ዝመስለኒ ስልጣን ዝሓዘ ፓርቲ ስለዝኾነ ተፀዋዕነቱ ሓላፍነቱ ንኢትዮጵያውያን ዜጋታት እዩ እምበር ንኤርትራ ክኾን የብሉን ኤርትራ ናይ ባዕሎም መንግስቲ ኣለዎም ሕዚ ሕልቕቲ ኮይኑ ዘይግብአኩምን ክመጎት ይከራኸር ዘሎ ናይ ኤርትራ መንግስቲ ኩና ተገብኦ ብክመጎትንቱ ዝሓየለ ሻብ ምፍራሕ እዚ ከዚ መፀና ዘሎ ካብ ኣመራርሓ ይወደግ እዩ ነቲ ፕሮግራምና እውን ብጣዕሚ ዋጋ ዘይብሉ ነዚ ምሕታት ማለት ግዜ ምብኻን ጥቕሚ ዘይብሉ ገይሮም ዘቕርቡ ኣቦም እዮ ኣመራርሓ እዮ ተመራርሓሱ እዩ እቲ ጠቕላላ ኣባል ከምኡ ደይ ሓስቲ ከምኡ ደይ ኣምን ይፈጥን ግን ዩዋሊ ናይ ኣመራርሓ ስለዝሕዝ ኣተባላይ ዝፍፅም ካሊእ ናይ ባዕሉ ነፃ ኣተሓሳስባ ክሕዝ ስለዘይክእል ናይ ተመራርሓ እዩ ዝኸይድ ስለዚ እቱ ማእከለ ዘልዕልካ እዮ ኣነ እውን ዘይርድአኒ ጉዳይ እዙ እዩ ግን ሓደ ጉዳይ ብሓደ ፓርቲ ትኩረት ተባሂብሉ ኣስኪሙ እንትቃወመካ ተሎ ሓደ ሽግር ዘሎ እዩ ዝመስል ማለት እቲ ህዝብ ኣይተቐበሎን ማለት እዩ እምበር ንተረሳዕነ እዩ እዚ ዝሞተ ምዃኑ ዝነበረ ምዃኑ ከምቲ ኣቶ በረኸት ዝገለፆ እዚ ጉዳይ እዚ ዝሞተ ምኾነ ምልዓል እውን የንበድለየ ድሕሪ 23 ዓመት ድሕሪ ገለ ዓመት የንብተልዓለ ይለዓል ኣሎ ብትምክቡ ንፃፃ ዘብል ዘሎ እቲ ጉዳይ ሕቶ ኮይኑ ስለዝቀርብ ዘሎ እዩ ሕቶ ስለዝኾን ዘሎ ኣብና ህዝቢ ልብ እውን ስለዘሎ እዩ ስለዚ እሱ ኣነ እውን ዝገርመኒ ጉዳይ እዩ ብሻዕብያ ተመፅእ ምንም ክስሕ እምበለ የገርመንን ንሃገሮም ጥቕሚ እውን ስለዝኾነ ክጠናኸሩ እዮምን ተፀረፉካ እውን ተበልካ እውን ደስ ዝብለካ ካብ ናይ ሃገርካ መንግስቲ ንኢትዮጵያ ንኣና ተፀዋዕየ ካብ ዝብል መንግስቲ ትመፅእ ከሎ ግን እሱ እዩ ዘሕዝነኒ ይብል እዚ ግን ክፍታሕ እዩ ይፍታሕ እዩ ሓደ ሓሳብ ኮ ብሓሳብ ደረጃ ንድሕር ከይዱ ነዚ ሓሳብ እዚ ዘፍርስ ካልእ ሓሳብ ክሻብ ዘይመፀ ሓይሉ እዩ ዝኸይድ ክሻብ ሕዚ እውን ብሓሳብ ደረጃ ነዚ ጉዳይ ዘፍርሶ ይረኽቡን ብከፍ ደረጃ እምበር ብናይ ትምክሕተኛታት እዩ ናይ ጦር ጠበኛታት እዩ ካል ብዙ እምበር ብሓሳብ ደረጃ ትማጉቱ ኢትዮጵያ እቲ መሬታ ይግበኣል
بحرونا يجب أن بحتى الدرجة تجمعين إذا ما تفلى ذي الله وإذا حدا قدرت يجب أن نتنى تنى تحتى ما تفلى ذي الله وإذا حتى ذي بصلاة وإذا حد مورات نحذوه نتزاره لنتفيدهم أو يجمرون أمر ذات عندي راه زون كل سحيطة ديهم ما لديه ولا تقارت اللي تعلوه زون قارت ما لديه قالي أفضل أن يتت مدلاي بايد هوي تدعني أن تلوان يا هذا شنو هذا اسمه مثل هذا نهارا هذي مس يوم تم دعوة ماني قصير وام ذي قاد فوت أنا قريب لين جن أشعو أو عالم نخ درجة فوت هذا اللوم وبدأ زبالو قد محزون قريبهم أو تفعل على حتى زبالو إذا بها نيرمبر نتوم نعدي بزر بوت أي تواهم نيرو سويلة جن مت كهون النمبر لدى الزودة شعو تفضل بها بولتك الولي بها دك زبولي نورم شعو مالتاي بوزح بأوان تازرهيو اي نورم فوز اراحة بولتك اوان تازيت و سلف دا هم زالة توصدو دا حدا حتايو اتو يعيكو دكتور يعيكو ون يعو تو قدم ايها فاتمايدو تلزل وانا اقوى او يعا من تالوه المرض عندنا يروى شتان قمة ينزي زي قمة يجيب هذا وين تهز فلاتون متمرس ولا بتشك أجنبي عايز ما يبلين توانا أنا جرب كنت زال الغيو إذا جات بيجي في عبد الله مخارلنا by the way سنة دلوا يو عوي سنة دلوا ما ينوست مهران متحفوا ما ينوست ممهران ما يحدي ما يتارك طوال يوم نزو ما يبدر قدام خميس كتحز له زلم أكتب متحفنا حدا بتعامل تيز له متحفوا سنة رخيبا له رخيبا له نال هذا كلام تحفهم ولا وش بدعي وش بدعي تحفهم ما شو متعامل دوله بزين عباد ما نبغض له خونات من الثلاث ريحونات يشوف في أنت ده أكأول لعلهم تحت تغلي عليهم يوم بيلهم أريهم حسن بند حسن دي شو معون يلا تتحف أنت تحفهم بر يتعاود تعاودهم تتحفهم بر شو معون يلا برا لازم تحاد تجمي مثلني نطلع عدى عمدات نعدى مغر نعدى تأسمو سمع يرتبن سمع يرتبن مثلا نعيرا خبال سيون تحدى شكر ذو الله هذي كله نحن نفوت وزرية فسمع منا نيرو هذو ونقصو ذو الله نمغر نبروفيشنال نفلات أو كل مداي نصف وطا ذهب قوينا يرأينا استوتا ذهب زحشة زحشة كاراخور لحدى منسلز غانا كاراخور يقولون غانا ذهب لأنه ما كما هنا برهن نمالتايو بكاد راوتش قداي تمسي تاعتن بر بوزحات فلاغان خيلات هاتي تكيان تمام يومون او افتو بيت خرديقون او خالي تبوري خالون بحسب درجاجين حسب كوتو هايوم كيفهم دقرو ولو دعم تجرم سنة يوم واغريوم بنزيون اياتو نفتتايتو افتو مزارون مكارخرن تقبالنا تيرخ نمالتايو بيغن اللي اصاديسو حنتي حتى بوداي إيرتران نتانة بزن الكت كان زعمته لعلي ساعة عمد دل زفاف السخوينات بسلام مستقوالا قبون تخوني نا إيتيوبيا بجراو ترمي كي تخبري بزي من المكدمة خونات إيرترا حقاوي أفلطو مهار حبيي ناي بوليتيكا سحتة ترايتي كونس حبيي حقاوي سحتة كان زنارة بإنكار لها حقاوي زبل كيزا كيورد ويلي تلزي كابلي تواني سر حتى كابلي اللي قداي ودب بزم الكت كنت عانتو ما أخلت بولو قداي ودب كلا عانت اللو شوم كل التفوز قلت ودب سلام عوز هنا من قد خمس قالوا لخيال الوي لخزارة اللو حدا جيجا شوم كوز قلن تولو تعاني الجرمان نانون ينو جن تحطو جن تنفتو كلا عالقن هاي قدن يزين تاي سبيلو أول تصفاري ويسعيالي ستيكيو زبسة تصل زلعلي حاتة تا تلازين تأيونا تتفصيل مزول كاي حقا وصحيات وكشكم فتين نايو زول كاي حقا وصحيات حقا وزخونا من قد بخانيك تتاخر كانيك بخاني يفزار سنزل باريكا لقنا دماء بسؤول تأيو حدا حدك زي رفعيني يكون كنت بتحافقا وخام عيلام بمغماتا قينا وزخونا انترفيو give and take كهولا لو هيد كان مقبال زبز نقر الحادة يبقاتا مزول كاي نقر لمو إذا قال زي أبناء يتبقى انقستوون تزرب زرب give and take كهولا كنت قرأي مثل سكسا نقرأ له ناي من مريتا يناي مريتا يبكا يناي حمد زبل كبتيل على الليل بصورة انتهي وطول نساء كم زحاسس وطبادم يبكا عاسبها ونادي تقال نفجي سكر مرهن تتغلق وغنكا
إنسان هاي مودة حتى إنتهاية في فدراليزم تجوارة ومجوارة زبل حكا إن فدراليزم تجوارة وكبر اللو زبل كاي اللو متحد زي خلت اللغات كل اللغات كانت تحجيز اللون العالين هاي بعلم قدي بعلم كوستنا زغي المسرح هلو اللو ويد مرحس يرو ديشنترالايز خوون كم ذا اللو يتوكم موزي أنا سرت بيرجع كتير أنت اللغات حتى كذا اللون كايو أبا عنك سلاسان شعات نسترم مثلا هاي مشير عفتشتن كان من السار ذا اللكاريدو انت تقلت لنا بسني الملكة مناتهم بخاف أكون أتات كجات كنت اللي ترايك في تجوار زل لو نجر ونزل كاي نجر سل زل هو أقوم منع أتوه على ليكم سنيا فقني تاع كأنك صار تان شعات مو هذا اللي كمر جت إنك جل سلنا تعم بس ملني يرد ملنا تجبرو دل إنك أيو أفتون أي إتو إيركرا زنارة ملشيل كحول لها كردي أم كلنا تفلا الشعبية تبقى مصورة ره back and forth تري warran ayu ayu warranan degena ifan gworro ayin gworro degena aftu sharawit waga ankallo already tosinu baabza hadim cha tosinu wugge operation takayadin talawun tahadan azzaybil tahadan azzaybil nuwa'lu ti tisharati tawaga ay sharawit wun konfijin na imiftar gudday wun neyru baasam wagan wun ato gabru bakadam ay wun na wye malse tib maalat hirtan malse kutgabirin kallaha عصب وجنون بقوا خوفر تواحي لزنبرة طار تحدى يخديبل تحدى يسمحيبل تحدى يزعيبل بتفعل عليه من جدون كمت سنة خلير رأي فاينالي أفتناي ما كرشا مزاز مخيناتو بون ناخدن هالوه كدبي معت مالتي دحر ثلاثتن عالت خود دعيو تواحي لو أقدمك زعون تجورو نجارة بلو هذا زي أم كندري أم كلنا، إتي أمم قطو نايت أو أزازي أتو ملسيناري مثلاً نايت أو أزازي نبي تبتاع درجة بمنغست درجة مالتيو، تو هنگام منغست فتاي أم تعلو مالتيو، كالي جن نزنا إتو إرترا زتن على خوينات كأل تواهيلو بمنغستون كونفرم تغيرلو زتقمت ناي وتدرا وبايتونيري مثلاً نتخوينات زمرح. نسخة نيجر إذا نسندهر already بمنغستون بتو إهادقون بتبلفون recognized زخانة body نحلو نتقينات زمرح بتبقون نزقبر زنارة intervention تامن تاي توقيش إيو إهادق زي فلط أو منغست زي فلط أو بتبلف زي فلط أو نتتقل على خينات mobilize زقبر تعلو أي أكال بايتو قويمو إيو الناتو بايتا زقوما بايتا خقاونا تخشاب كنت اي نيرو وايكا كونفيجين يفتار نيرو زباليو ما تحطي قالي اقين ابتقراي كونفيجين النيو ناتو ولدوون نخلها ناوون كونفيز زقورو حدو قلت بيليف تقال شلو تيزو تقراي وون تقال شلو ديمقراسي اوي سرعات نمي مسراتيو حقا منقشتو وافت حقا منقشتو وون سفيريو حزو تقراي زب هذا اللقين أرنا يكون ولا خالي party A party B party B ولنا ولا نصدق هذا جن درجة party تقرأي مقامس ناي تقرأي حد النت زل حلش يخوينه دي وني رأي ما وضحته أنا قبل عبدي زل كاري تصدين إجرا من قدها اختاجر كان حلف وديله أتقول خط الله I am going to say that كاوي بعدا من قاسي مثلا موسى استغبره وسانه اي خلال الفيديو كان تاريخون كم درو هو كان اسران افتو توصل قالان مسيو زغزو له خلاطه زي خوين خدمه يكون تحريو مسيو ايتيا بن برك كفليا زينه بتنا اسف زمذكرت تفي تحكم بين اسلامي باي حورات منبسات إثرا مسجد أخته هو سدوسنا له أقوى تفسح سنة داتين زلنا تفسح سنة داتين
ዝበሃሉ ዝነበሩ ፈረንሳይ እውን ዝተሓወሰቶም ማለት እዩ። እንግሊዝ፣ ኣሜሪካ፣ ፕራንስ፣ ሩስያ፣ ፈረንሳይ ዝገበርዎ ሰፊሕ ክርክር ኣሎ። እዚ ናይዚ ክርክር መሰረታ እዩ ኢትዮጵያ ባሕር በሪ ትረክብ ኣለዋ ዝብል እዩ። ባሕር በሪ ትረክብ ኣለዋ ኢትዮጵያ ዝብል እዩ። ናብ ባሕሪ ተኣቶ ኣለዋ ዝብል ክርክር ነይሩ። ካብዚ ተበጊሱ እዩ እቲ ድሓር ፌደሬሽን እውን ዝመፀ። ካብዚ ተበጊሱ እዩ እቲ ድሓር ጠቅሊላ እውን ኤርትራ ምስ ኢትዮጵያ ፌደሬሽን ትመሓደር ተባሃለ። ናይ ባሕሪ ጉዳይ እውን የማልእ ኣሎ። ናይ ኣብ ኤርትራ እውን ዝተፍሐ ናይ ሕብረተሰብ ክፍሊ ነፃነት እዩ ዝደሊ ኣሎ ሞ ካብ ንባሕሪ ፈሊኻ ንኢትዮጵያ መሃብ ቀሊላ እውን ምስ ኢትዮጵያ ፌደሬት ትኮን ኣለዋ ዝብል ውሳነ ዝተወሰነ ብሕብራት መንግስታት ካብዚ ተበጊሱ እዩ። እናቶም ስዕደዳት ንብልጦም ዘለና ኢትዮጵያ ሲ ኣፍቱ ባሕሪ ክትህሉ ኣለዋ ዝብል ኣፍቱ ሰነዳት ብበዝሒ ዝጠፍ እዚ እዩ። ሕዚ እውን እዚ ክትሓቶ ኣለዋ። ምክንያቱም መጀመርያ ባዕዳዊ መግዛእቲ ይኮነን ኢና እንተ መፂና እቶም ሰነዳት እዚኣቶም እውን ምስ ኢትዮጵያ ዝተዋሃደት ዓዲ እያ ነይራ፣ ብፌደሬሽን ዝተዋሃደት ዓዲ እያ ነርና እንተኢልና ናይ ኢትዮጵያ ጥቕሞታት እውን ዘተኣናግድ ናይ ኤርትራ ጥቕምታት እውን ዘተኣናግድ ፍታሕ እዩ መፍትሒ ክኾን ዘለዎ እዩ ዝብል ካብኡ ንላዕሊ እቲ ሕዚ ኣብ ኣጀር ዝተገበረ ስምምዕ መሰረት ዝገበሮ ናይ ደቡብ ምትራር እዚ ሕጋዊ ይኮነን። ናይ ኣፄ ምኒልክ ውዕል ፈሪሱ እዩ። ኣብ ጠቅላላ ሰነደ እውን ኣብ መፅሓፈ ከርእደለ ዝበዝኹ እሱ ውድቂ እዩ ወዲቁ እዩ ሰነድ እዙ። ባዕሉ ጣልያን ኣውዲቕዎ እዩ፣ ሕቡራት መንግስታት ኣውዲቕዎ እዩ። ስለዚ ብክልቲኡ መንገዲ ስለዝወደቀ እሱ ካብ መቃብር ኩዒትካ እንደገና ይኹንካን ተኣሽሙ ትመልስ። ስለዚ ሕጋዊ መሰረት የብሉን ዝምድዋብ እዙ እዩ። ስለዚ ካብ ሕዚ ንዝዛረብ ሕጋዊ ባይታ እውን ኢትዮጵያ ኣለዋ እያ ነዚ ክለን ክትገብር ይበሉ ኩዚ ትበሃል ዘሎ ግን ኩሎም ሕዋደታት ይክመስእ ሓታተው ተለውን ዝወሰኮ ነገር ኣሎ። ብከመይ ስኡልካ ትራይ ተስፋ ድዩ ተስፋ ይኮነ ንቀደም ይግንባእ ድ እዚ ኢትዮጵያ ሕጋዊ ቦታ ዘለዋ ሕጋዊ ማለት ህቡነት ወይ ሌጅቲሜሲ ዘለዋ ኢትዮጵያ ክትሓት ዝብል እዩ መጀመርያ ክላዓዝ ዘለዎ ኮይኑ ስምዐኒ ኣብዚ ተተሰማዒና ከመይ ዝፍፀም ብዙሓት ኣግባባት ክልኩ እዮም። ናብ ባይቶ እውን ክንፈይትና ናይ ሕብራት መንግስታት እውን ክኽየድ እዩ። ኣብ ዲፕሎማሲ እውን ክንንቀሳቀስ ኢና ክንሰርሕ ኢና። ስለዚ ሓደ እቶም ዝብሉና ዘለዉ ገሊኦም ዝተዓፀወ ቻፕተት ዘይኮነ ሲ ንኢትዮጵያ ብብዙሕ መንገድታት ካብ ናይ ህዝባ በዝሒ ካብ ሕጊ ካብ ብዙሕ እውን ንውሰኩ ፋክተርስ ንውሰኩ ረቑሕታት እውን ተወሲኮም ሕቶኣ ህጋውን ተቐባልነትን ክህልዎ ይኽእል እዩ። እዚኣ ተሓንቲ መዳያ እያ ተሓንቲ መዳያ እያ። እንተዘየሎ ከዓ ኣልዩ ነፍቲ መፍትሒ ምንታይ ዘለኹ ወል እቶም ኣብ ኢትዮጵያ ንኢትዮጵያ ጠንቂ ኮይኖም ዘለዉ ናይ ሻዕብያ መራሕትን ናይ ሻዕብያ ፓርትን ንምበር ህዝቢ እዚ ንህዝቡ ናይ ሸሓደ ዓመት ሓቢሩ ነይሩ እዩ ነይሩ እዩ ናይ ሓደ ዓመት ሕዚ እውን ክነብር ይኽእል እዩ። ክልቲኡ ጥቕሚ ክትወሃድ ይኽእል እዩ። ናይ ክልቲኡ ጥቕሚ ክወሃድ ይኽእል እዩ፣ ክጠቃቀም ይኽእል እዩ ሞ ናብ ዝለዓለ ናብ ዝበረኸ ፖለቲካዊ ኩነታት ዝወስድ። ስለዚ እቲ ጉዳይ ኢትዮጵያ ይግባእሪ ይግባእን ዝብል ብሓሳብ ደረጃ ድሕሪኡ ከመርካ ይምለስ ብዙሕ መፍትሕታት ክመፅ ይኽእል እዮም። እቲ ኒካ ምቅባል ዝብል ኣነ እውን ኣቕሚጠ ኣለኹ። ኒካ ምቅባል ዝብል ዘለኹ ኢትዮጵያ መሬታት ዘይኮነትን ዝብል ዘለኹ ኣነ ኣብቲ ናይ ቅድም ዝነበረ ኮ ግልፂ እውን ክኮይኑ እንድዩ ብፀረና ገፅፍ ናይ ባዕልና መሬት እቱ ባይቶ ንኢትዮጵያ ይግባእ ይህውና ኣሎ። ግን ኣብ ምምሕዳር ደረጃ ትሕቲ ኤርትራ ዝመሓደር ዝነበረ እዚ ክንበኩም ባድመ ግደፉልና እዩ ትዋና ነገር ወይ ዓዲሮ ክግደፉልና እዩ በዚ ደረጃ ዝኮነን ኣነ ዝሕዞ ኣለኹም። ኣነ እዚ ኣብ መሬት ጌርካ ሂልካ ምምፃእ ዝበሃል ይኮነ ዝቅበል ዘለዎ ኣጠቃላሊ ቅድሚ ኩሉ ናይ ኣጀር ስምዕነት ዋጋ ያብሉ ፉርሽ እዩ ፈሪሱ እዩ። እንደገና ንደራደር እቲ ናይ መደራደር መፍትሒ ናይ ኢትዮጵያ ጥቅምታትን ኩላይ ናይ ባሕር ባሪ ዋንነት ክሓውስ ኣሎ ወይ ከዓ እዚ ገዲፍካ ክልክኡ ናብ ዝለዓለ ክራኸ ናይ ፖለቲካ ምቅርራብ ዝበፅሐሉ ኢትዮጵያ እውን ኤርትራውን ክትኦም ተጠቀምቲ ኮይነ ዝወፃሉ መንገዲ እቱ ናይ ፖለቲካ ኮምፕሮማይዝ ዝብሉን እዚኣት መሰረት ገይርአ ዝሪኦ ዘለኹ ብተወሳኺ እውን ኢለ ብመሬትኦ ኤርትራ ካብ ኢትዮጵያ ትደልዮም ብዙሓት ነገራት ኣሎ ንኮላይ ማይ ናይ ተተዘማይ ኣሎ ንመሬታ ብምሉእ ክተርምዕ ንክኽእል መብራህት ኣሎ ብብዙሕ ናይ ንግድ ጥቕምታት ኣሎ ናይ ልምዓት ጥቕምታት ኣሎ እዚ ትጥቀም ኢትዮጵያ ከዓ ናይ ባሕሪ ትጥቀም ከምኡ ዝበለ ንካባ እምበር ናይ ኢትዮጵያ መሬታ ቆሪታ ክትህል ዝብል ይኮነ ናውዚ ዘለኒ ሪቶ ሞ ተቃራሪብካ ህዝቢ እውን እናሃለዎ ዲሞክራሲ እውን ሃልዩ ዝግበር መፍትሕታት እየ ዝዛረብ ዘለኹም ሞ
أو ديمقراطي أو قديو سرعات ديمقراطي تهديو أقول لي عدل ديمقراطي تهديو بزحت مسحات كله يقول يوم زبل ريتو قلني أنا تو سنترال كوماند بال ما أغلاي إز حقاويو بحق تتعيشيو نتقيناتون تو تدراو مدايو عند تعالي لزمور حزنا برا نسويو أو أم منجس نورن أم منجس نورن تحاو سمويوم تو ببون برنس مرحاون ملسي نيرو حذيب يدوس نيرو خوين قناع أو زي ما تحفظيون نوش تايتان كفايو مكياتون أو سلا بينور أو سلا بينوركو سلا بينوركو نوش تاي مستسرح بسام بزلو هي مسالة بزلت سغطي نمبر نسو من عدواش خالو توقوز نورو كفافو يوم يلا يقل متنا حوارو توقوز نورا وطفا توقوز نورا شكرا توقوز نورا مفتحتات سمكري ورخ يا زبن توانا نقل قناع اختنا هنا تيارا شاها خوينات قل بتو وتادرا قدينا تمام عيو وسانا ساتي وسط النيرو شعبن بزو أكال دي وقتنا أي وقتنا الحمد لله وسانا فتو دعيو من وراء غباتات ريعية خوينات تطوي بليدو بإسلام ربعة ساعة تطوي بلو أي وقتنا بتقاوي قلت أكال دي وي بتارت أكال ديو بمن قستكو عن دعيو قلت تفارتي بتقاوي نيرو بوحد تلزي الزبو دي زي خمزي وقتنا قل يفندت هي تحارون جيقا أيينو وتكرا ميسترون أمين اللي يتو خب موالد يجا مخانة بنها غير ذر سئين يرويدو أغري وإما نحن داونا توزة تحرات يغنان الفات حرى حدا لو يوم حقا ويغنان ذا أكال زي زولا لو يوم أو مكر خاري كاريو معاقل ذا أكال زي تمنستون فليتو وسط عايشة تمنستون بدمتو ونسرح بدمت بالجانا سرح سازنا برا حقا ويغنان إلا تحسب يفقمان يوان ماتيو قالي انفات ابدي اكو تعرنا من السايد اللي بتقول الله يخدم السايد اللي انا حسب انه يصنع حسب حزون بغير حسب اختي عم تقول حدا جا بتو ناجمه تحفظي حدا حدا انا ما اقول بتو بلبل نعمل رخا كسر حي زلو زلهو على ايطاليا هذه لا تخاصمي لا تخا حسب زي حز خمسه اجر وتر له الله يريد ورك هو حطون زغدده كم تلاقي ذرة؟ كم تلاقي ريغة مسدد مأثر مأفن نزيد تطوق من النوم سلام زي بزي سلام أي مثل بزي رجع أي مثل من الريت أصل ذلني زي مقبر مثلا تاو متعرية لينا تحت عشان تعرية كقول الله علي بزي قوينو بسرون نمرد أنا تزمن تعقم ما هذا فارتين بزي تبلو لهم تعرفون لهم فلان تجري لمن تعلم من عرنا هم يستدوا وزيل حتى الزفر واللي زمل في حزب تجريسي هر حدا تعرف إلا على خطورة يخدم زيل هو بيت حتى أسمع له هو الديمقراطية زولا ما يبزح عن بارتي من زيل ويو خد فعلا زلقي المعاد زلقي نحرس من قطع الفتر يقول له من كذا يقول تحت اللون تعيو خمين يوم زي سرح من هني تجريسي سرح وني تجاون يسرح المعلت يوم كذي حزبسي بحنت حسب بحنت بحنت تعيش معه بحنت قرع حسب الكلام أنا أقول حسب الكلام إنسان بزي تحدى جنيا نجر بحسبكو شيء حسبكو في حسب كل واحد فيهم ميت سنين تحسب كل واحد فيهم حسب لا تيجي هنا عندك بتني فندق يرقام حسب أو يجي تايو أنت عندك فندق تحدى تقول أنا كنت هاي فدت ما نفدت زي تلاقيه ما ترى شو قاعدين أينا أي متعدى حدا جازوس بعلو تفارتي خلنا مرة جازوس نزوي دان يزخو كل زي حسب زيهو نحسب هف فلا لا يهليو إز مسولو يسمع أو تدري خا يوسفن وزي تتفيو تدري تفيو هم يزبل هزبي حسب وخيال بس مسولو تمام تدري خيلو ورابش نيتفل قعدين من حدا نيتفل نبدي نتوسقوا من ولا حزي يسقوا من تمثيلو أنت في خيريو أنت عارفين كايو إنه تقولوا إيرا عاوز إفعال يا أنت عن إيرا سوريا على أي أنه وحيدة كل أزل حتى تحزق تمسي بلا الله نمت أيو تعفينا تلنسان أنا عفنا تلنسان يجب أستاتي كوزي خيط خمو يتو مترشا وسيتو ما حسارات ما إشارة شريك تعاز الله قل تبعال التحسارات فينا حسارات مزيدة يفتريو كم يتعو ديمقراطي تلك فهذا أولا لا يجب نحادة فرصة أولا لا يجب ويجب يقول إن هذا آمين فكدون خلط حسارات يقول لي حصول زلون نفس المنطقة
نقول تبغى تقول زي ما حسب فرح يقولون حسب فرح يقولون بحسب غات الكتب بحسب وانت اللي كتير يزول اللي بيطلع معه 39 هذون دقينا زريعة بحجة من جستكم ما تقولون بحجة من جستي بتسمع ما تقولون عملنا تاسك برنامجون زي كتير فري يقولون قبل أربعة تنت بزي زري نمن تاي دلت دمانة نقرنوا زيهم هم تنخلط نعانتو مرقصات ناي ماركسنت ناي لينين ناي ستيرلين وينا خلط أوتوماتيكي زيتو حدا عوي مستر ناي بيهراتي لزريو أوتوماتيك ناي سلف انترميشن وي ناي مستر عطو ستانك شامن اتشلاك جلبيتو سنتر وزي حيزنا البروغراما هم حيزنا يتن هنا خاصينا هون هال حدا من يستون أسيرنا يوم وزي قولي قصير يوم إنزين تكتب من دينا زحدي إنك أيك رأز الله باي زوي أفضل حدا من يستون الله هم تحتات زوال كايو تسجد دادو خنا تاتي خونا أين تايم أين يالدخونا جدي هذا ديك نصف ديك تايلو تن أغاز الله أغابات تماليو نصف ديك يوم مالاتيو نمبر أسجد دادو خنا تدعى ممن ديك مزنو وعلك بيهن يزنستن أسجد دادو لم يكبر يخلي حز سوماليا سوماليا كمل ورغم هم كل خليه مسجد دادو يحزي فأنا يعني كل خليه من يزو سن توانا امبورتان تبع على بيهن يزو سن تقوينو حاوي دك خيري خدم كبير خيريو هالي يزو سنان تقوينو تمتسو بي تتحفظ الله مالت تلزي انزنا يعني نسفال نفسه لو تغامي تخيو تتقورون تغلقا يو لكا هم ناي انتا اسمو يو كم ناي سكوتلاند من غريت بريتين كم ناي انتا اسمو كم ناي فرنساي امسي خاب ريفرندم افضل ايو زحاتة تو هزبي توايت بيهر تتقورون سنبر بس كنت اسمع بس كنت اسمع هاي ميزمت نحوض برن حرب هم ناحية كتل ناحية اسمو خيو تو مخالبيو خالبونا او خلصون اي خلن تو بطبتي افضلو بفتح بقوف بقوني وغزة وغلتات ناي سبعة وغلتات كان زفتل بفتح بولا تسمن جد بقوني بقوة من ناس جوا قلت تحكي كذبتل بحجة من قصة فورة تلقى قل هذا قا اللو تقرأ لا كافتة تحرصة جميلة هذا قا زلو زبلا لنا على تقدم تعيو مانيا ما عزي يتحدى قاس مسلخة تعي كنت لا يتحدى قاس مسلخة كما قل خاخة حدا عبد فتر خمزير زبلا عمزير زبلا كما قلت أخاخة عاد خد فتر يتوك أتبعك تحمس تخيل ناقا من كفلة كما قلت أخا أين مستقل كتورون له كما قلت أخا أفتغى هذا كل اللي كتفر كتفر ما حابر عفل مالك وين أول كافتي أو قال إيك اللي استايمة تعمى لك أنا جاتت من الثلاثة خلول حتى تشبوز إحنا إذن أزغل بزي زيك ديمقراسي مخباري كأليو ديمقراسي مثلا مخباري كأليو ذلن ثلاثة لنيو وزي درجة نحرنا برنامون ما ترشو زي سيرينا عمنا لبول كيون تلزي أبزي ولون ديمقراسي عمنا ثلاثة كخبر يفيريو مكاسم ديمقراسي نن زبلان من هندي خالوت الله بزيو وزي هدى من قسانية بنزي قل تتالى لن بهاري تخلي بزولو تلزي بس قد داد بنسنبر كان مثل كامي خايو خم مثل يعني أزي مثل تلزي أتوانا نقر بس قد داري خون تلزي مثل تخوينو أبزي موصولة قد يتو بهار هتو الحيلو ان تنسل عاد الجيل كنسوا لي خيرينه كم جزء لبوت عمق مسؤول من بين خدنا جرات اللغة تعوش تقول يتأمن تبدأ تقول ما الوش نبي صر حالتك زيادة نبي صر حالتك ودفوا كرمال هو يخش على الزخنة ما أقدر جزءته كا وجود داعي وزبل اللني هاليته كل لا تنا وسنا بينزل بتعام الزي أنا إذا جرمني كل هذا وسنا centralized United Kingdom federalism هذه. أو متى اللي هو federalism؟ نايم القان نحاور من المحدار يزن. نايم القان المحدار يزن نحاور من المحدارون يزن. بكل سنة تزوجن بأهادك تروح تفانيكيو. ماذا بعد توصلوا؟ تعالوا ساحن تكلم ذورا يدخلوا. كتبوا ده يدخلوا. كتبوا ده يدخلوا. بسوا. ماذا بتصير إذا أدخل؟ نفورمال تطبيع فطور. تكلم تطبيع أنا على خروج نتات خير خليه خير خروج. أقوم قل بما سرت قل بما سرت قل بتاع عمي مستمع غلا عدد هذا يزور له أسمعون وزاتون له كافتو بعد هاي ثلاثة كلها قرأت قا زي حي مستمع غلا يزور له راي دكان قاني ده نحن دكان قاني فرحة ين وزي يندر أموس سان درجة قل زين كل الناس جاتنا يوصلان دلوا كتو سمع ديمقراطية ذيك أقوم جاز الله كتو
توصل خاطر ديمقراطية ذيك تقولي نزلوا نزيه نتعنى ذيك على ذي الديمقراطية ما أقل من أنتوني ون نتعنى فيو نزيه على ذيك توصلنا لك نزيه زللو ذيك زل أخي على ذي ما كان ما أقل يزيد ما نم كلش كان ما أقل بتوصلنا وسنا كتفت من يخدم أيخدم كل ذي خان كش فدرالي من كان تبلو يتقدم فدرالي تفسح نتعنى تفتكر منها تفسح نتعنى بحال خاتوصل لو ظل هذا زوسنا تفسح نتعنى تلو تلو وكلنا عون في ماخذون نايموس على الحدون تفسح في ماخذون تلو كاتبلو وخذت يوسف أجل لا تنزل له نمالتي إنجاب إسرائيل لها مسلمي أبتنا ديمقراطية حتى جلك تفتح لك يا أني الله يعديسو جورو أبكيمناكا نوحيو بين تمتحفون عبية سلزغونة قطيع سلزغونة أيو قال أي معلتي من لستوين كامبر تمتحفوس زبالت إياعي بزحات نير إيو حد حد انتطيقو سلسامعو متيا أبينا أخوانا نفتمتحف كندرخي لنا أينا نفتمتحف كمن لسمو مجمريان مجرشان صحفكا أيو سلزرخ بيو ناي ديمقراسي ناي مسعي في تيوبيا تاي كتبسل كمزلو عز عمد كايا أيو حسر بزبالت إياعي ديمقراسي تشكي ممزخودو تقام تحيل اللودو نزيز بلا كذا لهو نفسي محرو حدا عركي أفتمت حقا وسلس سكايو وزحنا كاراخر سلس لنفرنا I wish he was alive and لما عانت حبيبو تزحوس نسوين عوين من نيرنا خد صحاف تاريخ خد صحاف موخن ما يطلقن كاراخر اللو فسحي عقو سلزلو داس مبالا نيرو قن يلن الديمقراسي تشكي مزخيد حيل النيد يو إيتوبيا ديمقراسي تبن تدقاق مولاها ديمقراسي تشكامي تزيهال يوو سأقاميو وزيو politically correct لذي كوني واتين عن كاراخر اللتو خيو هوني خيلي قن كابتو قوامتس لديمقراسي محزا قوني خيلي يمن معباي تولوم لودو based on that كعا 1997 مرجع تخطيلو أبا حدا مدرخ واتي حتى زارو كايو مثلي مجرشا زهاو كايو solution وون ذل مثل يقرتاون عينة زبال كايو تياقل يقرتا زبال كلو نزي نزي يلكا أباري جير كاميت كايو لخا يقول أمبر مفزحته political مراحتي وكان دو أبرالي أب مدرخ وطي مزاروه بقول نزاروه ونوكان تقطيهم أبلهم يوم حاسيب إيه تزاريبه يو إخاطب الزلها حاسيب كاتا تزاريب كايو يقر تازب بلكا نفسها بقلعنتكا جميروز وطخلو قالسي أب إرتاز تقبر قينات هزوون يخون مسيعبية مرسيلو كاز قبر كايو مسيل كه عاب بزحات سواء تسلف كه استسو له إيو نزخ له زيو نيجي أنهم ناي ديمقراسي حيلي إخاص إقرتاتو لهم نمركا تمدرخ طاع ما خلك عديو نيرو بزحس لا تعرق كل يوم نمركا لهو نسوء تتحايزو ديمقراسي نقدمت كخير تقوينو كاركتر أساسينيشن زبهال شمس أوعى يسوع أخوني خيل كه مفزحت أوجن أفتح تحفظ رأقوه ثم قدمي لهم ساحتكم زمرت النور سبات دحنا نيرم حسابهم مسكيروا خا حر حدا كسل سن وصح قالهم له هناي بوليتيكا كسل سن مالتي ما قيني خوين الجن كوو أفتح صحف تردي حر حدا سبات زيرو مي حصل عيد نجاريو درجة ناي معلت ما قام يبلون بحاليو قال ست غرايس بخل تسلس تسبديو نجار كابزي دقفتون سلزلو دقفتن تطلقو مساحات صرحو وزع نتحمام يوم سلزلنا مالتيو قال ست غرايس بخل تسبديو مزيو بحق جورو خب الكاري حتى أمن حد حدا سبعة ملا السبحات يقولون يا رم سخاتكم من هاللغة سخاتكم كم سبعة يتوت صارون يقول ملا السبحات مسؤولو سبعة تمليس كافت 1997 تأو متتصل لهم زنورو ديمقراطية شفتهم يوم الكا أمن الزحدر كلهم on what basis visibility نصو مست ديمقراطية خطة طعام ويدالي ديمقراطية حدا سبعة نجوا جوا دحيز خيدي يهدد عصرت الديمقراطية انتقالا revolutionary democrats ديمقراطية إن أنتقالو implement جورو ونقرديو نزبل عنقل كتوا بخطاب برس لذلك هو يمسو تأرتك سرتنا عن الكايون يركادن ناي ديمقراطية يا إيطاليا تأيي أنت الكالومي ناي بهارات قنصديو مستناي مجمرة حتى حزك كايز والكوها أيو كارسنت جمرت له بمن تاي تأيو تنباراوين سبجكتيف و أوبجكتيف لو هو تام كالوت تأيو نيرو بمن تاي جمرو سرتن كايول إن جنرال تكارسنت من تاي كم تجمر كاسن بحر تجمره وقول سهلين الصخف التحنير هو تفتح ديه تفتحن أرتيكل سرتنا ناي بهر تقولين ناي مدر ناي ديمقراطية يا أتنيرو في ديمقراطية أخبطات تقول تاي مثل
سبسبة بالكام انتو ترد انديو اقرا من قديك عا ساية سلزر عالكايف تقراي ونا بميدا تراخيبنا زبل عني بس لزنوركو اقرا من قديك عا بدايا سبراون كامو يلعل سلزر نغره نسو خاذ كراك عيلا ايه اغني اشي حدا عبي تيبيا اني ديموكراسي او مسارة زغنو حالتات تلو الخادة تعمل باركات تلو الخادة تعمل زبل حتو انا تحتو يشكر دي مثلا وتحتو بعلو شكر خوينو يرفو انت ايوم ኣብ ኢትዮጵያ ንዲሞክራሲ ዝኾን ማሕበረሰብ ኣለዶ እዩ ትሕተ ዘሎ እምበር ንዲሞክራሲ ጠጠው ዝበሉ ፓርታት ኣለዉ ዶ ኢልካ ይኹን ካል ክትጅምር ዘለካ ዝምስለኒ ኣብ ኢትዮጵያ ኣብኡ ኖም ደ ኣለኹ ልክዕ ዘይማዕበለት ሃገር እያ ብደረጃኣ ግን ንዲሞክራሲ ክፃወር ዝኽእል ዝተወሰነ ናይ ሕብረተሰብ ክፍሊ ኣሎ እዩ ብኡ ደረጃ እቲ ዲሞክራሲያዊ ተዘራዊ ክኾን ይኽእል እዚ ነቲ ሕድሕን ፓርትና መዘንካ እዛ ፓርቲ እዚኣ እያ ከምዚኣ ከምዚኣ ስለዚ እዚኣ ሕማቅ ስለዝኾነት ንዲሞክራሲ በቃዕ ንኢትዮጵያ ምባል ንህዝቢ ኢትዮጵያ ምስራፍ ዘተወጣዓዊ ኩነታት እውን ምትሓት ኮይኑ ይስምሐኒ ኣብ ኬንያ ካባና ውቅሩ ትምዕ ዝኾን ግን ከመላ እያ ቦትስዋና ጋና ዘን ኣፍሪካ ሕታት ካብ ኢትዮጵያ ዝሐሸ ናይ ዲሞክራሲ ምንቅስቃስ ኣለዎ ዝሐሸ ዘተሓሳስባን ንተግባርን እውን ስለዚ ታየ ክብል ዝደሊ ዲሞክራሲ ሓደ ፓርቲ ሕማቅ ስለዝኾነ ፅቡቅ ስለዝኾነ ኣይኮነን ጉዕ ኣይኮነን ዝምዘን ሕብረተሰብ ዝገሎ ኣሎ ናይ ዲሞክራሲ መሰረት እውን ብፓርቲ ትራሕ ዝግለፀ ይመስለኒ ኢሳያስ ትፈጠጥኾን ያ ብፓርቲ ኣይግለፀን ብፓርቲ ብህዝቢ እዩ ዝግለፅ ብዜጋታት እዩ ዝግለፅ ቅድሚ ኩሉ እውን ናይ ዲሞክራሲ መሰረት ነፃ ዝኾነ ብነፃነት ክሓስብ ዝኽእል ዜጋ ክህሉ ምፍቃድ እያ እዚኣ እያ እዚኣ የላ ናብ ኢትዮጵያ እዩ ዘለኹ ሕዚ መን ከምዚኣ ገይርዋ ዘሎ ኢህኣደግ ገይርዋ ዘሎ ምክንያቱም ኩላ ተጠርኒፋ 6 ሚልዮን ኣባላት እንፅኢኻ ናይ ህዝቢ ሓተሓሳስዋ ምሕፋን ሓደ ንሓሙሽተ ኢልካ ጥቕላላ ሕብረተሰብ ዓፊንካ ሓንቲ ነገር ከይትዝረብ ካብ ድሌት ኢህኣደግ ምውፃእ ዝወፅአ ዝኾነ ከይትዝረብ ምዕፋን ተቃዊሞ ዝወፀ ብሸርፀረ ሽብሬ ብገሌ ናብ ምስለት ምግብራል ንጋዜጣታት ንኩሉ ስለዚ ዲሞክራሲ ብፓርትታት ራሕ ዝግለፅ ኣይኮነን ዲሞክራሲ ሓደ ቅድሚ ኩሉ ከም ሓሳብ ዜጋታት ነፃ ኮይኖም ክሓስቡ እዙይ ንምዕባለ በሪ ዝከፍት ስለዝበሃል ዜጋታት ነፃ ኮይኖም ክሓስቡ ምግባር እዩ እዚ ኣሎ ደለ እንተልካኒ ነዚ ከፀውር ዘሎ ኣሎ ዝብል ርኢቶ ኣለኒ ካብኡ ይዕበይ ዛሕ ሲብል ማሕበረሰባት ክህልዎ ኣለዎም ንዲሞክራሲ ሓደ መሰረቱ ብነፃነት ዝተወደበ ሲብል ማሕበረሰብ ምህላው እዩ ብነፃነት ዝንቀሳቀስ ነፃ ጋዜጣ ምህላው እዩ እዚኦም እዮም መሰረታት መሰረታት ናይ ዲሞክራሲ እዚኦም እዮም ትንፋስታት ኣይኮኑን ፓርታት ተወሰኽቲ እዮም መሪሕ እዮም እዚኦም እዮም ዝውሰኑ ነፃ ናይ ሸቃለ ማሕበር ዘሎ ነፃ ናይ ደቂርስትዮ ማሕበር ዘሎ ኢህኣደግ ዘይቋፀሮም ነፃ ማሕበራት ኸ ሓንቲ መዓልቲ ይውቅሉ ዶ ይፈርሱ እዮም ዳይውቅሉ በዚ ዲሞክራሲ በንበር ትውዳታት ከሎ ተፈጢሩ ኮይኑ እቲ ማእኸላይ መደብ ዝበሃል እውን ከይካ ሓንበር ተፈጢሩ እዩ እቲ ታሕተዋይ መደብ እውን ኣሎ እዩ ሸቃላይ ኣሎ እዩ ከምዚ ዝበለ ስለ ዘለዉ እዚ ናይ ዲሞክራሲ መሰረት ዲሞክራሲ እውን ዝሓትት ንቅድሚ ክትግሞ እዚኦም ኣለዉ እቶም ፓርታት ኣብዚ ኹንኩን ኣነ ከመሳክሮም ቱ ፓርቲማ ኢንተርኣክሽን ቱቶም መንጎኦም ዘሎ መስተገበር ወይ ዝምድና እዩ ኢምፖርታንት መስለኒ ዝኾነ ፓርቲ ንባዕሉ ክብል እዩ ናብ መሓሸ ዝኸይድ ናባዕሉ ክብል እዩ ናብ ህዝም እንተቐባልነት ክረክብ እዩ ናብ መሓሸ ዝኸይድ በዚ ውሕዝ ዘለዎም ጉድለታት ይኹን ካ ትመዝኖም ነቶም ፓርታት ወይ በዚ ዘለዎም ሕዚ ጥንካርታት ይኹን ካ ትመዝኖም እቱ ባዕሉ ዝተፈላለየ ፓርታት ጥንክ ዝበላ ፓርታት ምህላው ንዲሞክራሲ መሰረት ክኾን እዩ ዝከራኸሩ እዮም ሓሳቦም ኣነኣነ ክበልፅ ክንቀሳቀሱ እዮም ከምዚ የለን ተዓፊኖም እዮም መሰረት ዘየሎ እቶም ፓርታት ይኹን ፀገም ተፈጢሮም ዘለዉ ኢህኣደግ ነዚኦም ክንቀሳቀሱ ፍፂሞ ይፈቅደሎም ኣብ ውሽቶም ኣት ወይ የፍርሶም ወይ ኣስሮም እዚ ዝገድመና ዘሎ ማዓልቲ ማዓልቲ ኣባላትና ስለዚ እቱ ባይታ ኣሎ እዩ ትወድዓዊ ባይታት ኣሎ እዩ ሕብረተሰብ ኣሎ እዩ ዲሞክራሲ ክፃወ ዝኽእል ሕዚ ሰሚ እየ ክርክር ናታ ይኮነን እዚ ዝበልዕ ዘለኹ ይቅርታ ኢትዮጵያሲ ኣይበፅሐትን ንዲሞክራሲ ኣይበፅሐትን ዝብል ይፅሓፍ እውን ይርኢ እየ ተቃወምቲታታት እውን የበፅሑ ንዲሞክራሲ ዝብል ከመገይሮም ክወፅሑ ብኦምሞ ትቦይታ ነፃነት ትፈቅደሎ ሞ ዋና ነገር ግን ዞም ፓርታት እዚኣቶም ወፂኦም ደው ኢሎም ንከይኸዱ ብክንደይ መከራ ብክንደይ ተኣትም እዮም እውን ሰርቫይቭ ዝገብሩ ዘለዉ ዝነብር ዘለዉ ምክንያቱም ቁልጡም ዝበለ እናተቐልዐ እዩ ዝኸድ ዘሎ ሞ እዚ እዩ ትሽግር እምበር ሕብረተሰብማ ይሓትት ኮሎ እዩ ነፃነታውና ይብልኮ እዩ ዝኮደ መቐለ ከይዶም ነሮም ሕዚ ናይ ዲያስፖራ ታይ እንተይኹም ነቶም ህዝቢ በይዛኹም ኣይሰምዐ ኢሎምና እውን
تزارونا في ديمقراطية ماله تزارونا تسوم تسوم تزارونا تمكم برعنا متمحاولهم نايوم بيو تزارونا نايتو هزبا قوزالا متمحاولهم ناكويو كذي كوي ديمقراطية ماله تنبر جدي تاتي اخونا تهزو تحتو تبلس الله تهزو توديوون حدو كارر تخلط الله بالبارتي بالبارتي تهونس تهونس رمزونا هاي لكرسيو دي مغسلة تانايت بارتيوم لكرسيو محاور محاند محاور راشد قالوا محاور حزي مغسلة تانايت بارتيوم بوضو حاد عبالات السكسيوم سمزورو وإنبر وقعنا تقلت نتايا وقعنا التبقى حتى تلغير تود بيلا لقيتك أحزي تلازو تشبهو قاوز يكرر أزلو موانا أفضل بوضتك حاسات كرره يقولن هزو وانت أنا يكرتا تلل بسيو حادة شكر زلون أعمي كيان لغو نقول لسقالس كادو ديخا أي بولكون نقول لسقالس خلو يكرتا أي بولكون يلا يونو متاز لغو أفتنى إتراو سانة تفتنى لكرر الشاقين تقاكي إزودية تأكل ديك سامي كاز لغو ما يونو متاز لغو أنا دعمتوون أن يخيدي خاز لغوون قاولي تبقيت أمو أعمي كيان بزانة إتراز من كرتا فسمت كيغا آنوون أكال سلزنور ووزي كيغا أيوني كيبيا ترمي كيزناي تماغوتنان بر تربيمو دا زغور هو قاتي ابيتي كان ديموكراسي نمسفان زغور هو قاتي نزي نتيجه هون انتم تسوون كبر هو يا امتى يوم يا راتون كبر يوم جت حصل تسوون فاي خالص ديموكراسي كله تسددوا بمول او من اكلهم زغور له خبر خمزو مفتوح هاي متحف لا مجمر امس كانا ون زي اذا لو ارجي نمد مساس تسوو العلاونات المخبار تسوو حدث ما دون نزيهم قلت ام خوريو يا ام زي خوره زي خورز مثلني بتخالي أكالي زي خورز الله بتخالي أكالي مكلياتهم بتخالي أكال نازيهم كان تعيين نيرو نازيهم كلهم تسوقت له أز يتر في أبها قرنا كاقراب شنك أزغونا سرحات كهلي سنناي من المحدار كهلي نتعنت كله خمد الله ناخن الزارة بلو لمعات كله ناقول لنترف المعات كله نزير يستقام سلو نزير أجيسها تايدا ترقصو يكو ترقصو دولو ترقصو دولو زي امبر خاني اخونا خاني اخونا ترقصو دولو بي ترقصو دولي هو دولو تحيز دولو سلطان دولو فارك دي مزيوخ عرقصو دولو زي ريطان دولو يمي بقولو الشاب بتمن كسراح سمدار قمو دا تخكل ميرو نقول سخطة لما سوقتوون تخكل ميرو نقتراون نشعبي عن النتات تقبر خاص تخكل ميرو وزيو في المتحف الله تخكل ميرو بتمتحفون نزي او ميو بلكت خوين دولو نزي او ميوون مذكر دا خوين دولو يوتم الديمقراطيه كبر نظر على ان كل ذخور تبدا فتنه الجمال على مستقر خليت ما زي تحسن اي تحسن بتحسن لكن هذا حد وصلنا فلان اعتراض متكذله مستانه لكن يتحس يو يكتاون كباله زلو يو يوم كحفر زي كله بزي غير مجلس ودز مريت ركي ولا حكي كامري ركي تجز بخذ زلو يكتا زي بلا مريت ركي ولا بعد ما يتعلو لزع شوون توصيد زلو مريت اكو اي توصدني بالزاره منو يكفاك حد نور يوم وانك حد نور مريت هاي توصل اما اللي اسمع يوم زي انا يوم هاي يوم عايز من المنبر يكفاك حد نور شو كان يخي يريد شو كان يخي يريد خمس دقائق انا بحر زي ما قلت خا نايت بيا تقول زي ما قلت خا شو كان ناخذ هذا اخر كل يكون تنزي يكتا يبعد يبارتك اول كسبات من اليوم تو يكتا زي نقول له بوينت كن كلير لو متى ايه عاوزنا يتراو قلت عاوزنا شعبي قلت عاوزنا شعبي قلت نمبر لو تحيد نور كوس كتنا حتاون يكتاو لون المسير نحيد لا تون درج المودا ما يتراش عبان مدفع في دور ناون يكتا كهالا نموهم دي غير خاطة ثاني فوي قرر سلا زلو نوزح تلك زيون سلا زغرر يساعد يخوني أغلو يغلو تبارسي إذا أروا زلو يفلتية بتبارك غونا يلو يتستقع نسلو يكتا تيقون لو أوريون هزمي تنادو سلا زلو زي أتو تليون دلعا يدحر عيد قرر تيبلان تهدربا زي أيانا زي أيانا فتامة تشعمي يالغونا تانا أترامبر استقالس كله بومول ويكرتا هيقولكون هيقولكون برد عتاون زلاي مثلاً علي بتو كاراكتر أساساً شنو زكايو استرا هالذاتون أنا يبلي نزول تعيش هم نجار خاني صبغنا يو نزي شمر في غايرة تستوستانو استانو أميتاية أميتاية تستانو تستانو خا وين من بركة وين تم بركة هو نيلة تم بركة هو قام نيلة بيات نيلة تلزي بزي بمرجعت ساعته يندر سويدا فتيرة نايت أرسين كلا يبلين ما ناي سمت فا زغور هو نجار يعني لو زمت حفظي يوم تتنك على شن كي تف كاتم كأول لعلون مخد هنا يرفع إذا هو إثاث نزل من فلتو بزعبات وكاردي نزح من كذارو كنا قمت يا فتنة يا مريم ما نهزن من أول كسبات مورالن
ንትንትፍ ከይስሕስ ብጠንቂቀ እየ ነዚ ንህዝቢ እና ነዚኦም ከምዚኦም ዝበሉ ነገራት ከይድትፍ ዝወሪለ እምበር ካብኡ ናዓል እውን ክዝረብ ሲኢና ይኮንኩን እሞ እዚ ክረአ ኣለዎ ይመስለኒ ካብ ብሄራዊ ጎንፅን እዚ ንድሓተ ተዘመለስና ብካሊእ እውን ተረአና ፅቡ ይመስለኒ መን እዩ ብሄራዊ ጎንፅብ ኢትዮጵያ ሕዚ ቀዳማይ ድና ንብሎ እንድሕር ኮይኑ መን እቱ ብሄራዊ ጭኳን ንባዕሉ ኸ መን ኸ ዝጭቁን ዘሎ ሕዚ ስልጣን ሓደገ ድኡ ብሄራዊ ጭኮና ካይዶ ኣሎ ኢትዮጵያ መን ብሄራዊ ጭኮና ኣብ ኢትዮጵያ ዘካይዶ ኣሎ ሕዚ ሕዚ ኢና ንሪኦ ዘለና ስለዚ እዚ ናብ ዘይኮን ክትአ ከይወስደና ተወንዘፍናዮ ፅቡቅ ይመስለኒ ምክንያቱም ብሄራት መስለን ክኽበር ኣለዎ ኣብ ኢትዮጵያ እውን ብሕገ መንግስቲ ተኸቢሩለን እናተባሃለ እዩ ግን ኣይተኸበረለን ዝብል ኣነ ኣብቲ መፅሓፈ እውን ኣሚታ ኣለኹ ኣይተኸበረለኒ ምክንያቱም ካብ ዲሞክራሲ መፂልካ ናይ ብሄረሰባት መስተል ኣሎ ኢለ ስለ ዘይኣምን ኣይክበረልን ዘሎ ብተማልአ ይብል እየ እዚ እቱ ርኢተይ ግን መሊስና ናብቲ ናይ መጀመርያ ዝነበረ ቀዳማይ ጎንፂ ብሄራዊ ድዩ መደባዊ ኣብኡ ዘይኮነን ዘሎ ናይ መደብ ዝበሃል እኮ የለን ሕዚ ናይ መደብ ዝበሃል ኣልሲ የለን ንዐይ ከምኡ ዝበሃል ተዘይኮይኑ እቱ ቡርዣ እዩ ዝገዝእ ዘሎ ብኢትዮጵያ ቡርዣ እዩ ዝገዝእ ዘሎ ሞ ከምኡ ስለ ዝብል ናይ መደብ ካልሲ ዝበሃል ሕዘይመፅን ናይ ብሄር ከመኒ ክትጭኩን ዘሎ ብሄር እውን ክላዓል ይኽእል እዩ ሞ ናብ ዘይድምታይት እንተኣተና ፅቡቅ ይመስለኒ ኣብ ስዩም ኣብ ስብሓ ኣብ ኣባይ
ኣብዚ ኣን እየ ዘትኩራ ማለት እዩ ጠቕላላ እቲ ውድብ ካብ ዕሪ እውን ናይ ብሓቂ ንክሓጎስ ብሉ ዝበካ ፍዙ ማለት እዩ ናይ ቲ ፒኤልኤፍ ኣመራርሓ ትቀትም ስትሮንግ ኢንዲሞክራቲክ ስንሰለት ዝኣምን ዝማየት መወዳእትኡ ከዓ እንደገና ብድምፂ ዝውስብ ምንባሩ ገብሩ ተማሂረ ኣነ ርግፅ ትረት ብሑቅ ኮይና እቲ ኣመራርሓ ኣብ መብዛሕትኡ ግዜ እንዲያዎም ኣፈላላይ ዝህልወኩም እምህመን ይርአ ብሓቂ መብዛሕትኡ መጋጣሚ ከም ዕድል ኮይኑስ ብጣዕሚ ዝተቀራረበ ረኣያ ዘለኩም እዚ ስናዕኒ ነይሩ ግን ብጣዕሚ ብዙሕ መሰረታዊ ዝኾኑ ጉዳያት እንዳርዓልኩም ትፈላለዩ ብድምፂ ከዓ እንደገና ከዓ ትጥርለፉ ብናይ ማጆርቲ መንገዲ ክትምባርኩም ካብ መፅሓፍ ተማሂረኩም እዚ ናይ መፅሓፍ ዜና ሓይ ዝመረኒ ሓደ መንገዲ ኢለ ይኣምን ካሊእ ከመ ሕዚ ዝርዳእኒ ዘሎ ትርደን ትኽእል ኢኻ ነቶም መብዛሕትኦም ምሳኻ ዝወፁ ዝትንክፍ ዝረኣኽዎ ኣሉታ የለና ንሳቶም ተዋሳኣት ምንባሮም እዮም ዝብል ካብ በዓል ተበለ ገብናን ንስኻ ኣባይ ዝላዕሊ ዝዋሳእ መን ክባል ይክእል ፖለቲካ ከምናተ የምነት ስለዚ ክሳብ ሕዚ ምስ ጠቕላልና ዝኒአ ኣብቲ ምንቅስቃስ ኣብ ተሓሳስባ ናይቲ ውድብ ውድብ ሕወሓት ኢህኣደግ እንዳበልካ ከምቅረብካዮ ናይ ባሓቂ ንሓይ ኣብ ስነ ሓሳብ መሰረት ጌርካ ዝሰርሕ ከም ዘለካ መምሃረ ንገብርሓ ወይኣነ ሕዚ እውን ብንታይ ዝኒሄ ትምጥላቅ ትምራሓቅ ምፅላእ ዝኒሄ መሲሉ ምስተወሰነ ክርዳእ ንክእል ገብሩ ሓውያን እያ እዚ ኣነታ ቀፃል ትለና ዘለካ ናይ ትጥቀለስ ናይ ምድላይ ናይ እዛ መፅሓፍ እዚኣ ናይ ምንያት ምድላይ እውን ተፅብብ እምበር ተድፋዓለ ይመስለኒ ዘካይዳ እዚኣ ኣነ ኣድላይ እንተኮይኑ ካበልካ ክእል እየ ናይ ተክለወይ ምግዕዚ እናቀይብካ ናይ ስየ እንተይቅረብካ ትሓልፍ ዘለካ እንተደክምን ንክዳእ ሞላ ኣብ ደሰባን ሓሙሽተን ዓመተ ምህረት ዝነበረ ገምጋም ከምዚ ሓቂ ክምራ ከምዝቃ ክምኣሚንካ ኢኻ ሓቂካ ኢኻ ይቅበለካ ቅድሚ ሕዚ መቕሪበ እዩ ኣነ ገብሩ ሓዊ ይፈልጥ እዮም ኣዲሱ እንታይ ይረአካ ኢልኩምኒ ቲማእኸላይ ኮሚቴ ንባዕ ፅሩይ ገይሩ ብነወት ንዓና ግን እንተኣሽሙ ገይሩ ክኸይድ ምክኣሉ እዚዩ ሓደ ፀገም እዩ ለግን ነዊሑ እንተይኮነ ክንዓንቶም ነባ ነዊሑ ንበለ ያ ስለዚ ንኩሉ ገጽ ክቐርበ ኣለዎ ትሽግር ብይፋ ነጢፍና ዝተዓገትና ኣለውን ነይሩ ምጊዳ ስለዚ ብወሳይድ እዩ ክረአ ኮኢልኣነ ይኣምን ስለዚ እዚኣ ከምዚኣ ብር ብጠቕላልና ግን ኣስተኸያደ ቃልስኻ እንደገና ስለምንታይ እዩ እዚ ወያነ እዚ ኣነ ቅቦለ እዩ ናይ ኢሃፓ ይኹን ናይ ኢዲ ይውን ናይ ኩሉ ስዋኣት ወስዶም እዩ ኣስፋይን ክበሃል ይከኣል እዩ ኮይኑ ግን ስለምንታይ እዩ ገብሩ ሓወይ ዝወያነ እዚ ናብ ሓወስ በፂሕ ዝብሉ ግን ኣብ መፅሓፍ ፍልፃኣን ይረአኹ ወላ እኳ ናይ ከተማን ናይ ገጥር ህዝቢ ናይ ቅርሳትፍ እንደቕረብካ ስለምንታይ እዩ ዝወያነ እዚ ናብ ሓወስ ክበፅሕ ክእሉ ዝብል ግን ብንፅበት መፅሓፍ ወይ ዝረእኮ ዝሓለፈ ትደየለዮ እንተኮይኑ ኣይፈለጥን ዝኾነ ብጠቕላላ ግን እዚ ክእርም ዝኽእል መንገዲ እንተሉ እዩ ኮይኑ እቲ መፅሓፍ ኣስተዋፅኦ ክህልዎ ኢለ ይሓስብ እየ ብጣዕሚ ቅኒየለይ ነዊሒ ስለዝበለ ዝሓውና በዚኩ ቋረፅ ማለት እዩ መጨረሻ ዝገብሩ ክቦ ሞ ኣ ገብሩ ቀፅር ኣቀዲመ ነዚ ከም ዝበለ ዕድል ስለዝሃብኩምኒ ብጣዕሚ ዘምስግነኩም እቲ ዕድል ትራይ ስለዘይኮነስ ብቶ ኣቀራርባ እውን ብመሰረቱ ስልጡንን እንታይ ትምስ ዝኾነ ኣግባብ ዘለዎን ስለዝኾነ ተወሳኺ ተመስግነኩም ፈቱ እዚ ኢላ ግን ቅድሚ ናፍቲ ዋና ምካደይ ካብዘ መጨረሻ ኣቶ ኢሳያስ ዘቕረቦ ነገር ኣሎ ምናልባሽ ዘረባ ኣቢልካ ምካድ ፅቡቅ ኣይመስለንን ሓደ ጉዳይ ንቅንጅትስ ይቅርቲ ሓቲትካ ዝብል ህዝቢ ትክክል ኣይኮነን ቅድሚ ኩሉ መን ነቶም ፓርታት ኸ ዝመዝኖም ዝብል ሓደ ነገር ክርአ ኣለዎ ይመስለኒ ህወሓት ትክክል ምኳኑ ቅዚ ቲ ጌጋ ምኳኑ ህወሓት ጌጋ ምኳኑ ወይ ኦኮ ጌጋ ምኳኑ እዚ ስመን እዩ ዝዳን እዩ ዝብል እሱ ምርዳእ ፅቡቅ ይመስለኒ ህዝቢ እዩ ዝዳን ግን ዝኾነ ብሕጋዊ መንገዲ ዝተወደበ ፓርቲ ግን ሕጋዊ ይፍታ ኣብ መድረክ ኮይኑካ ትዛረብ ትኽእል ተዓዲሙ ካ ትኸይድ ትኽእል ቴሌፎን ተዓዲሙኒ ክኸይድ ይኽእል ዝኾነ ፓርቲ ኣንድነት ተዓዲሙኒ ክኸይድ ይኽእል
نحنا جاجين قبرن زبارتو ذي ترى هذبيو زبارتو ذي ترى أيو وذي فتاو إلا جاج كنا بريد نعاني الحاجة إلو كلو غم مرد أتاو نكونا كالدلي أنا يمكن أن يكون أنا أدرس كوركو جز مجلس ونهاوكو بس مجلسي يزوي كان حلالكو يزوي يوم أكيوم اللي تارو يزوي كان بشحال بعثر فتشحال بأمك ذخر هذبي ينبر تداروكو يمكن أن يكون هلزي بطو مدرختم يما دار يومو بطو أدرس كوركو بشنس هذبي أيو مرقز بخاناتو مرقز حيزة أوتطو يونكون نايب علي مرقزي نايب علي أمتي أو دي أمتي في الله وفي مكرشة تلازي عادي كتازور كله أنتو وقالي طيئة أتكي كم إتراس في السلام لحيكي قالي قال أي تدار أخوان هزبي تاسي نايب علي مرقزي انبان نحن مرقز حيزة نايب علي لا لا أمو كفالي خل إنا خمسي كرأتو الله أبلع له كله ودقو زي حاجة شكر ذا الله تم بالتعف أجابي حاجة باقي ميتش عمل أسهل يوم وتمر أحسى عسى تعسى تحمش يكون يوم يقول يوم وطوم تخطل تكون بوضحات يوم يسوح يوم إذن اللهم إذن اللهم إذن ثلاثة اللهم إذن أنا خانا كل كخيد مجواري وصدر الأسندر نزيهم كلهم فلا أتين خاتم أديك أجامي يوم أجامي يكون تلازي هذا خم فاكت ويكتافة تلازدن إيهن كان تلازي أجيمو بستفع لالي مراتاتنا زيبلا كحتل نورا وزي تخكل زي مغرم من قاسي خاو ثلاثة جن كان زمت عفظي كم حساب دلد الكبير تريو دلد أمام قوان زتاتي تيبيا من هذا شون كوا حالفون من هذا شاب فارتاتي تيبيا ون دلد الكبير تريخو لي ذي تحكو لي زل لكم نو كجل قلاني يز داليو مكاتم نو جيناتي كان حزي بزنة ذات بتحيفة ناس كتان من المساء ناس طوار من محاز بقول متكام طيقونان زي استفلت أيو قل دلد الكفتر يخلي يزبدي دلد الكفتر قاع جيجا كاف جيجا يجبور إذن كاسا أسبارت يسرح بارتي ذلو وهم مثلا تاو جيجا تاك فلو تلو نقول خاقا ولد بحلف وزي تقاقين عينا كي تدقمو وطوم قسرت ولدو وزي تقاقين عينا حزون كي تدقمو خالوط بارتا في جيجا نوع أنا هم ديرين على لنا خلاص فرتات وهم دي نوع عليهم رأيو وليش تمرتيو بدل ما شيل السمع اللي قاعد يجلس كف دزي أنت سعف هذا اللي هو نقول لاي أنت واقف متاعي نهز بتجري دل دل كفطر اللي لقيت هذا اللي هو دل دل كفطر اللي حزت أنا تيليو هم دي لا يا تاعين رأيو نجم جام كفال عليك خاني خاني تتكع أخوي نزل له بزي ما لقيت تتكع أخوي نزل هذا تجري أبدا زعك لازم يزيد الدمزيون كفتر جدال يا مستحاد وتمستاك كروس الله حزب كويس على ربنا كارا رفا يدوح ذو الله هذا بيت الكسان كوا يقول لن بحضار قفز ذو الله يفعل على ذو الله نازل جدا نزيون هيكون هان يزو كل جيبوته ذو الله بارتات قاقا يقول يوم بارتات قاقا يومون شبرهم يفوتهم قاتم بارتي سبات فوتروا وتأخذهم فوتروا فرد عدي زيقا حزب جدا لا على مغونا ماري لا على مغونا ماري هذي كذي مسرت غير كان نودي ذا قرار متحفي لا لاش قال لهم لا عليهم جام جام ما يطلع فيه بس دبر يكون مطقون فلو جناهم يخلون إعلامه تالي زي ما تحفظي تحفظ الله نحن إذا حلف أخذ فرخ يخلون حلف الفرخ هذا الغو كين بيجا إمبر زعبا نحوار يتوانا نجر زعبا نحوار يتوانا نجر وجم تيز الله نايما فلتي كانوا كيد لا يتكايز الزلو فلتي كانوا كيد لا بعين ديمقراطي يزول الزلق نبال من مثل ما يقولون ما عليه ونوى بوزح جديد قايل أيه تزدي ما عليه سوى عد كل زنور كله أنا وانتو جيجا تفر أيه تخافين أيه ونوى زميت الله هم تأيه ويا حبا هون تزدي نوى من مش كامل لما بتفعل عليه تعرف ما توصينه هم يخيط زبدين واستسوات إذا هو وصلت قدرات دل فنو لن استقل إن شاء الله أمنكم وأنا نجربين وين نحن نستوصل مرحتي
وين حدا فارتي نمتك عن مدفع الخنة أنا منذركم أزي أنا أزولو فارتي يبالي استقاقي قوام ذلو فارتي اللو يبال يبالي استقاقي كايد عنو بمسارتو شكر ذلو فارتي اللو يبالي استقاقي قوام سون حساو يخيب بدانيو هزبيو هزو يدانيو مترشو هزب عفين خازين هزب كداني خدم وانا نقر بحسو عن ذلو هزب كايد دارب عفين خاز هزب يداني بحال نقر كله يخدم نسانت كل الله مور نسانت بيعون تحته نسانت كل الله بهج العلمات كل الله تكلت ناي ديمقراطية عند بعضهم وزي زي نبر كاب دعوة ديمقراطية ترتيبه ولا بدعوة معتون ترتيبه خون نزي وزي زل والله نتحوله وزي كبله نزي دوان كأحد سلم لما يوم أنتوا ما أكلت ناجيرة الله ديمقراطية كوبني شيء تقولون وين بعد عشرة سجن سلام عميد وايد مولا خونن تقعد تتعي تزقور يمر يوراس كوفلت يوون خير انك حاوش يزيزي يكير ذي كويت عمنا حقو هنا تسارة ديمو هزي يودي هو هزي يودي هو هزي خلو تنحاب لنا هزي سي انا تهي كايو وزحنا زي خلووتي خيرون يوتوزلو زلو بريجون ويدي فتري خيرون اساخينا عن رايو استرفا بدي ما زمسكنكم وزي خطأ الله خالي قزيون مال ما شال فلاس قداد نزارة مخلينا أحسب شو تقولنا معك؟ propaganda إسلامنا. أنا أولا توحد بوني إلى إذا أمنه. ناتهم فكرة يا مرجعي ولا مزحة تزعمنا ماد. الفعل عليه لكل ويوم خيري. ناتهم يجي حسب تقول تقول قلنا ثلاثة أمن. كنا فروضية. أمم قوم نحلو من كذارهم يه. ولا نكذرون كله. كذارهم يه. زي من جسدي زواتنا. فلا أزبان نوبدو. فلا هيلن. زيكا زيكا. بيني حد فلا أكون. حسب إذا حد فلا أكبر يقولن. وزي نخدم كوب جدا لو إذا هي ذب المو اندحر ذي أو جدا نزارة بنا لو تنمتنا فتعدونا في حشة من قد المحينا وزي تلعي زعب لزي زي مدرخ تاهم بتعني زي مسلم حزون دقينا يغني اللي أوكي مو أما ترشا أنهم كلهم different professions اللهم بتيهم أو زي هم أتفيهم مساعدة نورز مو ناي كلمتي بتاعي غني هل ما نزل مبتهم مدرن تشون كوينة يورب ماضي متها انترست عليها مثلاً حط قلت بنات متها قاعد يلتم نهدا في تون بحر كالي مدرك خالي خزارة ريال كا انترست عليها بدعمنا مسكين يا وقتنا لنا يا غنيلي I'm gonna lose my name.